به نام خداوند بخشنده و بینهایت مهربان. اما بعد سلام و درود هموطنان عزیز، با شما هستم عبدالخلیل وصیف در برنامه درخش حق. امروز میخواستم درباره بی‌سویتی صحبت بکنیم. کمی امروز در شبکه‌های اجتماعی بسیار دیده می شود، مشاهده می شود که در دوشنبه حتی لیمیت شده است یا که سویت در بعضی جاها نیست. امروز میبرویند ای پیشروی دولت تنها صحبت میکنن، چاپلوس ها نمیدونم طرفدارای رحمانوف. امروز مردم نمیتونن به 16 به 18 ایتاژ پیاده نمیتونن برآمده، لیفتاشون کار نمیکنن. این خیلی دولته که یک دولتی که در 30 سال شما نتونسته که مرکز بسازی، مرکز نتونسته ساخته، چه شما میتونه که دلشی دولت اداره بکنی؟ به همین خاطر باید ما مردم سرجم باشیم، اینا را استعفاشون طلب بکنیم. باید کاری بکنیم که رحمانوف استعفا بروه، یک دولت بسازیم که دولت مردم سالار باشه، مردم سویت داشته باشه، مردم آوی گرم، آوی خنک، گاز، سویت، این چیزا را باید در شهر باشه. من نمیگم که در ناحیه‌های دوردست همین کارا را کردن، در این کارا در ناحیه‌های دوردست هم کردن در کار، نه که شهر امروز اینا نتونستن که به سویتی که ما خودمون استحصال میکنیم تامین بکنن. سویت هم میفروشن به افغانستان، نمیدونم به ازبک، به قرغیز، به روسیه، نه که به خودمون نمیتیم. سبب در چیه؟ اینا من همین فهمیدم که اینها میخواهند که مردم همین سویت نتیان که مردم تا کجا طاقت میکنن. اینو شما را میسنجن. رحمانوف را گریز گفته شده است. واقعا هم امروز مردم نمیدونم که یک زنک اینا برآمد گپ زد که ما سویت نداریم، اینا من نمیتونم برآمده خونم، ولی در همون زنک یگان مشکلی میویه. خیلی که یک بدخشانی برآمد گفت که در کدام دولت جنگل زیاد باشه درخت ارزان ای، تمام گفت که قریب آب که تاجیکستان هم اشوا میبره. سبب در چیه که سویت ما نداریم یا که سویت قیمت ای. همون آدم گیجا شد بعدی همون گپش. به همین خاطر اینا فقط میدزدن. اینا اگر سیر میکردن در 5 سال در 10 سال سیر میکردن، دلش مردم ها یگون زندگی خوب میکردن. یک نوار روی کردین فیلمای اوگراز را ببینه که ژورنالیستی که جهان اعترافش میکنه، رادیو آزادی تهدیدش داره، نمو تکریش در تاجیکستان. دولت شما در گیجای شما چه خیلی دولتی؟ یا آدم ابروی ژورنالیستی که جهان میشناسه 2 میلیون پادپیشک دارن. امروز میخیزه یک نمیدونم یک آدم که بگیم که طرفدار شما میخیزد هر چی بگه значит روا برای شماها، طرفدارای شما روا بوده است. برای انسان هایی که آزادی اگر بخواهند یک چیز طلب بکنند با اونها ممکن نبوده است. همین خیلی من نمیخوام در اینجا همون ویدیو را بمونم که همون آدمایی که سویت ندارن در شهر، آب ندارن. شما دیده مردم من مشاهده میکنم اینستاگرام، تیک تاک، یوتیوب پر شده است همین ویدیو. من در یک چی حیران میمونم که مردم ما سبب در چیه که یک بار صدا بلند نمیکنی؟ ای برادرای عزیز، این حق شما که ما را سویت بده، ما را جای کار بده. این حق شما، شما حق داره که همچه طلب بکنی. ایجاد نمیشه که یا اون که شما را اتهام نه به 24 میکنه، نه به پیمان، نه به نهضت، نه به آزادی و عدالت و به دیگر راش نمیکنه شما را. این حق شما. من برنامه همینه که من نیام میخوام که سویت بتیه مردم، من میخوام که گودک پلی بتیه مردم، من میخوام مردم مهاجر نیم شب تاجیکستان بر بگردونم، نیمی دیگهش اگر در روسیه هم باشه پتنش های بین ببرم. یک کاری بکنم که برای مهاجر
خوب باشه. امروز 10,700 چند سوم شده پتین. 10,740 چند سوم بود. شما اگر همین 10,000 رو اوجا نتیه تاجیکستان شروعی کنه او خوب نیسته. شما را ملیسه نزنه، ملیسه دیده چستت بتیه. اگر همین رژیم رحمانوف اگر در شما پیسند باشه مرحمت یگان مشکلی نیست. من تنها ایده ما پیشنهاد میکنم با مردم قبول نکرد توکلتون به خدا. راست ما لایق زندگی خوبه مردم. ما میتونیم که زندگی خوب داشته باشیم. سویت 24 ساعت داشته باشیم، در تاجیکستان کارخانه ها بسازیم. ما میتونیم که گودک پلی توسینی 18 ساله بگیریم، پنسیون های خوب بگیریم، وینیامون پلی خوب بگیرن، معلمامون. متاسفانه امروز نمیکنه رحمانوف، برای که رحمانوف دزده. رحمانوف تاجیکستان اویلوی کرده. و همین خاطر بسیار انسان ها سوال میتونن که برای چی شما تنها اویله رحمانوف دا میرسه؟ برادران گرامی قدر بیاید ببینه که در گیجاهای کلوچوی های دوست همین کلوچوی های تاجیکستان در همین کی کار میکنه؟ رحمانوف سر میکنیم، اوزوده، روستم، دخترش در انگلیا فسالای. خب میرم نبیرش باید بس همین مناپولیا خسر بچه هاش پالین همین شرطوز قبادیان بشکن جینیکول همه اینا از خسر بچه هاشن. اگه جایی که من میدونم او جایی که مثال طرف های سوغدم میگن که شورا خوردگی تو همونجارم همینجا خیستیان رفتن در سوغده در بگیم شرطوز قبادیان بگیم که آدم های نیست که مقصد رئیسی بازار باشه، نمیدونم رئیسی یگان چیز باشه، ای آدم های خیلی ما نداریم. ما نمیدونم مردم ما بیش سوادن یا که چه خیلی هم. تنها همی یک منطقه خاص آدم های بسواد بدیانه، آدم هایی که دولت اداره کرده میتونستیان همون یک منطقه فقط میبرومده. من یک چی پیشنهاد میکنم برای مردم بازم در همینجا که برادران گرامی قدر، من اگر سر قدرت بیام کسی که از کدام ناحیه هست در همون ناحیه خودش کار میکنه. دوشنبه اومده نمید دوشنبگی در دوشنبه کار میکنه، وحدتیش در وحدت، کلوبیش در کلوب، خوجندیش در خوجند، همش در جای خودش کار میکنه. یگان کس اون ناحیه به این ناحیه اومده نمیتونه. این حق نداره. حق زندگی اومده کرده نداره، نه که برای کار دولتی نمیه. برای که ما فقط ای بیگانه ها مینالیم که اومدن دزدیدن و فروختن رفتن. وقتی که آدمی همون منطقه را میمونی لااقل نمیدزده، اگر بدزده هم کم میدزده. به همین خاطر برنامه من همینه که میخوام که هر یک شهروند تاجیکستان در ناحیه‌های خودش کار بکنه. برای که یک آدم یک ناحیه دیگه به یک ناحیه دیگه میره، اون انسان که البته وظیفه خریدگی است، به پول اونجا نآمده است، سری کار نآمده است. به همین خاطر هر کس که در ناحیه خودش کار کرد لااقل یک آبادی میکنه. اینا تنها میان میدزدن میروان همین خلاص. خب برادران گرامی قدر، خواهش همین است که بمونه لایکاتون آبونه شوید در برنامه ما، با یار دوستاتون ویدیوهای ما را بفرسته. اینک قبولی برادران را. خب برادران گرامی قدر، کسانی که در استودیو هسته انشاءالله که با آج شدید قبولتان میکنیم. خواهش میکنم که یک 3 دقیقه فکر نظرهاتون درباره سوید بگین خلاص. خب دیگول سلام علیکم. کامیرات هم کشتی برادر عزیز. سلام علیکم. و علیکم السلام. همین التماس ما در 3 دقیقه نتیم هم ترک من گفتم گفت کنم. فرمایید. چه سر کنیم؟ روایت رستمی افیان سر میکنیم.
رستم افیون وقتی که در یه هفته گودک و دو یا مادر و یک پدر نو آبشم نه کس ای бізнеси свет бізнеси эмэмтералист мурдиан на бурумадай дублёнка дар танаш дӯстоша шакида 4 та кунлеси дигара дар пешиш монда ӯ чӣ гуфтесай ака ҳеч ка намедона худо медона ӯ чӣ гуфтесай ҳамин лавоша ҷумондесай пуроса тамом ӯ кунлесакои дигар дӯстошон дар пешои барошон как бута ки ҳамин остиношон овози боло мекунанд ҳамин ҳама ҷо дар свет мекунанд уҷа тамом проблема нол мешавад ҳамин хеле как бута айтану журналист гавзадесай ки раҳора тоза кунӣ ихелӣ кунӣ ухелӣ кунӣ ну типа проблемаро ҳал кунӣ ӯ ҳамун паданават чӣ мега ҳамун овози ҳавая моне дар пеши микрофон мардум шунава ӯ ҳамун чӣ гуфтесай ӯ ба фикрам баъди пати биниш ҳамин дӯстош ҳамта шакида хай инами хей тайма бизнес ҳуй кадагия хай бизнес сах рафтесай ҳамин свет бизнес бо ман бизнеси свети мошин кадагия ман хай нигаҳ кунеда хай ҳамин касе мурд ҳамин даробаре ҳамин қавристонда тапешаву ҳамин я бало куне ки ҳамун журналистои радиои озодӣ бо набиян сиёмка накунанд ҳамин хел фамилия задани ҳамин хелай ҳамин хай ҳози бизнес рафтесай да ҳамин хушрӯ ҳамин раҳора тоза куне барфора тоза куне ҳамин қашбасаи ҳамин надидем нашунавидем ҳамин мушвори гарде ба фикри ман ҳамин хел гуфтесай неки айтани ӯ журналист гавзадесай ӯ худо медона ӯ гум чӣ мегӯяд ягон бор ман овози ӯро фаҳмидагиам нестм я бор ҳамун футболисторо фаҳмида будам кайфӣ буд чӣ буд гавзад бо як кунлеси дигаш биромадай ина бародаро да ҳамин барфи ина мошини раҳрӯ нодида ту мошини барфтозакунака дар ҳаёту якум бора мебинӣ ина дар ҳамин барфи свет надора миллат нодида падарсаго ман намедонам шуморо дига чӣ гумтона шумо беҳади бад гузаронде агар ҳамин мусулмоне ки кофир мешудай бовар ку додари ман кофири ганда мешудай бовар ку ҳамин тоҷик ки чоплус мешудай то ҳамун ман намедонам то гуҷоҳоро ҳамин лесидан уҷа глисит кайса бас будагист изо каша аймо изо намекаше майёна шобара тоҷик нолай ай дига миллати изо каше ай бае ай ман синки ду хати мактаба тамом кардагим ҳам пашшу мебинем дарс тоза тайёркунира синки ду хати мактаб тамом кардагим ку агар мана дар ҷои ҳамун гунг монам ку ман медонам чӣ кор кунам ақлим мегирад чӣ кор кунам ки дар пеши ҳамсоя шарманда нашавам бо як педафили дигаш дар душанбе рафтай чӣ баришои одаморо метурошанд бузаришона метурошанд дромада як куртоба ина куртоб ранги шурбо буз куртоб намехӯрад буз алаф мехӯрад о брадари хонаи ҷаноб алафоша тоза куд мулло раҷаба бромада зану гудаки ӯро угражат кардесай ки як ҷода як проблема шад давида мерай сиёмка мекунӣ ту чӯ намерай сиёмка кунӣ тарафтаи нав думдуми куни исмоилу нав бузора буз бузамешноса меганам рафтам бузора синимат кардесай ӯки чӯ ба ту намерай синимат кунӣ ту гуфта будӣ ман дар бораи бебарқӣ гап мезанам дар бораи муҳоҷирӣ гап мезанам куҷо шудӣ ҳамун ходаи чапагарагия ба фикрам чапа кардан дар куни тизана ӯ хаб кади дигар дар куни якат бутулка занан гапда медурӯи ин ту хода задиян гапда дурумада дар дури душанбе ту чӣ ҳақ дорӣ мулло раҷаба зану гудаки ӯро угражат намекунӣ чӯ амниятро маҳкам намекунад бале имрӯз ҳукумати мо мутаассифона фақат ҳамун инсоное ки равшанфикранд мехоҳанд як чӣ барои давлат бикунанд барои миллат бикунанд танҳо сари ҳамонҳо кор дорад ӯ инсонҳое ки мебуранд мелисаншон ё ки намедонам тарафдоришон мекунанд онҳоро ки ҳеч чӣ намегӯянд ман як қиса намефаҳмам ки дар як давлати демократик мебурояд як журналисте ки ҷаҳон онҳоро эътироф кардагиаст мебурояд таҳдид дора ин таҳдида нисбати як журналист нигоҳ кун ин статья як бачае ки мемагзаша як духтари ҳамон турсик дошта чӣ дошта рӯймол надошта чӣ дошта чизе гуфташа ба фикрам гуфта мусулмон неси сари либоса ҳамун духтар рафта давлени нависада ҳамун бачаро бозам маҳкам кардан намедонам чанд рӯз 15 рӯз маҳкамаш кардан бо пулои падарша кашидан гирифтан
برای یک گپی که تو در سر و روی ما با ای خدا ترس بودگی یا یک تای دیگرش در توی جیانش جنگ میکنه که خدا را نتقتی زند. انا مطرح گفتم حافظی نه پورا بوده 6 سال زندان کده. این ریشش آقا بزوری در آفش زدگی برو زن و گودکای مردم حقارت میکنه، اوگراژات میکنه، پدافیلی میکنه. او را چوبه هیچی نمیگه. چی برای ریش یک کمبغل همه برای میتروشی پولش همه کشه میگیری او ریش جارو واری او را هیچی نمیگه. برای همین من گفتم من اصلا من نکن من کپا مگازم برای همین مولا رجب بقیش یگانجا تقریبا نباشه این پدافیل نیتو که خودش پشتش جواب میده. همین من زنده باشم ایوبی بوتیلکا برادت هجه این پدافیل با نوعیت های دیگر چی نام داره روش سب سیاه میبره یکو او شریک اگر همین پشتش نشونن کو من انما دولت اوینده دخمه در همین پیش سمانی علاو سر میکنم. انما تا پشتش نشونن کو من در گور اورم پو نمیرم. این همین چوپلوسو با درجه خونی من در جوش میبه کردشون میرسه کو وجدانی من داد میزنن. و اگر که گفتن در همین تلویزیون همین دیکتاتور این همون سفینه و پفینه و پسته یعنی گل بابا گفتم میجمونه تا حالی نگفتن که این همین هفته 2 اویله مردن. این همون دینه با در رادیو آزادی حالا اوزاش کردن حالا با پانی خوش روشن نکردین با 3 کسی 3 بوده که دیگه مردن. همون سوید نردی هم کریش های پلاسماسی نیسته پتالا کن همون زمی کنی میکنن همون خونه در میگیره بودکا در درین خونه در محکم با فکرم اوچش در بیرون چکوری کرده است همون خونه در میگیره تو الو بالا میشه که بفکرم خلاص هم خب پتالا که در گیرد از سرازه درون دا چکیدن نمیدرویه پتالوگ بوی یک اویله دیگه مرده رفتن همه را اوگراژت کردن که در رادیو آزادی یگم ایغوگری نمیکنی میگی که بچه‌م خودش دلگم دود کرده گفتم نکو کرده کاروچی دعوا نمیکنی بجای همون مسافر باشم همون مسافر نخوت فرزند تا کشتن اویله تا کشتن 4 تا نبیره تا کشتن کلین تا کشتن بچه تا کشتن این بیزنس این بدنفت دیکتاتور تو چی خیلی خواهد میبره میبرای میگی که ترس میترسی همون بومگه پدنالاده می نویسانی که من ایغوگری نمیکنم من ایغوگری کنم به نام خدا نشانتیه در همین یک پای بوده که من خوازم کو انا همیشه میرم کو لبای میلیسه ای پشم برو که در جگرش کار میزنم بخواه بنزین میزنم علاوه میکنم تا بنزین زدم تو ای جانم سرش نمیکنم خیلی اجال داد میزنم که امام تروریست استیفا من واقعا نمیفهمم این ملت نه فرزند قربانی سویت بیزنسی همون بدنفس شود چی خیلی انسان وقتی من خدا چوا من توجه کرده وقتی چه با من یکم لحظه من نمیتونم دیگه باور که من فکر میکنم همین دخوانی به سواد من هستم کو اینه من نمیدونم خدا من چوی کرده من وجدانم آرام نمیگیره چند بار شدم مسافر در پکزنیش گوش میکنم بوم بره به همون سر شوری پدر و مادر لعنت به طور پدر و مادر من نمیدونم این خیلی انسان چه خیلی انسان سلام کنم درون کنم همون پدر ایدگلی پدافیل اگر همین فرزند ها گوش کده باشی اگر تو انسان باشی شما انسان هم نیست شما بسیاریاتون وقتش داد میزنی که نیست بود اسلام کلک نشون میداده طرفی آسمان اگر شما این پدری همون ایدگلی پدافیل اگر تو انسان باشی یا که برادرش کمترک وجدانش باشه سری همون صغیرت خم کن دهنی همون صغیرت پوش در پیش چشمش فرزند الهی کن ایدگل فرزندای قربانی این همه بیزنسی این همه اولاد شدن قربانی نفسی این همه اولاد شدن من بینم تماشا کنم آمین من یکم چاپلوز درو مکتب مردر من همیشه میشنم التماس من انا برو من دل ما خالی کنم خلق به ناموس که با گم زنیشون که با میگن که تو مورا جوگی گفتی ای جوگی بخش آورو داره نک تاجیک نای با تاجیکه بمبره به همون روستا
ташаккур. Иншалло ки ягон касш омад, иншалло ки суҳбат менем. хоб, ташаккури зиёд, шумо бимонед инҷа. Салим Ҳалим, салом алейкум. ҳамо камератона хоҳиш менам мекуште, зур мешид. хоб, وعليكم السلام ورحمة الله وبركاته. برادران همه کسا خوبین انشاءالله. الحمدلله الو. خوبه. خب امروز دیگل در تیک تاک بوده، من تازه همجا در مدام گفتم که مردک باشه بیایه صحبت کنیم. شما که گرینی باشه در تیک تاک ششتیان تنها غیبت در تاجیکستان سبب در چیه که سوید نیست در داموی بلندروشیانه آدم های دیدی گازی بگیم که کمر ایدنیا گذاشتن. بعد من یک چی همجا اعلان کردنیم برادرانی عزیز، یک نفر ایدنیا گذاشته است 64 میکرورایون 64 65 باش میگم که کسانی که از دوشنبه باشن ما نام فامیلیش میگیم، اگر شناس باشه خواهش میکنم که صاحبیش بکنی. بعد یک چی مراجعه دارم که با همین پاسالا و دیاسپورای تاجیک در اروپا که شما انسان هایی که میایم بر ویزا و ایدنیا میگذارن بیاید به درچان بخری. پلی مهاجر در کار مردش در کار نیست. در اینجا وقت دادگیان که یک انسان است اگر صاحب پیدا نکنه بگیم که الله بوش میزنن. اینجا در خیلی نیسته که ببرند آدم وره گور بکنن. به همین خاطر باید این چیزا دانسته باشه حکومتی ها که کسانی که ویزا قطعی میآیند اونها را باید شما دستگیری بکنید. من نمیگم که مخالفا شما دستگیری بکنید، همون انسان هایی که ویزا قطعی میآیند کار میکنن سوم به تاجیکستان روان میکنن همون انسان ها را کمک بکنید در مرده هاشون. ما نمیخواهیم که اروپا را به مثل روسیه بکنیم، با بلاگر شویم با سوم جمع کنیم برای مرده ها. شما برای چیه در اروپا؟ قاو رفته خورده تمام، یگان کار نداره، یک سپرافکا یک پاسپورت کنسولی میفروشه، فقط این خدا میدونه و همون مردم. در این پله که در اروپا یک پاسپورت میگیری 10 پاسپورت در روسیه میگیری، همه قیمته. یک سپرافکا در کار میشه، انسانایی بودن که رفتن بگیم که ندادنشون. به همین خاطر باید ما یک کار بکنیم که حکومت مردمی باشه. پاسال بکوه که مردم پیش پاسال نیاین، پاسال بکوه بگرده که در جای مشکلی داره یک شهروندی تاجیکستان. اینا امروز تنها میخرن و خوبن، یگان کاری ندارن. خب این برادر به فیلم که اینترنتش پرتاف. خب 4 تا 5. سلام علیکم. سلام علیکم. 4 تا 5 بفرمایید. خب 4 تا 5 نیست. سراچ بردار. سلام علیکم. خواهش می‌کنم کامراتون نمیکشته خوب میشید. خب بفرمایید. سلام علیکم. سراچ بردار. سراچ بردار نیست. خب 4 تا 5 بفرمایید. السلام علیکم و رحمت الله و برکاته. و علیکم السلام. خیلی سوزی تنیس آماده خوبن الماس. الحمدلله. برنامه در چیه ما نودرومیم؟ برنامه درباره همین سوید نبودن در شهر. بای مرگ بر سری ایمالی خوتیک خدا بزنه ایمالی را. همین خواهد چیزی گفت کو گپی راست میگه. مورا مودن مبیه مورا مردک مودن مبیه حال ده. من در اینچه حیران میمونم که برادر عزیز سبب در چیه که امروز سوید در شهر نیست، مردم نمیخیزن، یک بار طلب نمیکنن، یک زنک خیسته گپ زده شده دیگه انسان ها نیسته یا که شما سوید داره. من هم چیزا نمیفهمم. امروز آدم ها سبب اون همو 6 نفره که مردن سببش همین بود که سوید نبود در شهر، همونو های دنیا گذاشتن. اگر سوید بشید خونه اونو گرم میبود
اونا کمر استفاده نمی بردن، اونا زنده می بودن این چقدر. نکی متاسفانه امروز مردم ما خاموش های. باید اون مرداره باید بگیری بری پیش رحمانوف، خونه رحمانوف گوی که اینا مردن سوید مونه دادی، سبب همین مردن همین گولکا و پدر و مادر این همین سویتی بود. نکی امروز ما نمیدونم که ما نتونستیم چنین بدخشانی ها شده. بخدا گرفتن مردارشون برو آوردن در پلاشت برو رفتن میتینگ کردن 2-3 روز. امروز متاسفانه 6 کس ایه خونه میگذره، یک آدم پیدا نمیشه که برای گپ بزنه. این گپ 100% درسته. باید ما هوشیار باشیم. این رحمانوف تا مردنش سوید نمیتیه، جای کارم نمیشه، برای چینوم داره، برای مهاجران یگان کاری نمیکنه که. خب بفرما برادر عزیز. خیلی این رحمانوف آدم نشد، این فقط رفتن در کار، زدن گرفتن در کار و این نمیته این پدنالت این خوب جمیدنیش نمیپوره. همین خواهر چیزی میگه مردینای ما را کو راست میگه، همین 100% راست میگه. همین خواهر من طرفدار همین خواهرم. همین خواهر در جای باشه کو زنده باشه دویم سربلند باشه، من در حقش دعا مینم. همین خواهر خان شب زنه. تشکر. خدا نگهبان. اینجا چند نفر دیگه است، اینها هم میخوام فکر نظرهاشون رو بگیرم. تشکر زیاد برادر. برادران گرامی قدر، خواهش همین است که بمونه لایکاتونه برادران عزیز دستگیری بکنین ما را، برنامه ما را. کسانی که آبونه شدگی نیست آبونه شوه برادران عزیز در برنامه ما. اینک میریم دستراتشنا بردار. خب سلام علیکم. و علیکم السلام. سلام علیکم و رحمت الله و برکاته. و علیکم السلام. حکومت تاجیکستان در تواب سوادی است که ما با چهره گپ زدگی رفتگی تاجیکستان اومدگیم. هم برادر ما به هم برادرایی که با چهره گپ زدگی نترسه این پدنالت نمیفهمه. یک گوسپند رحمانوف و لعنت کنه مایرم گورسوختره. و شما فکر نکنی برادر ملت همش بمره کو او چمی رحمانوف نمیریزه. این پدنالت تمام ای خانواده خودش مردن اثر نکنه. این پدنالت در فکر ملت نیست. الله لعنت کنه پدنالت شیطانه. گوری مریم درد گره غرب تی پدنالت باید میفهمه. و گروه 24 با پیش انشالله روزای نزدیک غالبیت به دست ما های. و این چاپلوس ها هر یک چاپلوس را قبول میکنی با چهره که ما پدنالت رو با رقیبا را باید بفهمیم کیان چیان ایدرونی ما یا را باید بشناسیم با چهره قبول که برادر. ما دعوت من برادر عزیز همینه که کسانی که ما دعوا داره که تاجیکستان زور دوشنبه گره نیای بیای صحبت بکنیم. یگان مشکلی نه. سبب در چیه که سوید نداره. من نمی‌چیزم میخوام که اشنو سوال بکنم. بیای خودم در همین حکومت ظالم کار کردگی میدونم این پدنالت را. ما از روی همین افلاسیش و روی همین حرامخوریشو الله بخش ما را که ما بحث کردم. این پدنالت ها یا فقط در قتل کشتار ملت هستند یا خون ملت باید بخورن. انشالله که چراغ ظالم تا دم محشر نمیسوزد، سوزد شب دیگر نمیسوزد. انشالله او چقری که رحمانوف پدنالت ما را گوش که چقری کنده سایت برای ملت نیست او را انشالله برای اولاد اجداد خود کنده سای و مرگ به پدنالت کلت میکنیم تجدید که انشالله. و او انشالله که او کیرپیش نیست را میبریم پدنالت اونا بسیداره. به حرمت همین مادرها که من راستی گپ یگان گپای دشنام گفتن نمیتونم چون که در پیش من همین مادر و خواهرها هستن. اگه پدنالت همین گوری و چش سر کردی تا خیچ از میدونم چیش بگم پدنالتی ظالمه. با دشنام کردن رحمانوف یگان کار کردن نمیتونیم. ما باید بخیزیم مردم خیام بکنیم رحمانوف گریبانش بقبیم کرپیش نشبریم. اولاد ما والله قسم از این پدنالت بیزارن. ما فقط اجده داریم که انشالله که قریب اومد انشالله غالبیت به دست میاد. تشکر زیاد. در استودیو آدم ها زیاد من فکر نظر دیگران هم بگیریم که خاک پای هم مادرها و هم خواهرها این بوری است.
تشکر. صد تا چاپلوس که یک مادر مبارز گیری و پیش گروه 24 و پیش خدا نگهبان. مرگ چاپلوسا. خب خدا نگهبانت. برادران گرامی قدر، خواهش همین است که برادران گرامی قدر بمونه لایکاتون. کسانی که تازه وارد شده ابونه شده برنامه ما اینک میریم. محمود. خب سلام علیکم. سلام علیکم و رحمت الله و برکاته. و علیکم السلام. خسته نباشی برادر الماس. تشکر. اگر اجازه میدیدی درباره همین سویت، همین برادری که با 4 کودک صحیح شد درباره می سخن میکردم. بله بفرمایید. برادر اولی که مرگ اینها به تقدیر خدا شده است، لیکن سببگورش همین بی‌سویتی است. همین برادر سوید نیست، مجبور شده است که همین کودکای خود خنک نخورند بعد گرم کنند. با همین سبب بی‌سویتی از این دنیا 6 شهید شدند. بله درسته، 100/1000 درسته که اگر سوید میشید اون انسان ها دنیا نمیگذاشتن. رحمان و فای سبب همین مرگ ها که امروز مردم ایخنکی چندین نفرها میمیرند. همین هفته در چند آدم 6 کس 7 8 9 نفر. الو. بله صداتون هست. آوازم رفته است؟ بله. فکر کردم آوازم نرسید. برادر همین ما سهمیه خریده بودیم. ما این سهمیه که نه اینکه با امید همین روزها خریده باشیم برادر. ما امید کردیم که سوید دائمی میشه، برق دائمی میشه و زندگی ما بهبودی میشه. بله. با امید این روزها ما سهمیه نگرفته بودیم برادر. مراجعت ما با حکومتی ها التماس خواهش میکنم بس بدگست. اکن فکر خلق هم کنیتون. فقط تنها فکر خودتون میکنتون. میگویتون تاجیکستان جوان است. حالی جوان است میگویتون. حالی که شما در سری وظیفه میبیتون بعد 1 سال 7 پیش اولاد شما میلیاردر میشه. خلق بیچاره حالی هم جوان است. تاجیکستان جوان. دیگر گپ نیست. خیلی برادر سخن کنم. گپ بسیار دیگر برادر وقت نگرم. برادر بعد سوال به خدا برای چی برادر تو برنامه تو بیریجم که خواهی میبروی که خواهی نمیبروی. یک میگه روزی پنجشنبه برادر عزیز من روزهای شنبه برادر عزیز من شنبه و پنجشنبه گفتم. آخه ها پنجشنبه و شنبه گفتم وقت نیست. باور میکنین که ما اینجا زندگی داریم، کار باید ما قفایمو کارمون دیگه باشیم. دیگه نمیتونیم که 24 ساعت من در افیر بودن نمیتونم. برای که زندگی ای اروپا کسانی که بیاین بعد میفهمن که چه خیلی زندگی. به همین خاطر من همین روزای شنبه گفتم دینه کمی مشکلی بود در یک جا نتونستم. امروز دیدم که برادر محمد اقبال برنامه نداشته است. خواستم که میدان خالی نمونیم صحبت کنیم. برادر همین چی رو میپرسیده بودم محمد اقبال برای چی به برنامه شما نیست؟ کار داره آخه من دینه نتونستم اون مرده که امروز نتونست. کار مردم زندگی دارن. مردم دیگه نمیتونن که 24 ساعت در افیرا باشن. به همین خاطر باید ما مردم هر چیز زودتر رقمای تلفن ما هست. خواهش میدم در تلگرام های ما ابونه شوه دستگیری بکنه. ما انشاءالله برنامه داریم که بعد رمضان باید یگان کار بکنیم که رحمانو به استعفا بروه. به همین خاطر به طرف نباشه. کسانی که واقعا هم وطن دوسته میخواه که در تاجیکستان بهبودی باشه بیای دستگیری بکنین کار بکنیم که رحمانو به استعفا بروه. خب برادر در امان خدا باش. بخشش وقتت گرفتم. خدا نگهبان. خب اینک برادران گرامی قدر. خب مبارز سلام علیکم. مبارز بفرمایید. و علیکم السلام. همون کامراتون هم میکشته زور میشید. بفرمایید که کامراتون کشتگی نیست. خیلی که در اکران میبره. خب بفرمایید برادر مبارز. کامرای من کشتگی نه؟
بله بله آقا کامیرا تشکر بفرمایید. امیدوارم خوبی برادر جان. الحمدلله خوبه. باری اول در برنامه خود چند باشید کوشش کردم رو معلوم نتونستم. برادر خداوند خیرت روزی باشه و موفقیت اول با خودت پیشروی ها. ما با خودت یک چند سوال دارم برادر. بفرمایید. آیا خیرت این مردم مرده تاجیک چی میخوای امیر را زنده کنی؟ برادر عزیز مردم ما چگون در بیدار میشوه و نکی اگر بیدار بشوه میتونه که یگان کار بکنه. ما ملت غیوریم. غیورای ما اصلا بگیریم برادر جان، غیورای ما همه در زندانه. کسی که باقی مونده ای غیورا که شما این دور ای وطنه ایدرن همه به ناموس و به شرف ما، یا همه کسانی هستن خوکشپ لیسه کن یا دیگه یا هیچ اجداد نکنه. این مردم ما میگه که چکو کنیم خیلی اونا برادر روز یک گفت زد که چرا برنامه تون دیر میکنین؟ آخه یا فرزند دارن یا زندگی دارن، حتی در برنامه شون میگن 100 روبل کمک کنین که غیرت نداره. 100 روبل روزی دروز ما همیارا میبینیم که مثل یک بله مقداری تو او برادر انسان که مثال دیدم محمد اقبال مثال میگیره، او انسان برنامه خیلی به پریمو افیر داره، در اونا مونتاژ در اوجا ازوج که در اوجا همه ای کارا پول خطی میشه. ای اروپا دا من اینترنت مامو 100 چند یوره بله آدمو میتونی خودتان تاجیکستان. زندگی داری برادر جان، فرزند داری، آخه نمیتونی همه را پرتای بیای گپ زنی در برای مردم. من اصلا چی را در نظر دارم برادر؟ مقصد ما چیه؟ مقصد ما همیه که ما روز در غریبی ما هم 8 سال شد ما مبارز بودم. یکمین با گروه 24 برآمد ما بچه یاشکو برآمدگیم پدرسگ رحمانوف گپ زدگیم قطع سیاستی ندرستش. لیکن تو حاضر ما این برادرها که در غریب برادرها کسانی هستن میبینیمشون گپشون میزنیم ای بیا برادر بیا روز ما متیا که پرابلم همون نکن. ای مسلمانو بو میگن که خواهی چکو کنیم چی را با شما اجده دارین؟ زندان دیدن، زندانیتون کردن، ریشتون تحقیر کردن، سطحتون تحقیر، تمامی حقوقتون پایمال کردن، سویتون نامیتن عذاب دارین. باید شما باید چکارتون کنن؟ باید بگیرن یک 300 نفر 3000 نفر تا کلاتون ببرن، بعد باید شما بیدار شین. بود چی داخل چی شد دیگه اجداد دوره؟ شما در اینجا پشتی پرده ایستادگین، دشمن در اونجا کارش کرده است. با طریق کمر کشته استایتون، با طریق بیکاری کشته استایتون، در مهاجرت رویتون کشته، اوکراینتون بوده استن که هیچ بیدار نمیشین. باشه یگان اوکالی که این مردم تاجیک بزنی که ای خوش بخیزه. واقعا بازم عصب مونده میکنه به خدا که هیچ باوری ندارم که این ملت تاجیک یک بار بخیزه. او برنامه در یک مادر برآمد قضا دوای کرد، واقعا به خدا این مردم ملت ما را راست گفت ما بیزار شدیم این بیناموسی نمیخیزن. اخی دیدن بدخشان چکو کردن عینی واقعا خستن بد نخستن، دیدن جوان در کلاب کشتن نخستن، دیدن در دوشنبه 6 نفر این او روزکام بود که یک از گر نده 4 ملای شکم دمی پنجشنبه خیره برآوردن میگه خیا جنتی بدن یا تقدیر شد. تقدیر نه ملو در حق پروردگار تقدیر نکنه، روی اوچتون اسیا کردین تقدیر نبود. امام علی رحمانوف مجبور کشتی را پدر نبود. بله اگر سوید میشید همون انسان های دنیا نمیگذاشتن به همین خاطر اگر منطقا فکر کنیم که برادر همین واقعا سوید میشید که همه امروز قطعی فرزنده زنده و حیات با ای به سویتی هم مرده کمر گرفت و بیچاره دیگه چاره نداشت خنه خود گرفت کمر آورد به خاطری که فرزنده ما گرم کنم اینه عاقبتش. پس چی به خداوند تحقیر میکنید؟ چی به تهمت در حق پروردگار میزنید؟ نمیخیزین گریوانی پدرسگ رحمان قدی صغیره گرچکش بگیرن یا که رئیس برق تاجیک گریوان شا بگیرن که ببرو محصول جواب بودی. ما برادر الماس جان این فکری ما های که خطا قربانی نکه بخدا برادر جان ما بخدا همت احترام میکنم دوستان ندارم که تمام کمک ما در راه مبارزه کردم برای این برادر رو میخوام که تمام کار کنم میبینم که مردم دیگهش خوب و خوبش نخیسته. انشالله که خوب میشه برادر عزیز. تشکر زیاد برادر عزیز. انشالله که همه خوب میشه مردم، انشالله که میفهمه همین سببی همین ویدیوهای ما زیاد چیدنش در یوتیوب هم چند برادرها که میبرن امروز دعوت میکنن. دعوای ما هم همینه که مردم بیدار شوه یک کاری بکنیم که یک دولتی بسازیم که
خوب زندگی بکنیم. آخه مردم مسلمان تاجیک به خاطر الله میگم بخیزین همه برادری که در اینجا بر اومده که خشی خسندی شنا بر اومده به خاطر پیشروی شما بر اومده اگر نه همه هم زندگی سوزه یافته است یا تاینون ایا خیلی موجودی که در مسکو کار کنه زندگیش 1000 بار به در درنی واگن خوی بر اومده چاپلوسی داری کم تا ناموس تا بدور که جای مردی تون همین 4 مبارزی دیگه دارن روشن فکر همه رای دست بتیم که با خدا قسم که شما غلامی حقانی رحمانوف میشین بعدن اوجا روزتون هم میبینید خیلی اینوزی وقت هسته الان نگهبان باشه الان نگهبان تشکر. خب اینک برادران گرامی قدر خواهش همین است که بمونه همون لایکاتون ما را سبب زیاد شدنی بینندگان بگرده. برادران عزیز کسانی که آبونه شدگی نیست خواهش می‌کنم که آبونه شوه. خب خواهش می‌کنم آبونه شوه دستگیری بکنه برنامه‌های ما را. خب اینک ما را 800 نفر تماشا داره، ما 850 نفر، ما 300 لایک داریم. برادران گرامی قدر بمونه لایکاتون. خب یک کلابی سلام علیکم. علیکم با سلام. الماسو سوزی خوبی؟ سلامتی خوبی بشنو. بله. ما یک خواهش دارم اگر مقصد همین مبارزه که از کدامی که همین استریم در تماشا داره همین امروز اعتبارا همین پدنالات کثیف اولادش قطعی انسانیش نگیم نمیشه و مقصد اون آدم نیست. آدم در 32 سال میفهمه عقل داره. در 32 سال سوید نیست، او نیست، زندگی کمبغلا همه در پستی همه این امیره دیده است. اگر انسان باشه آدم باشه همه امیره خداوند عقلش داده نه که پدنالات با تمام سنتش به عقل کدگیه که آدم ها در پیشش مرده استن. ای بسویتی نیمی جهانی نمی جهان نمی کره زمین نیمی همی کره زمین همه فقط نو طالبان تغییر میکردن نه که گرفت نمی پیتوشا که موقعی نمو طالبان سویت فروخته است مردمی خودش هیچی ایس پس نمیشه امیر رحمانوف نگو امام علی نگوی یک حیوان بگویم این حیوان نایتاری کدی حیوان نایتاری کد نایتاریش بگیم الماسو. انا بعد چیه یک چیز دیگه گفتنی بودم بعد یک چیز دیگه گفتنی بودم دینا برنامه کی دا اشورف دا بعد بیچاره قبول نکرد خیلی کی مقصدی قجدت کم قبول نکرد. ما یک گفتنیم با می اشورف کی الماسو هست آدمایی که بیچاره گپ میزنن بیچاره پروست ما دیدگیم ریال نشه الماسو ریال ندیدگیم آدمی را دیدم چهره قطی بانو خدا میبرانه شادل نمی زیدی همه نمی مبارزه را نمتاری کلمه و کلمه میگن هموش فلونیه نهیش بسمدونی پاکازانی میتونم مبارزه دا دیدگی هم ریال نه. ما امی ایدینی دا امی مبارزه که امی روی حقی یک آدم دیدم که ایوال تا آخر 22 سال سورا گرفته نکینم خیلی میشیشتن میخست ملیسا میپرسیدش میگفت که پده نکد میگفت امام علی رستم نمیرم میگفت یکون کسی دیگر اما رنگ امی یارف بزرگمیر ندیدم هم خیلی مبارز بعد ندیدین کی چینم داره نه اشورف بچه را ببروین خیلی کنه نوخی ما دینم هم پرست قبولم نکرد با خدا میگفتم اکای حسینه این ما شخصا خودم ما بیچاره میبرم بیچاره مقصد گام بزنم ای پشتی پرده و نه کمی دل جگری که ما دارم یا خیلی مبارزی که بیچاره اتکریت گام بزنه نداره ما ریال ندیدگیم بانو میخدوا بچه ما دامی دو سودیم نیستی که ما دامی درنی سیزا دیدم و درنی عدلو دیدم بانو میاگوناگی الو میزنن توبه کم خدا زن تیانگا میگوی بله با خدا قسم ریال ندیدگی من ای اشورف حسین همی گروه 24 اکما همش در نظر ندارم نه که همی اشورف حسین همی مبارزه رفته است مقصد مردم جلب کرده است ای پشتی پرده ای روی پرده شکایت کرده است همی یوتیوب دامی چیز پنج شده است همه دیده است این عبیزتی نباید نبخلی لیچو قطیبه بینند.
بله، برای این خاطر برادران عزیز باید ما یک کاری کنیم که اگر چهرات نام نشانه میتیه باید ما یک کاری بکنیم که در الهیدگی در تلگرام های ما هست. خواهش می‌کنم که در ما در تماس بروی برنامه ها هست. میخواهیم که یک کار بکنیم انشاءالله که بعد رمضان انشاءالله که ما تیارم اینا ما یادش بکنیم. این گفتن قطعی دیگه نمیشود، باید برفت. اگر بخواهن همین مردم بخواهن که من بیام که همین مردمی تاجیک میخیزه و در دوشنبه یگان تبادلات میشه، من آماده هم که همین سحر بخیزم برم، یگان مشکلی نیست. انا تو گوش کمارا کی الماس شو این اما شخصا خدم همین تریتوریا کوچای خدمون همه دونم بانو میخدم به اوج میگویش که بخیز این مقصد یا گاب زنی یا چیکنه میگه که ای تو قبایا کلوب نمیشوا بخیزن ای دیگر رژیونش همین یک کس یا والنا بتا یگونجو تمام این والنا شکم مقصد بسیاره. با خدا اینمی در نیمی جمهوری تاجیکستان سال همین 92 جنگ شد. ما خدم بایدم هست مقصد نقلم کدگی هم با گفتگی من نیمی نمو مردن امی اکثریت شای کلوب بده کم مرد. در همه جای منطقه تاجیکستان جنگ بود، در کلوب جنگ نبود. ولی نه جبو میخزن یا خیلش لیل نبودی و این ایتری توبه کن خدا در کلوب انوم یا خدا نکلی نون جگورگی این ایتری چیزا میخودن اون لیل نبود میگه که ما قشاقی دمو اومد که ای ارد یکم در ارد دیم زدیم. بچه‌ها با ارد یکم با ارد دیم نگاه که چیکار شون که استای نه مرده کی دیگه برای امون را آدم نمیگوی، نه اون آدم یا نه اون حیوان میگیم فقط. این همه قدر فکجون باقی در همون یالو ما تلگرام تامه دونم خدمت تلگرام همه دنیا کجون لوبای وریم چی خدمتشی در همین طرفی ما فقط ورداشتن زدن پدن نتری کردم ما که پریوتم این همین آدرس گوش کن مرا الماس شو مرده گوری میگم نمی نمره تلفنی نمو کوکلری شکو نمو تکاریش ایدیمو نمو نمروی نمو را بتن نمروی نمو را یگان تدبیه و نمخلی بتن ریال نه انشالله بعد میبینید عقبتش چی میشوه هست برادرای که من راستش بسیار انسان ها ای روسیه زنگ میزنن میگن بیا هوای یگان نصیحتش بکنیم. من نه یگان کارش نکنیم. برادرای عزیز ما تاجیکیم. من نمیخوام که شما یک تاجیک باید تاجیک دیگه بزنه. برای کی؟ برای رحمانوف یک آدمی که کتگی داره سوید مونه میتیه ظلم داره ما را خود به خود جنگ داخته شده. ما باید پدمانه تاجیک نیست چیه یگانه اون مغله اون لقای دیگه اما چم لقای باشم با دیلش با تاجیک میسوزه این پدنالت چی توی فایدام بانو میخدا بوده کن استالبای ویرونه را نشان داده است میگه این استالبای ویرونه اوکی هم تا بگوی استالبای دانی چی نمو مادرش نشان داده است پدنالت دیگه در جای استالبای ویرونه یافتیان با خدا بردن اون را نشان دادن بلا نمیشینی در دستار یا استالبا سوئد پول تاجیکستان سوئد میگیره انرژیات قطعی. تشکر برادر عزیز انشالله که همه خوب میشه. گاب نیست نام تلگرام هم دایم الماس شوی گاب نیست مالی بامون خدا لایکاتون فراموش نکنیم برادرای بزنینش دامو شکوفیای نمو زنکای همو چیو اولاد یمی عجوج و ماجوج. تشکر برادر عزیز. مالی خوب خدا نگهبان. خب برادران گرامی قدر واقعا هم راست من میخوام که برادران عزیز بمونه لایکاتون دستگیری بکنین ما را. دستگیری شما پیشروی ما. اگر ما ببینیم که ما بیننده ها من زیاد بگیم که در برنامه ها مردم بسیار اشتراک میکنن باید فکر دیگر در سر میآید. به همین خاطر خواهش میکنم که ما را دستگیری بکنیم. ما 10,000 اگر ابونچی شوه من انشاءالله که آیین‌نامه برنامه را میپرتم که ما چی ها میخواهیم که در تاجیکستان بکنیم. انشاءالله که مردم میبینه به طرز خواندنم به طرز نویسنجاتم میپرتم. انشاءالله که به تمام مردم تاجیک برسه که مردم تاجیک بدونن که عبدالخلیل وصیف چی میخواه بکنه برای تاجیکستان. خب دیگل سلام علیکم.
علیکم سلام. بفرمایید. الو. بله بفرمایید. استعفای امام علی شیطان. رحمان استعفا سبب در مرگ چی به که عائله رحمان امام. استعفا میگوی؟ برای که امام علی رحمان نه پرزیدنت نه یگان یک گوف یا خر حرام میکنه برای اوای. برای انامین استعفای امام علی رحمان. اینا خلق توجیک میداند لیکن خلق توجیک صدقه همیشه مبارزه شود. باور کن خفه شوید نشوید صدقه مبارزه شود. اگر ما دیر میخیزیم و نکی کنکرت نمیخیزیم ما میدونیم که یک بار سالوی 90 چه رحمانوف این مردم فریب کردگی های ما این چیزا خوب میدونیم. به همین خاطر ما یک کار میکنیم که ایده با فریب نخوریم یا که زلال نبینن مردم. پروست من هم میدانم که این خلق ما اگر همه لینابوتی در لینابوت کولوب در کولوب همه در جای خودش خیزد نمیخیزم. من خانه همین مادرم قطیگم میزنم سوید نداری مگم او مگم من گم مرگ به امام علی گم تلفنم مکشد ایخی نگم مگم میفهمم با چی کار کنم من باور کن. خدای بالای سرشون نمیترسد نه که همین حیوان میترسد. من همین با علم مکند پرست مرگ به امام علی. من باور کن همه که میخواهم که همین روز در تاجیکستان هر شب خواب میکنم میخیزم میگم که ای خدا یک چی شود که بلیت گیرم روم همونجا روم همین یکم اوچرد من پرونم نه که فرزندای من پگه رنگ من غلام زندگی نکنم. انشالله که خوب میشه برادر عزیز. انشالله مالی استعفا رحمانو ما با شما امسال الماس جان با همه مبارزه عمری دراز الهیم به نیتام میرسید. مالی برادر خدا نگهبان. خب سلیم حلیم سلام علیکم. علیکم السلام. الماس جان تو خوبی برادر؟ تشکر. پیشترم یک برادر کلوبی در اومد سعی کم ترکه همین طرز گفتنش محفوظ نشد. وقتی که خچم مبارز میگیرم مردم ترس میده که یک کس بردن دیگه نکردن یک کس بردن زدن من نگاه فرمون زدن این جانی دلیر امام علی دیگه برادرای مبارز بالاتر باشه من نمیدونم. ای برادر خطاب ما بچه ای خیلی گپ نگوته وقتی که خطم مبارز میگیری و مرد میگیری سال 90 شما پیش نیارنه در عصر 21 ای با کی سال 92 بگوی ای بس برادر میگه یا ولنه شوه اخی ولنه در پیش چشم برادر کلوبی خطا کشتن جرأت گپ زدن نکردی. این 6 نفره که اولوی در دوشنبه وفات کردن. اگر ما یا توخن همه ما اگر مرد میبودیم یک بار سخن میکردیم گپ میزدیم میخیسیم. برادران وقتی که چیزی را که نمیفهمی نبرین ای فلانی را کشتن فلانی را بردن زندان کردن این راه حق همینه. وقتی که خطا مسلمان میگیری خطا بنده الله میگیری و امید به الله داری و مهر به خداوند داری باید که جان تا در راه الله فدا کنی. و بعد برادر این تکریشه که میبرویه ایدیگل گپ میزنه این چندین سال پیشتر همین رحمانوف پیش رادیو آزادی در همین فرانسه سرکلاپاش موندگی بودن نه که انشاءالله دو روزش میاد که رحمانوف با همین خیل میشه پشتی دسته سگ بچهش یا همه ای جوابداری داره. هیچگاه یک روزنامه‌نگار وقتی یک گپ چپ میگن یا همه جواب میتین. برای در دیگه دولت ها قانون هست در تاجیکستان ما فقط همی یک چوپان در دست شیعت یا هم گوسپاندو را سر میکنه هر طرف یا هم خیلی هم در دوره پیغمبر دشمنی بود حاضر با چی یا همی در چشم مردم خاک میشپن. و با چاپلوسا چی گفتن دین برنامه اکه اشورا تماشا کردم هم مادر که برآمد گپ زد همون برادر عبدالله گوشفروش همونجا بود. اگر تو ذره مسلمان باشی خطا شهروند تاجیکستان بگیری که حاضر در مهاجرتی
حالا که تو داری یک سگ عروس نداره تو باید مرد باشی در همین برنامه الماس نمیدروی. اگر ختم سلمان حقیقی بگیری برادر عبدالله صدقه همون نام عبدالله شوی که میبرای دست میبرداری امام علی ایتری امام علی اوتری ای الله مهربان ما دور وطن هستیم در مهاجرت هستیم برادر الماس دیگر برادرای مبارز ای الله عزیزترین نزدیکترین رحمان و به حال همین برادرایی که 6 نفره که اولوی وفات کردن ای الله این روز به روز بر سر رحمان بیاره و به همین برادرای چاپلوسی ما که این روز میبراین پیشوای ملت میگن میبراین امام علی رحمان میگن برادر به خدا قسم برای ما شرمه که منم یک برادر شما یک برادر مبارز هستم جوان هستم یکی جانم برای ها میسوزه که در یک دوشنبه که پایتخت تاجیکستان برق نیست یک برقی که ما جمهوری تاجیکستان در سال 90 درم یک گز که داشت حال تاجیکستان برق داشت این دیگه برآمده میگه که طلبه ویران ای حرامی ای منافق یا او گز در آغون یا که در نورک تو میگوی که گسی نورک سیمش کنده آخر آغونش چی این طرف غرم چی با خدا قسم برادر الماس ساعت 7 رسیه خونه زنگ زدم میگن سوید مردگیه که ساعت 9 تاجیکستانه 3 روز میشه با مادرم گپ زدنم میتونم سوید مردگیه تلفن کار نمیکنه برادرای عزیز بیدار شوی ختان راست که مسلمان میگیره زر 50% ای مسلمانی خود استفاده بره که تا دنز یا الله همه ما جوابگو هستیم همه یا لایک چیه نمیمونین شما لایک بمونین حدیثت سکنین میترسین که با دیگران را این برنامه روی کنین حقلا امیر شما لایک بمونین یک کامنت خوب بنویسین دستگیری بکنین تا ما یک کار کرده بتونیم روز تا روز حال ما مهاجرات چی در ایجاد چی در وطن حال ما بد شده شده ای برادرات حق قدر داره ملت در نزد رحمانوف نه بله چاپلوسا با شما همین گپ ما با شما چاپلوسا اگر برادر الماس همین چاپلوسا را گفتنیم که اگر ذره اختان مسلمان بگیرن که میگن ما لاف ای مسلمانی میزنین التماسون میکنم نبراین در بین مردم خاک نش پاشین شما گر اختان مسلمان میگیرین باقی در پناه الله باشه برادرها پادشاه سکنین لایک بمونین برنامه را دستگیری بکنین تا یک کار کرده بتونیم با خاطر همین شهیدی که در پایتخت جمهوری تاجیکستان شدگی که یک مرد 38 ساله یک جوان با همراه 4 فرزندش دنیا گذشته است یک برادر ما یک خش ما میگذرد ماهای ما برادر به خدا قسم گریان زیغ خفه ایم که در یک عائله 6 نفر گذشته شده در حقش دعاگو باشه در پناه الله باشه برادر خداوند حفظ کنه خب تشکر زیاد برادر عزیز خب اینک برادر مهاجر سلام علیکم السلام علیکم و رحمت الله و برکاته اکا مسئولیتیم سلامتی خودم باور که یخصاشی سیطور بوچید میبرویم والله قسم وجداد کسی حضرت نوشتیم و تلگرام گفتن که افیر ندارن زیخ شدیم گفتیم که اول درمین بود یمبار گفتن که اکا الماس دور افیر هر شد درمدیم خداوند نگهبان تو باشه انشالله اکا این برنامه هم میتونیم با ساعت 7 تاجیکستانش کنیم برای ساعت دموی یک شب شدگی و مهاجرت قرار داریم برای وقت و صحبت نمیدن قطعی خودی هم محبشتی که زدگی نیست والله اعلم دمی چه درمدین به خدا قسم یک خوهی دیگه فیروز میدوه حقیقت منه دشنو منه ای چوپلوسا ای الله لعنتت کنه تو میدونی که پدن علت تاجیکستان دا سوید نیست والله قسم فاز ما گپ زدیم سوید ها مردن گفتن سوید نداریم این گپ های دیدز که صد میگه او نیستک بیخیلی نیستک همه یک گپ های شیطانی هست شما گپ نمیدونید یک گپ میزنید پدن علتون این سوید سیده هست راست به اونا میفروشند به طالبا اگر به طالبا را نتن رحمان فقط در 5 میلیون تجاوز کنه والله قسم یک سالدت قطعی ما کار کنه او در گرانی شای افغانو پرسنمو بنام خدا قسم
қатишо гап зада мега ки мо метавонем ки дар 5 минут Тоҷикистонро бигирем, дар 5 минут. Барои Свет чӣ намекунад? Абуҷаҳл, ами Абуҷаҳл, Абдулло, як савол. Тоҷикистонда Свет ҳаста? Озодӣ сухан вуҷуд дорад? Ака алмаз илтимос звукша бирун кун. Ассалому алайкум. Ва алайкум ассалом ва раҳматуллоҳи ва баракатуҳ. Абдулло, як савол. Бахшиш аввал муҳоҷир, аввал бахшиш мепарсам. Слово Абуҷаҳл. Ту ман мусулмонам, този девонаи ту ман мусулмонам. Ман имон дорам Авдухалил. Чеба Абуҷаҳл мега Авдухалил? Диди чӣ хеле одаме шуд. Авдухалил амун иси гӯшки ман Тоҷикистонда Свет ҳаст. Абуҷаҳл буд хиёнаткор. Аввал калимаи Абуҷаҳл фиръавн сифато, Абуҷаҳл сифато. Моя и хеле чӯплус нагӯе. Мо эҳтиром, мо баро, мо ая сарзаминем бародарем. Чизе хеле душманӣ мекунӣ? Тоҷикистон озодӣ сухан вуҷуд дорад? Свет гуфти якума? Свет ҳаста? Зани се талоқ. Гапа гӯш кунед. Зани се талоқ. Зани се талоқ. Зани се талоқ. Биё ҷавоб тим, бача. Гӯш кайсан. Дар Тоҷикистон ана савол додӣ, шумо мардуми аввал ман намегум ҷа қавмпарастӣ намекунам бародар. Гӯш кунед, мардуми ман қавмпарастӣ намекунам. Шумо мардуми вилояти Рашт, шумо фақат қасам метӣ зан фалон, айба шарманда, миллата шарманда карде ба Худо. Ман ҷавоб метам дар гапита барои Свет, барои забони озодӣ, барои сухани озодӣ бародар. ҳукмронӣ кайсас лаънат кардаи Аллоҳ бачаи Марьям мегӯфта, Аллоҳ лаънат кунад, раҳмон кунад. Кай мешавад? Кай мешавад? Свет дар Тоҷикистон 85% ҳаста, 15% лимитай бародарҷон. Манам тарафдориш, мисол манам мехоҳам ки Свет боша. Ман як мисол, манам мехоҳам Свет боша. Бори ман мекунӣ ҳамая ба моҷи дарди сар. Хай боша Свет. Манам мехоҳам ки дар ватани ман Свет боша. Хай 85% мисол ҳаста, 15% лимитай. Хай чӣ кор кунам охи? Ман раиси Свет набошам. Ман ҳукумат набошам. Ман як камбағалам, моҷир. Чия? Мегӯ ман раиси Свет набошам. Охай раиси Свет набошӣ гиҷо медорӣ? Чӣ статья дорӣ ку гап зад? Ба кадом статья дохилатан дар ман гап задаиса? Моҷир, ман ватандӯстам. Ман Тоҷикистона дӯст медорам. Баъд Тоҷикистона дӯст дорӣ, баъд душманӣ? Дар шумо душманем мо. Тоҷикистона ватанмона дӯст дорем. Мисол миллатмона мисол эҳтиром кунем, баъд душманем дар шумо. Аҷаб фикрое мекунед. Муҳоҷир мебахшӣ, ман ҳамеда як савол кунам. Ассалому алайкум. Апай мавзуи неки апад мегум. Гӯш кун мара. Лабай. Барои чӣ границаи Қирғизистонда ҳамин ҷамъш кунед чанд солаша як 500 кас зиёд омадагия, киштагия нами қирғизо. Якташам мисол мебиёрам, ҳамун соли гузашта даже келинчаки ҳомиладор чандта 3-4 кӯдак мар ба фикрам. Гӯш кун ман ато ахиша. 14 сола айма майдаи хоҳар меши, ман тада ҷавоб метам, муваффақ меши. Оли ман савол ман надодам охи тоқат ку дар фикр надро. Барои чӣ ҳамун қасалдат мурд, ҳамин қа меҳнат кардан, ҳамун заминҳоро баргардондан, байрақи Тоҷикистона задан. Момтапа ки ту гуфти ҳамаша гаштаракати бурои аю замин. Ҳамара гирифт ахир пешинонӣ кард. Гӯш кун ман то ахирша охи шумо ҳамин идигулӯи дар ҳаваи фурӯхтаг ё не. Ту мара гӯш кун, кур гапи мана то ахирша гӯш кун. Кара. Барои чӣ ҳози границаи Тоҷикистона дар Қирғизистон фурӯхтагӣ мо ҳамин қурбонӣ додем. ҳамун солдатҳои ту хат ку, оли ман туда иҷозат надодам. Хат ку гап занида ман туда иҷозат надодам. ҳамун назанеша илтимос ҳамун хона да касе ҳаста ҳамин бечораро назане моне гап зана. Ҳеҷ нагӯед. Аня мебиям мезанам ки тиёқ дора. Ман медонам, хуб буд мекунам. Гӯш кун мара.
برای چه همه سالداتایی که در پیش چشمشون همه قاعده دادن، مرده ها را همه گودک‌ها را قاعده دادن دیدن، همه سالداتا همه وینی هم که مهنت کردن تپا که ابراد نگشت داد، همه سالداتا همه کماندیرو خفن به فکر چیه؟ همه من نمیدونم امام تپا که جودو میکنه و آدم را چیکار میکنه و خفن. انا جواب پیام давай افاجو نده خما قطعا عبدالله گپ زنم ما پیشتر دبوره می سون گپ دادگی کسی موضوع را جواب من نفهمیدیم من باید جواب اختا 14 نک اختا نه درون خوب گوش کن چی با که 6 نفر وفات کرد در دوشنبه برای چی سببش چی بود گپ زد اینا اومد با سه کسی دیگه هم بگه پیشتر پس ابو جهلت گفت ترا قرد کرد تو گفتی که من الحمدلله مسلمانم تا اگر الحمدلله مسلمان مبدی و در دلت ذره مهر الله میبود کو برادر عبدالله تو نمیبرامدی ای رحمان دفاع میکردی تا اگر مرد نشتی مسلمان تا اگر مسلمان میگرفتی برادر تو دفاع نمیکردی اگر یک فرزند تو فرزند یا نزدیکترین شخصی تو وفات میکرد در همین حالت چیکار میکردی حاجی با الله قسم برادر با الله قسم یا نزدیکترین شخصی تو اگر وفات میکرد جان تا براش میدادی که یک عائله پدر مادر 4 تا فرزند 6 نفر وفات کرده است در پایتخت دوشنبه ای پشته که سوید نداشتن تیروز خطا مسلمان میگیری برآمده نام عبدالله حرام کردگی تو اگر مرد نشتی در این برنامه نمیدرآمدی گپ نمیزدی تماما برای که این مردن حق از جانب الله بنده مسلمان چی کافر باشه میبره لیکن ربنا سببگار مرگ 6 نفر رحمان و فی کسی فی خوتی که الله جهنم جوش کنه برادر من نام شگوه حق یعنی حق ما گپ زده شدم اگر ختم مسلمان میگیری با میگونه برادر میگیری مسلمان میگیری کو ای رحمان و دفاع نکن مرد باشه از کنوکر میجی میبرای دیگه در این برنامه گپ نمیزنی من میدونم وقتی که حق گپ زدن نمیتونی برادر خاک نپوش در چشم مردم چشمات بجق کار اختکه بره حق گوش کو 50 سال پیش سال 1974 گوش کردی که حق گوش کردم گپ زکو 1974 پدر من مادر من ای دنیا گذشتگی ام ای کلوب ای بوسه می بیاین دوشنبه می بیاین ماما می بیارن پدر من مادر چه سال 1974 حق ای برادر توی نقل نکن در پایتخت دوشنبه سوید نبود که این مرده کس علاو کرد ای دودی چی کمر مرده تم ای انصاف نداری اختا چخیلی مسلمان میگیری سال 74 مومای من قطعی دختر امکیم دامی کمر مردگی ای حق سال 74 مومای من ای کلوب اومدگی ای پدرم موردگی مادرم دختر امکیم کنسولای سال 74 پدر مادری تو مرده یاخی بعد بودکای ما قربانی مردکو در کاسمو زندگی دارن ای تامیره میدونی آج قسمت بتم در همین راسیه چند سال هستی یک بار مینوت سویتت مردگی نیست میدونی برادر تو چی خیلی مردگ هستی یک بار مرد بگیخته الماس جون دیدی سوال میتن جواب میگیرم با در سال 74 همه مردم تاجیک زندگیش ایروی میلیون به دوره قدیم عطر 21 گاهی برادر کوکنیم من اگه اولاد نمورده تو آدم نیستی انم خیلی تحقیق داره ابو جهل ایده بهتر بود گرامی قدر 1 دقیقه گوش کو عبدالله اگر همه سال 74 پدر و مادری تو مرده در دودی کمر پدر و مادر من مرده موزونه جان گوش که تو خیره پدر من مادر من آواز شب بکشه در آواز سیاه بوده آواز شب بکشه من گوش کن اپای موزونه نشدی سفره گب میزنی اپای موزونه من موزونه نیستم من گوش کو سال 70 و چند تک پدر و مادری تو در بوی کمر مرده با ما امروز شب بروز بوده کمر فرزندمونه قربانی بیز آواز شب بکش
آواز بکش اوراهی همو ببید بزنه با همین شب روز ما فرزندامون قربانی همین سویت بیزنسی امام خوتی کنیم و تو را که زن برن تجاوز کنن دیگرو هم زن شونه برن سپرن در همون گرمی امام تروریست تو چخه انسانی برا دف شوی همیجا نمکای انسانا دا اوخی قدر بناموس آب دیدش اس نمیکنه تو چخه انسانی همون خونه بدگوی همون عیدر بیرون کنه شاید دف کنه چخش ما در لبی در سرخون قطعه هم خیلی ابو جهل بشنه یا تیکن اون قطعه باید تقسیم میکنه حرامه قطعه انسان سلامش علای گرفتن حرامه یا دینی دشمنی اسلامه دشمنی ملتانه یا دشمنی وطنه شما چخیل در یک کوارتر اگر من در یک کوارتر قطعه همون آدم زندگی کنم من کارتاش همه جا کنم علاوش سر میتیم با جسر چکه همین دیگه دو چوه بروی رو و دیگه این نسل دیگه نروید من نمیدونم آدم های خونه چه قطعه زندگی میکنن چه خیلی در سر یک دست خون قطعه خیلی ابو جهل میشینن استغفر الله استغفر الله استغفر الله همین آیت الله یک تا خشش من بر ما گفتم من خشی تو اکا اینا می خودم گپ زدم یک تا خشش قطعه من کار میکنن دوزنگی همون فابریکای ما کار میکنن بنام خدا میگه که زنش میگه این همین بس قطعه زنش جنگ میکنه که زنش میگه روی مولش میگه سمکش میگه میبروی میره میگه پیش لبو میکش یا شاونه میبیه میگه با پگهش میبیه که تا با پگهش میره پیش اوچهش گیره میکنه انا ای کلینت من اوگراجات میکنه کلینت مرا اخیر زندون میکنه گفته ای بومبر به همون زوته همون اویتلو زبون دیگر کلو گوشت ای با ای خیشی قطعه من کار میکنه گرام میزنه من لرزه میگیره ای شرم دو او میگه مرا اوز میشنوستان اگر خودم گرام میزنه میگه مقصدش نمیفهم چیزی من وحشه گرام نزن که اون من میشنوزن خشته شرمنده ها زنهای شما را تجاوز کنن با همون برای کلینو مانه یوکی و نمیدونم دخترمان را تگی پای گرین همون کرده رحمت آزاد نیستم الماس آزاد نیست خب تشکر زیاد میگم بار که در استودیو آدم ها زیادن میخوام که مالی من میبرم من اجازه زنید کردم رحمت برای قبول کردی دل مقبول کردم خدا نگهبان خب سلام علیکم برادر محمد امین خوش آمدی برادر بفرمایید و علیکم السلام شکر سلامت باشه برادرها رحمت به همین خواهر جون که امروز دفاع ملت میکنه در همین لحظه هایی که به سر ملت بسیار فاجعه های به نهایت فاجعه جنایتی که همه حادثه هایی که فاجعه که رخ داد در همه وقت در شهر دوشنبه ایران ما همچون یا عمل تروریستی جنایی نه ما ایران میتونم که شرط این عمل تروریستی از طرف مقامات از طرف رئیس شهر از طرف خب این سویت چی سویتش میگن کو چیش میگن به خوب نماش خلاص که از طرف شرکت قوای برق این عمل تروریستی شدگی نسبت ملت نسبت مردم شهر دوشنبه برای چی تروریستی برای چی هم جنایی هم تروریستی برای که اگر در غرب همین میشد همین حالت رخ میداد ما ایرا عمل جنایی میگفتیم به خاطر چی برای که در غرب در قشلاق جایهای دوردست پیشگاه هست کمر هست مردم تیاری میبینن برای زمستون گذرانی خب وقتی که این عمل در درون شهر دوشنبه با وقوع میآید این عمل تروریستی است این ضد انسانی است این نه فقط یک عمل جنایی است این عمل تروریستی است برای که هم سوید مردم ندارن هم حیات خوب ندارن همون انسان در همون 15 هم ایتش چیکار میکرده باشه پیشگاه که من کمر که گو وای کرد ویتشکا نداره جای دود برایه که نداره در زهر وای زهرالود میشوه از بین میروه در این باید که حکومت از اون جمله همه پسری که چنم داره رحمانو این گنگ سیاسی است که این باید که جوابگو باشه بعد امام علی رحمان باید جواب تیا رئیس شهر جواب تیا شرکت باغ جواب تیا انمی چوپلوسا از اون جمله ادیبگی کوکل بسر است که ابو جهل ریش باید جواب تیا برای چی برای که
همه وقت اینها میگن که در دوشنبه در پرابلم نیست سویت. مردم با فکر اینو باور کردن، با گفته اینو باور کردن، نه که امروز با چشم حال دیدن که در دوشنبه سویت نیستن. از اون جمله اینها همین دیگه هم باید که جواب بتیا. بله. خب من حضوریت همین گفتنی داشتم نسبت همین فاجعه. خواهم جمعیست مگر از اون کس باشه با چوپلوس وقتی یک سر به سر شیم. خب اینجا در استودیوی ما هم راستیش برادران گرامی قدر یک دو نفر است اجازه دادگی نیسته. حاضر اینجا پری آدم بود خیلی که برمدن. خب برادران گرامی قدر خواهش میکنم که ما دستگیری بکنه بمونه لایکات نه 1300 نفر ما را تماشا داره. متاسفانه ما 500 لایک نداریم. 500 لایک شده. خواهش میکنم برادران عزیز بمونه لایکاتون رو آبونه شوه. خب شاهین سلام علیکم. سلام علیکم. خب این برادر نیست. خب مهاجر سلام علیکم. اکا الماس و علیکم السلام. اکا الماس مورا گیشو برو باردی اتی ابو جهل گاز زایش ودم سر مکه ای استودیو و یک برمده. خب بفرمایید همین جای اوجوره عبدالله تو همین جای نکی وای ولی وقتی که خوب درورش باشی میگم بزرگ دروری بود. برادر عزیز خدامون بتیا بیو همین برنامه را کلیت نکنه. پاتی دیوانه تا قطعی را بیعقل. اکا محمد سلام علیکم و رحمت الله و برکاته. و علیکم السلام و رحمت الله. خوش آمده. گفت زنید که ما گوش میدیم ما این چوپلوسا را نداریم که الماس نگاه کن من همین نسبت همین تقدیر ای کو تو اون جایی که من خدمت دارم اگر که جایی خطا باشه خیلی برادرای دین رو خوب میفهمیدگی میتونن که مرا اصلاح کنن. همه عملهای جنایی رو همه حاضره همه شب و روز هر چی جنایت از طرف همه حکومت میشود این را به تقدیر واگذار میکنن. فهمیدی در اینجا میگن که تقدیر گناهکار است. این تقدیر است. فهمیدی حکم تقدیر که همه بده است. انسان از مثال همه روز ساعتش که اومد از دنیا میکنه. درسته. ما این را قبول داریم. ما با این ایمان داریم که و یک برگ درخت به اجازت الله متعال این برگ درخت نمیافته. همه چیز به خواست به مشیت خدا یگانه می شود. لیکن در اینجا عامل ها هستند. خداوند همو خواست خداوند هسته نه که عمل هسته که در همو خداوند رضا نیسته. فهمیدی؟ مثال یک همینجا در پیش دو راه میمونه. این در این راه در خداوند رضا هست. در این راه دیگریش خداوند رضا نیست. فهمیدی؟ لیکن اگر هر دو شاکی بریم در همون تقدیر در میان خلاصه میشوند. همون روز ساعتت که اومد همون روز همون ساعت همون سکون از بین میروی. لیکن چگونه تو از بین میروی؟ فهمیدی؟ چگونه تو این دنیا را پدرود میگویی؟ به طرز مثال اگر به شرطی که همین خانه همون بیچارهایی که 6 نفر از یک عائله بودن از بین رفتن کشته شدن در می زهر چی غلیظ کمر، اگر همین ها سوئد می داشتن و کمر علاوه می کردن از بین می رفتن در اینجا ما جای سوال نداشتیم به حکومتی ها. فهمیدی؟ ما نمیتونستیم حکومتی ها را بگیم که حکومتی ها امام علی رئیس شهر شرکتی برای چی همین انسان ها 6 نفر گروهی از دنیا گذشتن. ما در این جهاد سوال هستند که چرا که شما با قوای برق اینها را تأمین نکردید؟ ما نمیشود که همه جنایت رو نسبت به تقدیر کنیم، همه فقط تقدیر را گناهکار کنیم. تو فهمیدی برادر عبدالله؟ معنی گپ فهمیدی یا نه؟ فهمید محمد امین. مامای ما کلوب آمده 1974 در دختر امکین 5 ساله بود در خانه کمر در ایدنیا گذاشتن 50 سال پیش. ای بی SSR ای بی برژنف کنی محمد امین بسالی خوبشین مردم اونجا خیلی تقدیر خیلی بله اگر بچوز نتی اولی بیست اگر قوای برق نداشت، اگر اتپلینی نداشت، اگر در قشلوق جایها زندگی نمیکرد، فهمیدی؟ آنگاه در کجا مرد؟
ای کلوب آمدگان 71 مامام پدرم مادرم اکام اپام هادی اپام زمینی بود یا که اتاج بود چی بود همه دنیا گذشت همه دنیا گذشت همو 50 سال پیش من گفته استم آمدگان ای کلوب تا دوشنبه در ناحیه لنسکی هادی برداشت دیگه اینمی بدنساز کشانیان بزرگی نو ماما جان من 50 سال پیش فرشته روی زمین ای دنیا گذشت در قطی دختر امکیم 5 ساله بدگیه من دیدگی نیستم ماما من گوش کن همون شب و روز اتپلینی داشتم اول دیوانت همون شب و روز اتپلینی داشتن در خانهشون یا پیشگاه داشتن پیشگاه شلاقی داشتن کمر علوم میکردن محمد امین 50 سال پیش و 50 سال پیش من تولد من ندیدم 50 سال پیش 50 سال پیش که نچی گذشته باشم تو تصورات نداری معلومات نداری تو درباره وی گپ زدن نمیتونی تو مشکل‌های امروزه رو با میگومد که در 26 در 15 ایتاژ در 12 ایتاژ وقتی که شرایط پیشگاه ماندن نیست برای زمستان تیاری مردم را میبینن اینجا عمل تروریستی شده اینجا باید که تغییر گناهکار نکنی بفهمی یا که نه اینجا باید که جنایتکار کو جواب شبته فهمیدی جنایتکار باید که طرز قانون هم در این دنیا هم در نزد خدا که در اون دنیا ای جوابگر هستند ان همه انسان هایی که من نوبر کردم هزار رحمت برادر این دیوانه های چیه ای اگون طور توپای بیعقل ای ابو جهل لعنتی به دست نستایق زیستی ویتی نبود ای پات دیوانه چی ما همه حیرون میشم که همه خمدوهای کسیده همه شرکین بویدین داره یک تسلیم برای درباره همه تقدیر که یک کلمه بزنه که همه عمل جناییشی دست یا که همه وابسته از تقدیر بود ما هم ایمان داریم به تقدیر نه که اینجا جنایت صورت گرفته گیه باید در این جوابگر باشن وقتی چرا که همه ملوهای ما خاموش هستن آب در دهان گرفته سکوت را اختیار کرده گیم برای مردگی مرگ با ما که برای آدمو مردگی توی برادر آدمو مرزی بیناموس شدگی که دفاع کرده نمیتونه ای برای حق بازی کافران مبارزه بردن شرف است فهمیده ایسه یک بار تولد میشه 50 سال عمر میبینی این را شما بدونه که آیا آوی قطره میبخشه منی تولد میشه که والله قسمه که پدر در نزد پروردگار همه جواب میگیم نه خب پدن حالت امام تفق بازی دیدیم بازی دی اسلام با 5 رقم اسلام همه را زفرشته که گپ زدن نمیتونی چی گپ خیلی چوپلوسو شما میدونی می نویسه تاجیکستان با پیش بمره بیناموس دایسه اتا ایدا بطن شوه این مردم ما یا بیناموس دایوس شیده گیم وقت دو قسم میگوشون ای نگه که پسر ما قبشه میتوشن ای بارانی ای بیامونی میگه تو این درجه را مرد تشکر زیاد اینجا در استودیو آدم ها زیادن میخوایم فکر نظر دیگرها رو هم بگیریم خب خداوند برای ریکورد تا پناه تو وقتا ما برمدیم خدا نگهبان خب غرم سلام علیکم علیکم السلام و رحمت الله المازون ما پیشتر گپ زدگی بودم من اکای محمد امین اومد سلام علیکم اکای ان شاء الله که صحت سلامت هستین برادرام ما با همین المجان التماس میکنم اخیرت همین ابو جهل زبلکی رو وقتی دیگه در اومده نتونه التماس همین درآمد بگی زبلکی رو چکای اول هم برنامه ای برادر ای عبدالله گوش میکنی برنامه را ای الله عظیم شان ای الله رحمان کریم ای خداوند که در همه کار قادر هستی عزیزترین شخص پیش تو بگیره ای الله یک شخص نزدیکترین تا الله ایت بگیره که بعد بفهمی که او 6 کسی که وفات کردن به قدر او برسی به قدر این ملت که سوید نداره شب روز در عذاب ای الله ای برادرها همه امین میگه که الله نزدیکترین شخص همی عبدالله خداوند جان شب بگیره که امروز برآمده چاپلوسی میکنه و
پشتی امام علی را میگیره که امام علی خوگی خوتیک که او آیا خوتیک به دنیا آمدگه شیر خوتیک خوردگه الله گور مادرش در بگیره که امروز ملت بچه حال گرفتار کردگیه ملت نه در وطن نه در بیرون آزاد نیست در مشکلی است امروز این ابو جهل برآمده یک امام خوتیک پیروی میکنه الله عزیزترین شخص ایت بگیره که به قدر این ملت به قدر این 6 نفره که وفات کرده است بعد بفهمی که فرزند چیه زندگی و جان دادن چیه. بله برادر غرم انشاءالله الله برادر التماس میکنم المدان شما التماس همی عبدالله همی ابو جهل بگیرن شما زبلکی را کنین در یگان برنامه راهش نتین که یک خاک شپیدن به چشم مردم میشوه. غرم برادر گوش کن غرم گوش کردیسم برادر به همین فکر شما من به همین فکر شما کلا راضی نیستم برای که این گفت اینجا همه در هر یک کار حکمت خداوند است همه را خداوند که میبروره در همین جای که این میبرویه فهمیدی این خواست خدا های که در اینجا این میبرویه و نه که به ما نشون میده که ای مردم ببینه که هم فکر امام علی رحمان این همین گونه آدما هستند این همین فقط همین امام علی رحمان همین شب و روز برای بگو که برادر 6 کس مرد قوای بعد در دوشنبه نیست امام علی رحمان میدونی جوابش چیه تاجیکستان با پیش اینا همین دو کسایی که هم فکر هستند همین سطح دانش و سطح فهمیش در یک جا هست در یک زینه هست برای هوای خداوند این را به حکمت نمیبره برادر این باید کی بدرایه همه عدالت رحمانوفا فرهنگ رحمانوفا چی کی بودن رحمانوفا با مردم ان همین انسان معرفی کرده شده که همین امام علی رحمان کی هست خود شوی کی میشماره این همین انسانه این همین را دیدی امام علی رحمان را دیدی ای برادر محمد امین پیشتر چخیلی که در همه برنامه ها چاپلوسا بسیار بدن وقتی که برادر محمد اقبال برای چاپلوسا سید هوی کرد یا ترسیدن دیگر ندر آمدن حق باطل فرق کردن این ابو جهل تا چنده که ایر اگر گپی بدش نگوی ای بس نمیکنه برادر ایر همی یک گپش میگویی که همی امام بیاره همین لیسو امام علی رحمان اینم امام علی رحمان اگر هر بار بگو که همین آدما همین دبوی زهری همین انگیش در مردگین داده میگه تاجیکستان با پیش شما دروغ میگه تاجیکستان با پیش برادر الماز امیر از ابلکی رو که برادر التماس میکنیم هم الله همه تحریز کنه برادر رو در پناه الله باشه خب سلامت باشه برادر خان گفتم شد سلام علیکم یا بار دیگه خب اینک میرین فیض الله سلام علیکم سلام علیکم ما سوزی تنجی سلامتی خوبه و علیکم السلام همه اکا الماس با خدمت اول پیشتره زنگ زدم میدونی بله برآمدن گوش کردم برآمدن یک تا گپ زنین که چی 4 کس همه بروری کروگ میکنن همون کیرا دم گرفته تماشا که حساب دموکراتی همون برورش همین کانکریت نه یک تا سوالش بودین این خیلی نیست آدم 10 کس بخواجین ها بچم یک تا بروشون گپ زنن سوال میگه به جواب بتون میگیرن پیش میکنه اگر بار دارونش کو میگو که در اون رینگه به اون جنگ داره یه هیچ نگو چه داره نه پروست نه نگاه اکرم مرا گوش کن همین سوال نرا نگاه این نرا پروست چوت کا سوالش بته چوت کا سوال یا بار گوش کنه یا بار گوش کنه خیلی سوالش بته ماشا عزیز صورت رحمان فا وقت میمونی که میبروی رحمان فی جره حرم اورا نامو صورت نامو کی چینم دورایمو اکا بلو صورت سید جعفر
برادر عزیز شما اجازه دادگی نیست من شما قبول کرده نمیتونم. خب که الماس вообще همین на самом деле эфира обод мекна просто калагой батш мекненда ба худо аммо гапой чо акай ки чун дора ин гап задози ку ҳамин гу просто гап задита и дига хел мефаҳман одамо ира просто калара кор фармонданда кора калара ҳамон бачот кагазаиста ягон тута қурат накеста ягон тута ягон гап бадам назаиста ҳамин одам камтара фаҳмида меодам дам камтар фаҳмид дига ягонташ гапи ҳамонро нафаҳмид уж итари гап итариш гу просто ҳамон гап заиста бу чотка гап да ҳамин одам фаҳмид ман гӯш кестам ҷа тамошот кестам بله حاضر من همجا میه برارمش یک سوالش منم که چی میگه خب تشکر زیاد برادر گانه که هم فقط نعبت کت سوالش بته بگو که سوالت میتون گوش که سوالت گوش میکنه انا هم خیلی اتویت بته چی حاضر هم خیلیش منیم هم خیلیش منیم اکا عبدالله را براری جا اکا عبدالله را براری بود بله حاضر خود یه دقیقه بیسکی عبدالله سلام علیکم و علیکم السلام دیدی آدمه فیضلا دیدی جمعگریشه سوال جواب میگن اکابلو مرا گوش کن تو چی گفتنی نسبت همین 6 نفره که در ددی کمر مردن تو چی گفتنی فکر نظر تا بگو تمام خوب میگوی بعد میگوی بگو بیا بفرما ما خیلی فتنه نداشت بعد میگوی بعد نگوی خیلی نگو نگوی خیلی نظر تا بگو همیشه گناه خیلی کلمه بعد نگو نه بعد نگو گروه مخالفین رو میبینی یا که حکمدارا رو میبینی یا که همه آدم ها خودشو نادرست علاو کردن که مرا سبب در چی بود بفرما من تمام من تمام توجیستانی روی دنیا همدردی بیان میکنم برای یک عائله برای 6 نفر عبدالخلیل فیضلو خداوند جای ایو را آماده کردگی رحمت به پدرتون محمد امین خداوند جای ایو را آماده کردگی فراموش نکنید فاتحه بخون من سوالت کردم گناهگار تو کی را میبینی نمیکشن شوخی خداوند جای ایران عبدالله یاد همینو با فکر تو همینو خوب شدن مردن عبدالله جان همینو خوب شدن مردن همین 6 نفر خوب شدن مردن هیچ کنه میگه خوبه که هیچ کنه میگه مدام میگه خوب شدن من عبدالله سوال دادم که همینو خوب شدن مردن اول زبون علیش که محمد امین خیلی نگو خوب شدن مردن تی خیلی نگو چرا سوال داده خدا ما چرا سوال داده که خوب شدن مردن همین کاری بعد مردن نه خوب شدن مردن ترا میگم سوال داده استادم که همینو خوب شدن مردن یا که بد شد مردن همینو خوب نبود بزار نشده همین ادعای جا آدم ها دا پکای نیست چار ندمانین همین نه محمد امین جان اما جان مادران که خواهرهایی نیم مردم برادری عزیز من خواهش منم که اگه چون مناسب براتم اومده خودت مالی با زنکارت هم دوده شده یا تو خوب بره به تشویش صحبت پس گپ نمیزنی اخی من جاقی مردم تو رسیت الماس این پروسه الماس گوش کن چیز فلان خیلی گپ میزنه این برنامه همین اوزاد گپ برای چی همین سوال همون دادمش برای که اگر همین انسان اگر به شرطی که میگفت که نه خوب نشید مردن همون انسانو نه که همچون انسان تعزیه کرد حقی هر انسان مسلمان باید که تعزیه کنی نه که وقتی که
این میگفت که باید که جنایتکارایی که در دایر و همین وابسته سبب مرگ اینا شدیدن به جوابگاری کشیده میشه بعد اینجا کپش حجت میشه فهمیدی اینها که طرفدارن که مردم ببرن همین نیمی تاجیکستان ببرن کو اینها که طول شادی میزنن فهمیدی میگن که رحمان تو ملدیس رحمان هیچ محل رحمان مالی رحمان هیچ محل اینا گناهگار نمیشمارن برای همه قمن همین سوال دادم اینجا سوالی حکمت ما ژورنالیست گناهگار ادوکات سودیا نمیدونم حافظ رقاصه ملا همه گناهگار سبب در چه که یه حکمتدار گناهگار نیست من همین چیزا نمیفهمم جنایت کی میکنه جنایت شما کرده شده ما چی جنایت کردیم من 4 سال شده بگم که یه فکت بیاره که من زمین تاجیکستان فروختم بودجه تاجیکستان پلگیتنو کردم بانک قرض دارم یا دلیل بیاره یا که من چی خیانت کردم یا دلیل خائنی من بروره بعد بروره بگه که تو خائنی یک انسانی که برده اکش 30 سال زندان کرده زمیناش نگرفته نمیدونم زندگیش نداده در تاجیکستان امروز ما میبره من خائن میگه شما هم اصلا بس فکر بکنه که خائن کیه خائن رحمانوف خائن که سرزمین تاجیکستان فروختگیه رحمان فکر که امروز سویت نداده است مردم امروز میمره این خیانته خیانت این است که 4 برادر اگر برن در یک شبکه اجتماعی هم فکر شوند در حال حکومت میگیره اکستریمیست یا که تروریست اعلان میکنه شما دیگه کار نداره با این طرز کار تو شما پیش نمیری حکومت شما کمبدی مردم ابوده که ما گپ نیاویم بزنیم شما سویت بتی مردم شما مردم مهاجرت ببره در تاجیکستان جای کار کنه مردم گپزنی نمونه نه انا که المازون همین دقیقه برادر اگر همین حکومت ساز باشه همین حکومت سوید به جای کار باشه من احمقم میام 10,000 کیلومتر پناهجو میشم و همینجا زندگی میکنم که آدمی که ای پدر دور ای مادر دور ای یار دوستا دور می اومدن در جایی که یگان تاجیک نیست با پیش یا تاجیک رفتن نمیدونم 500 کیلومتر 800 کیلومتر میره که یا تاجیک ببینی یعنی برنامه مشکل این برادرها رو من میبینم المازون اکم یعنی سوال که برای جواب بکنم مقصد این تقدیر الهی که به غرض پروردگاری را یگون کس نمیدونه اکل مقصد نه 10 میلیون آدم ایمینه که 6 آدم باید نمبره کجا دا باید میمور یا 2 میلیون میمورد خیلی کس گناهگار کده میشی تقدیر الهی او پروردگار دا یگون چیزی نیست ای پروردگار دا یگون چیزی دانا و بیناس نیست بچه مثلا آدم در ناحیه دوردست نبودن اونا در دوشنبه بودن اونجا باید اگر همونو اگر سویت می داشتن به همه حال نمی اومد یا کمر در خونشون علاقه نمیکردن صندلی نه فهمیدم نمیگذاشتن نه سبب در چی که اینو در گپش مرا معصوم که همون عائله زنده در اون خونه خاطی باباش زندگی خوب بوده نه اینو در خونه خوب بوده اینا همش مردیان و یک تاکی در خونه دیگری خوب بوده نمرده اگر سویت می بود انا حضور احمد پدرتا حضور احمد پدرتا برای چی برای ما امروز سوال نمیشید که ما حکومتدارا را سوال بتیم اگر سوید میشید اگر به شرط سوید میشید اتپلینشو کار میکردن اگر به شرط بازمی همین کمرم که الان میکردن برای ما یگان فقط دلیل نبود برای ما یگان سخن نبود که ما همین گناهگار کنیم امام مالدی رحمانه و یا از سببی به سوید کمر علاق کردگیان فهمیدی برای هم قمردگیان اینجا جنایت اینجا عمل تروریستی تیم باله در شهر در درون شهر شدگیان نه اکه مقصد نه ای اکه رای نه تروریست کشتای نه داشت نه رئیسی شهر جنوبی اولی کشتای امام مالدی رحمت تروریست تقدیر الهی ما پروردگار مقصد یگان که زور نیست ایرا پروردگار در کار شد همه بنده ها شجون شگیری این همی جدت دیده سی که در مسجد نماز خونده سای این همی در همه
یوتیوب بذار تماشا کن قاری قرائت کرده سای پروردگار جانش همه گیره او در رحمانوف گناهگار آیا که پروردگار خودش جانش گرفت از روی لرایی کرد گفته که برای میرد او آدمی که زهر علوم میشن بس الماس ولی بس یا سوالت میتیم الماس ولی بس فیضلو همین بگیم برادری تو میرود در سویتافور سرخای میسته در همین چهارراه دوشنبه سویتافور سرخای میسته که سویتافور ساوس شود سویتافور وقتی ساوس شود میگم که بخواهم که بگذارم راه که یا ماشین با سرعت بلند میزنه همینجا همو گناهگار همو وادی تلا گناهگار میکنیم یا نکنیم همو وادی تل گناهگار هسته یا نه هوای تو میگو که قضای الهی بوده همین برادر مرد مایل پناهش به خدا یا که همو جنایتکار همو شوفیری که اومد در کراس نسبت قانون ویران کرد برادری تر زد به سود میسپوریش نه اون کنش نه به سود میسپورمش نه که آره همین با مانند هوای اگر سوید میشید که ما گام نزده نمیتونستیم با میگومد که از ببرقی اینها مجبور شدن که قوای چی کنن انگیش علاو کنن فهمیدی یا نه معنی گپ که فهمیدی اینجا تغییر بود اینجا باید که اینها فقط چوب بود گوش که اینجا فقط چوب بود شید اینها باید که سفر میکردن از این دنیا لیکن سببهاش عاملاش برای چی همینا از دنیا گذشتن سبب انا مهم اینه فهمیدی تو وقتی که خود تیار نیستی که برای برادر تا بگو که تقدیر الهی بود و از گناه همو ودی تل همو شوفیار بگذاری چرا که مردم ما از گناه امام علی رحمان میگذشتیم نه من همی در کی مقصد خیلی همی شبه همی 1000 میلیون آدم همجا 10 میلیون آدم خیلی شبه همونجا طول کشش آدم مرده که همون قدشنبه در ایستادگی آدمو یکش نمور دیگه برای که تقدیر الهی شید یک نفرم تو یک نفرم انسان در جامعه ما اگر یک کسان که مر باید که برای همه بخیزه تو نگاه میکنی که قریب 100,000 آدم بمره بعد میگو که امام علی رحمان گناهگاره تو چی شدی؟ یا مینو من در سخنده یا مینو من سخنده گوش کن فایزلو من گوش کن فایزلو من گوش کن همین یا تاش بوده یا تاش نایه سوال تا جواب میتون گوش کن بخواه ها فهمیدم خواب که وقت کمای این همی تو قطعی همی آودلو قطعی ایدیگل قطعی اونو آیوبی بوتیلکا شش کس نه سه کس نه اگر هم دست توجیکستان ایروی بیزنسی سویت بیزنسی همه دیکتاتر ایروی نفسی همه امام تروریست اگر بوی دودی کمر دا مرن کو شما باری خدا میکنی برای چی که همه خدا هم یک من گوش کن تو حالی من آواز شگاو بجو حالی پروردگار همه دست نداره یک بار شپلو قطعی زمانت همه استاز همه زمانت که او چند بعد میفهمی که وقتی که فرزندای تو الهی کم همه خیشه و امین نویسونه مردم در بوی دودی کمر ایروی بیزنس همه دیکتاتور دخنلی این همه مردن آنامو چه برو گازنگو که تقدیر الهی بده حضرش ده شوایجه خیلی همه آدلو بوم بره به همرسونا زن تنه برن تراجوش میکنی زن تا بگو تقدیر نصیب بده اکای ایدیگلا خواهد تبر تای پای ایدیگل در پرتا گو تقدیر نصیب بده ایدیگل بوده برومد شرمنده ها برومده تقدیری نصیب ای بی خدا چه ایجاد ایمون تروریست الکتریک بیزنس کنن شرم نمیداری پیروای فیران یعنی خم رفتن سیاد بخی او سالمون چی میگه چیزی مرغان این همیشه در برومده همین خم آودلوش لسیده برومده با من میگم برای چی برومده آودلوش لسیده این هم پیرو همون فیران بده اره کاری که فرزند تو من ایرو این همی بیزنس این همی دیکتاتور با بگو که تقدیر نصیب بوشته بده حاضرش اینامی دیگه کس نبرو گم نزن اینامی او خانواده نبرو گم نزن فهمیدی؟ بلش فری نرای یکی خود نری یکی عبدالله همه آیا صوته کنلسوی دیکتاتور شما را زباناتون همه بران اگر گفی روز گفت زنی ای اپا مرا گوش کوکی همی
یگان گبی گنده نزده تو میبروی اقرات میکنی ما همه تونیم اقرات میکنیم به خدا من گوش کن به خدا شما چی با شما خدا را نمیشناسه شما یک جناب یک الکش جناب گرفته در پیش متحجده میکنه شما خدا را فراموش کردگی نخواه طفلای بیگناه ای بوی دودی کمر ای بسیویتی هم مرزیان خدا نمیگه بغض شما میگه باری خدای آخه شما مرخه او میگن گوش کن منه دو رقم لیختی جید میگن اینا شما چوپلوسو نمیخیلی فهمیده شما دیوانوی ما چوپلوسو میگن شما دیوانوی محمد امین شما ما چوپلوس میگن ما شما دیوانوی دیوانتی در همه کوارتیر شپلوق شپد میکنن به نموسی دایوس دیوانتی میزنم بطیو روزیو قسم خورم و اپتای خوبه چرا لازش بچه بازور توجی که اگر میزنه دایوس در یک کوارتیر همه کسا زندگی میکنه بود اومده گرد میزنه عبدالله نومیتی میدونه عبدالله نیست نومیتی امام علی رحمان و فایبارو حتی دیا سبتی فهمیشه امام علی رحمان میدونه وظیفه چیه امام علی رحمان باید که در غره کدوگاری کنه فهمیدی سخفروکتی دوج رشوت کنه فهمیدی ای اوجا جمع کنه بطره به مسکوه را روی کنه تو فقط سودا کنی فهمیدی وای کار کنه تو سودا کنی انا وظیفه هر دو انا میاد پیستا و بادام بله پیستا کار امام علی رحمان نرشوت کردن پیستا و بادام و دو جوای میکنه کدو را جمع میکنه دونهاش جمع میکنه بطره را روی میکنه تو دو سودا میکنی انا همین وظیفه امام علی رحمان ای زیاد حق نداره امام علی رحمان رحمانوف به پیش اسماعیل به پیش رستم به پیش اوزاده به پیش اخمینه به پیش خلای اتیسما به پیش به پیش سلام علیکم محمد حسن یک در تابلو تکینو نکیه جتا جسی در بزرگ نیست عبدالله بسیار رقص نکو که تماما چی میبرورن دسته وحشه میبروی نفس یکده میبروی بسیار تنس نکو گوش که مردم بنابر گرده بکنید برادر ممکنه گپ زنیم اجازه داریم یک خیلشی مرحبا گپ زنیم شما بزرگ نکنین اکا بزرگ نکنین میشه آرام گپ زنیم اما کسا آرام گپ زنیم بزرگ نکنین بله با نوبت ما گپ زنیم سلام علیکم و رحمت الله و برکاته برادران اهل اسلام و علیکم سلام گپ سوال من با عبدالله تو گفتی که اول شگیریون کنه گوش کنه عبدالله عبدالله گوش کن تو گفتی که بازار کوشانیان چی من بطیه سوال میتونم همین پولی که در بازار کوشانیان جمع میشود همو استینکه مثلا بودکاکوی دارن همو پول به کدوم شرکت میروند در جا استفاده میشن تا همو را به ما پول اول گو که کدوم کوشانیان گجای وای چیه کدوم کوشانیان دیشنبه دیگه تا کوشانیان های 10 تا نیست گوش که اکجا نام چیه نام خیلی دستروش نبردو عثمان خیلی عثمان فرض که عثمان خیلی دستروش نه بله گپ زن موره پیستا و بادام کسبه من محمد امین دیگه او سوال تا نتی گفتی خوب شیدم و یا شش کدام ما ایمان داریم بگی بگو چی گپ ندستی توی اکا یا منو بیست بزرگ کدسی بخدو اگر بگب نپره بچه بگی که از باشم بگو ساک بکر الماز بروش بخدو جرا بزرگ تشکیل کدسیم او آدم پیش از سوال دید باید فکر کنه که مثلا گپ زدن بزرگ کوشانیان چیه در جا چخیله او باید پیش از گفتنش باید فکر کنه که چی میگه من باید سوال دادم در سوال ما جواب نگفت چی با که هم بزرگ کوشانیان خونای در پس بزرگ کوشانیان چی سبب قطعی او را میخیزارونن مثلا من میدونم همه امیورا یکی من میخواستم که همه بفهمم اولای مرغ فروش بعد سومی هم پولی هم با کدوم شرکت میره من خواستم که همو را
پرسم همی ندونیست اما میدونم که به کدوم شرکت میروه. من میگم اینا بازار کشانیان در تاجیکستان چندها تا مرکزی کارگاه سنتر سودای زمانوی عصر 21 ساختگیان. فراموش نکنی عصر 21 زمانه، راههای خوش، بلنیسهای خوش، مکتبای نقص زمانوی 21 عصر 21 بازار کشانیان. بچه کدام عصر 21 میگه که بیمارخانه سویر ندارن؟ عبدالله بیس یک دقیقه بیس تو در بالای سوزه در دست عبدالله محمد امین بازار کشانیان جواب کیم بیا من شونغم نتیم مونه دامن همین اتفید مبگه جواب بگیرم کیموز یک تا گپ زنه نه بچه بزرگ باید که تو کنکریت نه یاسنا کنکریت نه جواب تی ما ایت گوش دارم گوش روش بخشش میپرسم یه بار دیگه سوال تیما جواب شروع تیم بچه همی پدر دفت نمیجا مدر ایره او برای هم مرا بخدو سرویرون میکنه بگی دفت شیره بخدو تاکنه سنتوار نمیجا یا منو ده برادر رو به عبدو تو پیستا گم میزنی هم مرا بیر جدید کنی ده برادر رو ایسی گوش کنی ما ایره سوال میتونم ما برای سوال کور کاگیم تو پیستا گم میزنی در خطلان پیستوی رایون پنجه غفظ کردگی نمیمونن که به خلق بچینه همون چیزا برای منفعت خلق او چیز اورا اوچای رحمان و اوای رحمان و شنوندگی نیست اورا خلق خود شنوندگی چی با که همیره غفظ کردگی نمیمونن که ملت بچینه چی با این سوال ما با تو رحمت با پدر و مادر حوزی من هر گپای به ترتیبی خودت گفتی که ای پدر نه من نگفتم محمد امین من به ناموس میگن نمیچی رحمان و فلان محمد امین پلیتیکا ما هم زبان ما هم دینیم دین اسلام گوش کن والله بالله تعالی قسم میخورم من خدا نخواسته باشه که من در جای تو باشم اگر در جای تو باشم کو من قبول میکنم من به ناموس های فهمیدی تو قهر نکنه چون که تو میگن تو باید اصلاح شای فهمیدی تو باید حق از ناحق باید فرق کنی او رحمان فی تو انشالله و امر خدا یه ماه نیم ویگه موندگه وقتش مطرح نده جوابش قطعی میگم که باید گم بشوه فهمیدی شما فکری گریختن فکری جای فکری ای ملت که ای ملت میخیزه والله قسم تیکت میکنه تو فکری گریختن فکری جای تک تو ایسو گوش که راست ما دای درو نگفته ایستادیم که با چهره همین چوپوسا را قبول که تا که ما بشناسیم شو کیان یا چیان انشالله و امر خدا ما شما را اگر که ما انشالله ما به یگان شک و شبهه ما میگیریم دولت از دست این ظالمو با چی راه نباشه ما میگیریم نه که شما را انشالله که چه خیلی گوسپند در بیرکه میزنن در گوشاش کو شما را ما هم تایمه نمی پیش نمو رحمان و نمو کیپیش دمه برای مدروریم فهمیدی که تو یا چوپلوسی که تو فرزندی خودت بیند بشنوسد که تو چوپلوسی نه که تو کشتیگی من همین رحمان برادری همین دیگه استودیا را کمتر خالی تر که الماس استودیا را کمتر خالی که آدم را کم برادر فکر تا مردم شنیدن گپ زدی برادر دیگری گپ زن اس میکروفون تا بکشو گپ زن سلام علیکم همه کسا من روسی گپ من نمیفهمم یک چیز که محمدین خوبی انشالله کلمه همه کسا برادرو هر کسی که ایرامون رو دفاع میکنه من سلام تو نمیتونم ایرا دانسته بگیرین به خاطر که شما برادروی من نیستین اگر فرزندی پدر من باشه به همین خاطر سلام با برادرای خودم بیاین اینجا را بازار نکنین این عبدالله را بگیم با خدا قسم 100% این مریضه این آدم من نمیدانم ای چی دفاع میکنه که خیلی خلاصی گپ میگیریم مریض سویتو کن اما با چی خاطر سویت کن با خاطر که همون تجهیزات هایی که هم آمدن فرسوده بدن که پلو را دزدگی نخیره ما نکردیم
و یک گفتم گپو این قاعد بار که همه ایامون نورک تا دوشنبه را که همه بکنه این جای جای گفتم گپو گپای این همه گناهگار سیستم رامانو قطعی خودی همون کروب کلان شکی یعنی سگ بچه هاش نمی یک استخونه که دموبین سگو می پرتو کنه و خیلی کو کی بکنه و بخوره یا اینم خیلی مبارزه برده مردم اینم خیلی تباه کرده سیم مردم جرت و کرده سیم مردم گفتم گپو که اینم راهی پول کارکنی خودشون کردگن لیکن جان مردم دوا قدر نداره من همچون یک برادر گفته سم که از دست اینو با دست ظلم اینو من گفتم گپو که تنه تیت و پیت خطی و راهی گریزی کفتگیم یا ایقا که من را عذاب دادگم انشاءالله که با جوابگری میری رسانه روز شمیه و بعد من میبینم من میخندم با همین خاطر این انسان مریضه ایجا را بازار نکنین ایجا فایده نداره او اگر که با آوی زمزم رامانو فبوش و که توزه نمیشه رامانو با خاطر که آنچه که ایون است حاجت با بیان نیست بیاین اکل که گب نزنیم و کم جره و چه نکنیم با خاطر که مسئولیت با سر اموای مسئولیت با سر ساحه برق مسئولیت در سر ساحه مدیسین که حتی در بیمارخانه ها سوید نبود اکا بیو کیرا چی میگه نخوی کیرا او میدونی که بعضی طفلایی که نارسید هستن او را یک دقیقه به سوید موندن میدونی تباه های او را دست دادی و همین خاطر جان انسانیت ای همین نوشیدگیش تا اگر 200 ساله در همین تاجیکستان زندگی کنه باید قدر داشته باشه و باید که یک نفر برای یک نفر ماتم اعلام کنن این 6 نفر یک خانه برآمده در تلویزیون و بخدا رقص بازی این کثافتی همه خیر رفتن بگیره که من درباره گفتم باز میگم که در همون جای سامانی را میکنن رحمانو 5 وقت میرسن مردم نماز میخونن با دپادیت این خدی نماز باشه نمازای عید رو گفتم گپو که ترابیاش خطی بس کنین کجا رفته ما برادرو نکنین بخدا ای با یک منطق هم ندارین گپ هم زدن نمیتونین برآمدین تاجیکستان و پیش آخه برن همون در خانه در همون برامون زنکات زبان یک کدن نمیتونی رزبیرات سکرن نمیتونی میبرن دفت میکنن برم برای من بجای تو باشم والله قسم در افیرم خیلی سلو چی میشی من دیگر رو من نشان نمیدادم تو بیناموساشی عبدالله کی زنت این خیلی لطای کو مابین پوشاکی کدگی کو تو خیلی خبر نداری هر کی که باشه زن تو در خونه مرد هستی که تو آبرو نداری تو با برآمده برزیدی ما که رحمانوف از زدگی گشتگیم تو برآمده اینجا با قطیمون گپ میزنی ما رحمانوف قضیه سیستمش این همون اکروژهش زدگی کشیدگی سر دادگی من اون خیلی که ترانم زنه کرد که ما او را قطعا تا ایودا بدتر میکنیم با همین خاطر قدر ندار تو یا نکتای دعیات نکتابدن تا همین روز تاریخ 3/03/2024 تمام مردم دید تو نبرو رحمانوف هم 32 سال شده است که نکتابدنش تمام مردم میدونه او را نه با آوی زمزم تازه میشه نه با یکم چیز واقعی در پناه خدا باشه اکه الماز افیر بازار نکن بگی مردمی که بسیار سفسطه میگن بخدا را نته ببرو یک وقت نگی ببرو یک آدم یک معلومات دار یک منطق دار یک میفهمدگی را گردن که ما پیش بریم اکه یا وقت گرفته سن اکه الماز وقت گرفته سن سیستم همیه که شما باید خبرهای مهم به سهم مردم نرسانید من شما را گفته سم ایداخی تشکر زیاد برادر عزیز خدا نگهبانت سلامت باشید جان من طرفداری چیزی بفرمو پیشو سلام علیکم بفرمو سلام علیکم و علیکم السلام من همه یک سخن دارم هم در حیران همه دنیا به شیطان نمیشه واقعی همه یک سخن گفتنیم همه عبدالله اومد رفت خیلی به او هم نمیشه واقعی به زیق میشه آدم دنیا هم به او نمیشه و باید گوش کنم نکنه اونم تا اخیره لیکن میبرونینشه خیلی کسرهای بیموره ایستون میبرونینشه مالو این ما 6-7 سال شده همه دیده استم ما اهمیت میتم ایدودی انگیشت آدم ها سیمه رفتیسته ایدودی انگیشت به اون نمیشه و ما هم در حیران این برای کوزنستو های کمر برای همی وقتی در پویزه و لطکو در کمر بود آدی باید دکتر جناب سرچشمش همه برای کمر سعودو برای سویت
پدرش میگیره دیگه کسا میپوشه سودای کمر برو پیش همون دا مالش خواهی رفته سیان این پشگیری کرده سیان ما داو سخنه میگه مالش خواهی تقدیر خدا میگن فقط اینجا خداوند گناهگور کسیان ای بوله او کسیان خداوند گناهگور کسیان فقط خداوند گناهگوره همین را ما یک زیق میشم دا میفهمم زیق میشم اوخی نخو دیده است که بچه سویت نیست باید یک خونه سویت بشه یک پلیتر یکم چیمونی که در وقت شتری نبود یک تا گیس بود نورک یک تا گیس بود در وقت یمی سسیر یک تا گیس بود سویت نمیمورد حاضر 4 تا گیس های سویت موری وابشه نیست های وابشه هم سویت موری خشلو خود میدونی یک تا گیس خریستیان بود خریستیان یک تا گیس بود سویت نمیمورد وقتی شمال زمستان در شمال میشه یک ممکن یک ایبان یا ساعت نمیگذشت یا که نیم ساعت یا که 40 منوت میگذشت ما مسابقه میکردم همون وقتا که سه بود سال 84 85 86 همون سال ما مسابقه انا سویت میشه همون من آیاد نمیبرویم آیاد یک تا گیس بود لیکن سویت نمیمورد اوکی خیلی همون پوچو که باشه سویت نمیبرویم آیاد دیگه سویت بیاره کمبقل دا سویت بتیا خلق نگاه کنه مال نوبتی ای خیلی ها مالش ای گذاشت خیلی باید کم درک فهمیدن در کرای خیلی ناموس در کرای انصاف مردم چکل زندگی میکنن تشکر برادر عزیز فکر نظر دیگرها بگیریم که درباره سوید نبودن آدم ها دودی انگیز میمرن زهرالود میشوند اوکی این عادت شده گوجه ما یک 3-4 سال شده فقط همیشه نیستم همون طرف فقط نیستم این سیمه گذاشت او سیمه گذاشت این سیمه گذاشت فقط اخبار دارم با خدا قسم فقط این در اخبار میگن بعد اخبار با فکرم چند دیگه گذاشته گه ورن نمیگن میدونم پناه میکنن اینطوری خیلی دین عروس 3 کودکیگه گذشتگیه دین عروس 3 کودکیگه باید دینو گذشتگیه اینطوری میشونه که نشون نمیشین اکه انایی گفته که سال 74 ماماش بابیش اومدگی در دودی کمر ماما و بابیش گذشتگی ایمی عبدالله میگه با خدا قسم در اون وقتی سیو سیستر ما بدم ما پاسپورت سیستر دارم توازه پاسپورت سیستر ما پاسپورت ترکی ندارم پاسپورت سیستر ما اومدگی ما تو رفته پاسپورت سیستر دارم تو سیستر ما سیو دارم با خدا قسم در اون وقتی کمر افسرد سودا هم نبود در بازار هم نبود این دروغ میگه این شیطان های این همه لیسه که یون احمد نده با خدا قسم ما این وقتا اوتری کمر ایتری سودا نبود وجود داشت فقط این در لاتکه و پاییزای کهنه و ساله 100 سال پیش بود همه در استفاده میبردن با کوزیسو ما این کمر نبود ایتری سودا این نو ما شنیم یک 4-5 سال سیمه و رفته ما هم در حیال میشم زیق میشم اوکی نخواهی انشالله که خوب میشه رحمان فهمی برایم کریپیز نی دیگه اوکی آیا جهاد خوب ایده آیا جهاد چلی شیطان هم با همه قطعی همون چیزاش هم خوب ایده باید باشم در این بین نباشه اینطوری تا وقتی که سیمه میره واکو بعد درگه حس میکنن اینطوری درگه حس نمیکنن وقتی که در تنت سوزن میزنن کو بعد درد حس میکنی ولی در تنش سوزن زدگی نیست یعنی سوزن که زنن بعد حس میکنن بایو بله تشکر برادر عزیز مال تشکر نگهبانت خب برادر عزیز یک گپ دارم بفرما سلام علیکم خب نیست لیچنا سلام علیکم این آواز ما دوباره میاد خب کویبش سلام علیکم و علیکم سلام بفرمایید اکه خیلی سوزه که سلامت خوبه تشکر
بله بفرمایید. دبورا چی گپ زنم اکا؟ گپ درباره همین آدم‌های مردگی و سوید نبودن. چی فکر داری رحمانوف گناهگاره در هم مردن یا اون 6 نفر یا که نه؟ سیاست خیرتمندانه که چی دیگه میگویش؟ شهیدای مظلوم میگم، شهیدای مظلوم. برادر نگاه که یک سکون ممکن که هوایی طرفدار همین مخالفان هم نبودن، ممکن که هر روز این ما را حقارت میکردن. اینا خدا خودش والله اعلی خودش میدونه، ممکن طرفدار امام علی رحمه بودن، نه که امروز در مصیبتی و یا ما خستیم طرفدار همو بیچاره‌ها کرسودیم. همین این چاپلوسا در مصیبت مردم هر چند که ممکن طرفدار هوایی بودن همین انسان ها، نه که ما را قبول نداشتن، نه که با از هوایی رو میگردونن، میگن که نه اینجا قضای الهی بود، اینجا خداوند مینواده، اینجا قضا و قدر و تقدیر هست. امام علی رحمان هیچی در اینجا کاردار نیست. وقتی سوالش میتی برادری خود که ماشین زد که مرد، همین برادری چرا باید که همون ماشین زدگی همون راننده البته باید که به جوابگاری کشیده، برای که این مصیبت حالی به خونه هر کدوم اینا اومدگی نیست. وقتی که بیان بعد میفهمن اینو. بله. خب برادران گرامی قدر مبارز، سلام علیکم. الماس جان برادر سلام علیکم. اکه محمد جان سلام علیکم. من اوقات شما گپ زدم. ما یک خواهش داریم برادر جان که همین برنامه ما برنامه سیاسی اینجا باید کسانی بدروین که اینجا آدمایی که آینده وطن سازن اینجا را ما خواهش میکنیم که با باغ حیوانات باید تبدیل نکنیم. ما را جوان تماشا داره یک عبدالله گرنگ در آورده کو ما شما خواهش میکنم برادر جان او سالم نیست، او بیماره، او را بلاکش که بره و یا که اگر یا که با دیوانگی داشته باشه نزد خانه ما در کراش یک کوبتاش میگن بیای همونجا بدروید نفقش در گردن ما نگاش میکنن. خدا زده برام شرمنده. نه برادر مبارز میگه که وای باید که بدروید، حتما وای باید بدروید و چهره امام علی رحمه را نشون میده، نه که سوال سیاسیش نتیه وای، برای که وای هیچ اطلاعات نداره درباره سیاست. وای فقط همین مونش که بدروید همین یک کلمه بگه تاجیکستان با پیش تمام ای قضیات نه وای یک سوالش هم نتیه. بله. او اول درآمدش در برادر جان درآمد کو چهره رحمانوف ایشان داد، ما لیتسو رحمانوف سیاست رحمانوف در روی عمو دیدیم. بله سخن شما درست است. بگذار هر روز نشونش بده، بگذار به جهانیان نشون بده که کی امام علی رحمان کی طرفدار شد. حاجی برادر عزیز یک چی میگم، یک واقعه گذشت که ما در تیک تاک بودیم، یک سال پیشتر در تیک تاک من افیر میکردم، یک نفر بر اومد دشنام کرد، تحقیر کرد، پیستولت نشون داد، بسیاری بعد او گرشت کرد. من همون انسان در بارش زیافلینی کردم. امروز همون آدم بردن $10,000 گرفتن، همه خزدگیشان که همون آدم دیگه گپ زدن نمیتونه، بیمار شدگی. شما باور میکنی؟ حکومت برده زدهش $10,000 با گرفته، همون آدم دیگه نه در تیک تاک میبره نه در یگان جو. دو کس بدن اکاو داده بچه امکی بدن. حاضی هر دیوه در تیک تاک ابسلیوت نیست. یک 3 ماه اخیر وابشه نیستن. حکومت نبینید که در طرفدارایی که رحمانوف وای طرفداری میکرد، نه که وای برآمد من دشنام کرد، تحقیر کرد. من در شناسم زنگ زدم گفتم که اگر شما میخواهید که ما مخالفین بر بگردیم بر وطن، او آدم میگه که اگر قدم انسانی که الماس میاره و میبخشه و الماس در تاجیکستان خوب زندگی میکنه، من اون انسان فالو میکنم. من که بیاوه و نگیره. خیلی سوال بسیارم علمون برادر نه. میخوام بر بگردم. وقتی که یک انسان طرفدار رحمانوف میبره میگه که کسی که طرف میبخشه من اون فالو میکنم، حکومت در کذب بکنه که واقعا دموکراسی یا اون کس در پای من خور نمیزنه، اون کس اون کارم نمیکنه، میگردم یا یکان مشکلی نیست. نه که شما یک آدمی که طرفداری شما میکرد برده $10,000 گرفته و زدش گنگ شدگی گنگ آدمی گبزن بود، هم خب برو گب میزد. نمی عبدالله را این تاجیکستان برا پرابلمش میکنن دیگه، ای گبزنی میمونه. یا عبدالله چهرهش دیگه او بچه که صورتش در من هست زنده قطعی من خیلی گبزنگی نیست، تنها صورت چه من ایمون لیچکاش بگیم یافتم
одноклассника ай контакт айминош ба дигар суратош ҳама паҳм кардам дар ҳамин барномаҳо се чоп хоҳин кист ҳамҷо сурати адибек ҳам шох мондагима ҳамон бачаҳо ҳастанд дикасанд ishqilib ki ҳамон одамо ай гап мондагиам оли абдуллоам интизор бош кардам ай гап мемунӣ хоб иҷа гапа зиёд кардам бародар Алмазҷон як хоҳиш дорам худо ровии барномаи бародарҷон дар ин барнома як қонуне бигзор ки 2 дақиқа вақт бите касе ки қабул мекунад мисол равшанфикроша гӯш мекунем қабул мекунем касе ки нест қатъи мо ҳафташ намекунем бояд мо иҷо оянда як касеро гӯш кунем ки ақлу фаросат дошта боша сухандаи ӯро бигирем мо оянда ватансозем бо шумо саг ҳайвонша як тараф ки 2 дақиқа вақт шуде худо нигаҳбон тамом худо нигаҳбон хоб ҳам хеле минем хоб инҷа 4-1 салом алейкум алейкум aka Muhammad Amin salom alaykum aka Abdukhalil salom alaykum aka hami Jamshed kijoda Jamshed nadravardin aka bale chiki ham Jamshed ham khudmu Jamshed gofta sudin hamra da'vat kinem biya oxi ham miyoya tam gijoya va da safar edek joya dami در خانه باشه و انیق میبروی صحبت میکنم یادش کردیم به خدا که برارش گوزن و خیاه باشه و خیلی مقصد رنگ اینه کیه که نه عبدالله رنگی عبدالله شد چند و چی میکنه یعنی ما میکنه و لوز اینو را میدونم لوز یارد به حد هم 1971 میگه گوش کمره فهمیدی 1971 قطعی گام میزنه به حدیبت ساز گام میزنه ده خیلی الله نگهبان تون هم را دعوت که بیا هم برنامه دقلان یا بدرویت سخن کنه تمام گپ نیست خدا نگهبان الله نگهبان دکه خدا نگهبان خب اینجا کی بود محمود سلام علیکم السلام علیکم بار دیگر برادر الماس برادر محمد کمی همین درباره برق میگفتم بله بفرمایید برادر مثلا امروز رسیدم بعضی وقت همین سوید یا گاز یا آب همینجا هم مثلا خوشم پیشی که اعلام میکنه رادیوم ده یا در پادیز نرسه ایمونه که با کدام سبب کدام روز اساتی چند توسطی چند همین سبباش که نرسه ایمونه یعنی که توجیکسون موند این لیمیتی برق خودش یک جنایت چی وقتی خوان سویت میتیان چی وقتی خوان نمیتیان مثلا یک در محل ما یک این سولو 8 سال پیش بود همین یک گودام همین با عصبی به همین خیلی دید که سویت نیست میدوند که صوتی 5 در میگرونن لیکن با وقت دودن ساعت 3 دودن که سویت همین درست کردی سویت دوده بودن که سویت زده کش مرد همین برادری که در دوشنبه 6 کس شهید شدن همین هم این خودش این یک جنایت اگر مثلا همین پیشی که اعلام میکردن که در همین شهر دوشنبه در همین نوحیه ها چیزلوی فلان تو چیزلوی فلان برق نمیشه اساتی چند هم ممکن است که برادر پیشی که غمش میخودی و خونی پیشی پدر و مادرش یا پیشی که یگون چیز خونش پیشی که همین تیار میکرد برای فکری خود کوشه کرد همه نمیدونن یک سوین میمرد با سوین میتید تا حاضر همین قریب 20 سال باز همین رژیم لیمیت باشد این خودش یک جنایت برادر باید پیشی که اعلام میکردن صوتی چند اسودی چند گجا میمرد اینی ما چی وقتی خواهم میتین چی وقتی خواهم میکشن این خودش یک جنایتی کشود روشن برادر بله خیلی برادر رو در امان خدا باشیدم بله خدا برادر محمد آوازش گران که چی گفته سودا صدای کسی قطعی انشالله که میگم که این جنایت هم متیشتر جنایت هم فراتر این عمل تروریستی است برای که با میگم که در قشلاق جایها اگر این عمل میشین ما جیره جنایت میشمردیم وقتی که در بلند آشیانه ها در درون شهر دوشنبه این عمل بوده مردم تیوری ندارد این عمل تروریستی است این نقطه نظر من این البته برادر 100% من به تو روزه هستم باید پیشی که میگفتم مردم باید پیشی که تیابیشون میدیدن که هم میدونن که
مثلا اشیسلی یکم تو دهم سوی نمیشه اسوتی چند توصیه پیشی که همه تیارش میبینن این به اوگاهی میکشن خودش یک جنایت برادر با به اوگاهی در میگرونه اینم جنایت برادر مثلا من میخیزم که اگون خونم اگون سمش صوف کرده میسم همین وقت سراز با سویل میتیم اینجا نخواه یک حدیثی نخوشی شدنش مگی خود جنایت نیست مگر برادر چاپلوسا باشن چی میگن میگن تقدیر به سوی زدش مرد ای برادر ما توجیکان مردم همیشه ایمان ما ضعیف شده است که در تمام شبکه‌ها میبینم در داخل تاجیکستان تنها زنها شکایت میکنن یگان مرد رو ندیدم که همین برادر همین شکایت کرده باشن یک تاشم میبینم من گفتم خیرت همین شکایت کرده است کن با همین شکایت نیست نبرد بسوی ما سنگ زاسو شو نوشکری میکنتون درباره مسئله باغ گاف زدم من گفتم خیره مرد کرده با همین بینم دیگه خیلی نبرد مو سنگ میزنم موی برادر فقط میبینم در شبکه‌های همین اینترنتی تنها زنها شکایت دارن بله البته برادر تشکر زیاد برادر محمود در استودیو هم بگیریم خب دوشنبه سلام علیکم دوشنبه سلام علیکم بفرمو سلام علیکم دوشنبه بفرمو دوشنبه یه بار دیگه نمتا میگم بعد عبدالله رو میارم اگر گپ نزنی خیلی آدم رو بلاک بینید جنون خلاص میشه سیراج جنون داشته سیراج بلاک شدی خب برادران گرامی قدر خواهش همینه که برنامه ما را دستگیری بکنه برادرای عزیز بمونه لایکاتونه آبونه شوه کسانی که آبونه شدگی نیست اگر برنامه ما 1000 لایک بگیره ما دوام میتیم اگر نه در 3 ساعت خداحافظی میکنیم خب اون عبدالله بیان السلام علیکم به و اتر گفزنی اوستا گفزن که خونه حیات نکنن میلی اوستا اپا جانی من گو اپا ایدیگلم کو شنیده سه منا سوال داد که اسپاردا چی ده گرانیتسا ده هم وطنای ما ایدنیا هلاک شدن و محمد امین نمیمونه گفزنی من جواب میدم اوستا گفزن فقط که حیات نکنن هم وطن ما آیا سرزمین محمد امین اسپاردا همسایه‌های ما قرغیزبان ها به آدابی کردن جنگ و یا سر کردن برادرو هموطنو من جنگ خواه نیستم محمد امین جان عبدالخلیل جان من جنگ خواه نیستم خون در قرآن یک خونی آدم ای زمین ریزه میدونی 100,000 آدم کشتگی و پتسان من تیکو جدد دارم رحمانو و اوزاده اسماعیل تخمینه رستم خاله عزیزمو و پیش تاجیکستان آباد کنه شریفو و پیش شریف اکه ما هم خیلیم بجورم من تیا دوست میدارمونه که ما نیچیه باید باشیم هر دی ما نیچیه ایم او دفعه گفتی که شریف در افیر رحمان و ایرنگ هر دی خودمون بیزور رای گفتی که نیکی عبود کرده که مردک عبود کرده که شریفو نامی من عبدالله شریفو من های مردک عبود کرده چکا کنم مخی های رهوی فرو کرده برای ما اکه بیس اکه رهو رو عبود کرده من دیست شریف آدمی مرد که من همدردی بیان میکنم شریفو جان 50 سال پیش سال 74 مامای من خطی دختری امکیم 5 ساله بود ای کلوب دوشنبه اومدگه نویه و
لنت که بود این نهایه بعد کشونی اون بزرگ میدونی مامای من ای کمر ای دنیا گذشتگیه مشکل یا دقیقه دم تبگی مرده کلام کم تختار ما او بروت یک کم دیدی معلومات برادر عزیز سلام علیکم و رحمت الله و برکاته امیدوارم که شما را خوب باشین مردمی که در استریم برادر الماس تماشا دارین کامنت‌های خوب برادر از دوستان دستگیری کنیم برادر الماس هم می‌خوایم که امروز در برنامه برادر الماس یک کمی صحبت داشته باشیم برای که در راه هستیم وقت مکمل ان شاء الله برادر الماس که ما را درک میکنه تشکر زیاد عبدالله برادر عزیز همین ما بگم بود که اگر 100 رنگ توری ای رحمانوف دفاعگر بیا من میدونم که همین 4 تا مبارز بیا اگر شپلاقی بزنه گریه میکنی تو به گپ به هیچ دو افیر گیره کردی برای همین برادر عزیز ما در میدان مبارزه گریونچکورا گریه میکنه نغز نمیبینیم خب مردش و گریه نمیکنه ظالم اگر وقتی که میبینم من برای تو اگر ظالم باشم ببینیم ما ببینم گریه ایتم ما سلاب استرس استفاده میبرم رحمان گریه ما برای مادر خراب که امینود اکا برای مادر خودت گیره که مالش برای زن برای فرزند گیره که نمیتونم خواهر و فرزندی تیه من یا امینود خواب گپ نزد وقت گپ زنی یا گوش یا گپ زنی یاد بگی گپ زدن من نمیام پیش تربیت کنم یا که رحمانوف که تنها سطر و سیاپوشی و کرکونه تقلید کردن با فرهنگ بدونه بگونه نشانه بوفیت دانی زن و دختران ما نیست. یک برادر عزیز راهبر کشور با تمام زن و خواهر مادر وظایفای ما تحقیر کرده اگه ایرا در اینترنت امروز الماس میتونم بگونه گوش که تو میدونی که امروز سینما زبان درست 6 متر گپ میزنی خطر رو صفحه سیاه میکنی هر دم پیش خداوند میرم همون ظالمه که خطاب کرد مادر من تر خواهر یک برادر زن یا برادر گفت گمراه های فهمیدی افت نداره آبرو نداره باید حجاب نکنه در پیش خدا چی جواب میدی برادر عزیز میفهمی پات کردم بگی گپ تا بزنه او اختیار داره تو آزاد در حیات برادر عزیز اما همین را بدون که مردم امروز بالا نفرت کسای میفهمی برادر عبدالله ظالمای والله بلا تعالی قسم رحمانوف ظالمای فراموش نکن نیم صد که میزنی برادر عزیز خیلی حکومتو میلیون تا شما نرفتن چی در کار همیشه برخت ما مردم دشمن میکنی چی در کار اکا خودت مرده و او درو افیر زن تو یا شفلوق زد خیز نایبین مردم برو کرد ایزو نمیکشی هم میگه اپام بده زن نبود فایروت زن تقاطی اپا دکازت هر هر کمجا فایروت کرد شبیو گیرون که میکروفون شد دک زنت بود دکازت فایروت کرد برنامه الله هم بده زنم در تاجیکستان شریف برنامه الله زنم در تاجیکستان کیف کردی دکازت برنامه الله در تاجیکستان نخو شریف پسند تو من باور نکنی پسند من تو باور میکنی دکازت که چیا کی همون زنت نبود ما شپلاق زد تلفن گرفت برد کرد میزنن ما اپای انیا و با اول میبیا با تیوخ سر میکنه بعد افیر میمرد مون اونجا من خلای زیرامو دارم پگا اونجا میمونی یکا گوش که مردک گوش که دیدی تومت گوش که در میدان گوش که به تهمت چیه که 30 سال رحمان مردم تهمت کسه پت نکه یک گپ نگم در میدان مبارزه زنک اگر بوله مردک در کنترلی روشاروکی کنترل کنه کو مردن اون مردک بالا میسته زندگی که در زمین داره فهمیدی چرا چیکارت که زنت یا شپلا زد که واجب بریم در بین مردک چیکار میکنم زنت سلام پیغام خواهر اپای همینجا که من مشرف جمشید یک از مخالفای بگم 10 سال سابق داشته در راه مقدسی که برادرای ما رو بعدن که اومدیم خواهر اپای کو دست مچک میکنم که خیلی با خیلی دیوس بیناموس شوهر بی عقل زندگی داری تو خواهر ما اپای ما با خدا قسم شو طرف که عاقبت سر خچه میخره مردم وقتی خدا نگهبانی آمد با امید سربلندی سرنگونی رحمان ما در روم وقتم کمای خدا نگهبانه خدا نگهبانه داده سلام علیکم برادر وطن بفرمایید سلام علیکم و رحمت الله و برکاته و شما و تماشاگران شما آوازم خوبه بله بفرمایید گذاشتی عبدالله گذاشتی عبدالله را بیامونش که باور که با هم جنگ میشه واسه این چند چیزش میگوی کو این دمینه گپ میزنه فهمیدی نمیمونه که گپ بزنی نه بیا ما خاطر صحبت کنم یک گیرون کار میکنم عبدالله گپ بزنن گپ یکم گوش کو بعد کوتاه جواب ده بو گپ ما تمام کردم ته گپ زن که ما تر غم نتیم ته مورا
احترام میکنه شریف شریف من احترام میکنه حرمت میکنه بله به عبدالله خوبی سلامتی خوبه برادر میشوه که عزت الله جان میشوه شکر امیدوارم خوب سلامت هستی رحمت به پدر و مادرت هزار رحمت همه هر یک شهروندی ما اگر سوق سلامت در بجای باشه نباشه ما خرسند هستیم او رحمت انیم خیلی تربیه کنی نمیشوه که شما ما یا چوپلوس میگه بعد میگه خیلی تربیه عزت الله خیلی تربیه در کار نیست الله عمرت را دراز کنه و فرزندات را دراز کنه برادر بعد گوش کن مرا عبدالله برادر اکمال دسته یک سخن گم گوش کن گیرانش کن من گیرانش کن ریویوت نکی میکروفون تا میکشم باز زیغ میشه عبدالله من گپ میزنم تو گوش کن برادر دوستی عزیز امروز همه ما همه مبارزه هر کس که درد دل ایران جمعی وطن گپ میزنه با فایده شما گپ میزنیم با فایده هر یک شهروند گپ میزنیم و در کنستیتوسیون جمهوری تاجیکستان حق داده که ما صحبت کنیم برادر عزیز فهمیدی عبدالله برای همین ما باید گپ زدن یاد بگیریم باید از مشکلاتی که در روی داخل میشه و در بیرون داخل میشه باید ما همیو را گپ زنیم و حل کرده شود میفهمید همین مصیبتی که امروز دست به سویتی اومد 30 سال شد همین مصیبت ها رفته است دم به دم پیش همین مصیبت ها را برای چی پیش گرفته نمیشود این همین روز ایخیستور 4 تا کودک با نابالغ مردگی 4 تا کودک ایخنکی مرده این خیستور خوزی عبدالله خوزی نوار شرابان کردن 4 کودک دیگه مرده عبدالله عزت الله جان تقدیر الهی برادر باری رحمانت نکنه تقدیر الهی باری رحمانت نکن عبدالله دست همچون شهروند تو میتونی طلب کنیم بچه عبدالله ولی بس ولی ما رحمان فایده هنی ماشی نگیدی عبدالله ما خطیب گیران کسی اقرار نکه مطرقو در دهن یو تقدیر من بزنم ای پدر میگم پدر کبروی جا مرده که گردم وای سوی چکشتن زیق شید همه آدم و فکر ما خورد کرد وای مرا خورد کرد سوالو چهرم من همه خواست گفتنی بودم که همچون شهروند باید طلب کنم همین روز با 4 تا کودک دیگه مردگیه باید طلب کنم اگه نمیتونه که رحمانوف دفاع کرده گواه که بولی رحمانوف برای حکومت طلب کنم استغفرالله ببخش برادرها اگه مادرها تماشا دارن برادرها تماشا دارن و ما را دشنام کرد نگاه کنه که ایو جایی دشنام کرد دیگه یارا که عبدالخلیل قبول شونه که دیگه همه عبدالله را بخش قبول نکنی طرز گپ زدن هم نمیتونه یکم گو پو زدگی باتون کشتگی هست در مصیبت خودش برای من کشتگیری هم حکومت کرده دیگه قطعی نمیدونم عصبانی میشم وقتی یک کس من اقرار میکنم من باید اقرارش کنم بخشش برادرایی که تماشا دارن همینجا بسیار وقت همین دشنام نکنه میگم که در عصب خراب میرسونم یاد نیست مشکل نیست بعد برای همین مصیبتی که اومدگی گناهگار کی است گناهگار همین یک اویله است اثر قدرت یک اویله است همین اویله و همین تاجیکستان گرفته نه تونسته است همین کاری که مثال بگوییم که پیش بردن تونسته است همین چیزا رو برای پیش بردن سواد عقل در کنه برادر از ما خاص کنیم که باشه در قلعه همینا میوه برای که همین رئیس شهر رستم پرزیدنت رحمانوف او دخترش کارگری وزبین یا دختر دیگهش در انگلیا پاسو لبو جنایی که میشوه همینا هم کلان تراش باید وقتی که ایوده کار نمیبره باید به استعفا بره با یک آدم دیگه بیه اخی اینا مناپولیا کردگی بعدا میگن که شما چرا میگه از اینو طلب میکنی فقط رحمانوف میگه وقتی که رحمانوف میگیم اویله رحمانوف میگیم همونه اگه سر قدرت بله با مردم شریف تاجیکستان گفتنی هستم همین روز دیگه از خیستور با 4 کودک دیگه مردگی اونجا ولی نوروش ممکن پگا با پارتویان و توکای ما مثال در دیدن جدیل شما گپ میزنیم شما این برای رویشت گپ زنه برای گپ زنه حق حقوقتون دفاع کنی یگون کسی جا تروریست نیست و دمکش نیست چیست برومده از حق حقوقتون دفاع کنی
токай аъзоҳои ҳақуқи худтон дифоъ мекунад ё инаи масалан ҷамшед ё бародарои дигар токай ё зиндагии худшона дар хатар мемонад. ҳама каса сарҷам шавед, бугӯед гап занед, аз ҳақуқи худтон дифоъ кунед, на фақат аз дурун, фақат аз берунам. ин ҳамин ҳафта дар дохили Москва чанд бачаи тоҷика корча задам. Як аз худша оз кашида мегӯяд бачаи дигар, уна дар шабакаҳои иҷтимоӣ биромад. Дар уҷа мусибат, ёвон дар гирифтеста, на пожарник кишидора, на пожарник ов надора мегӯянд, ёвон дар гирифтеста. Тамоми магазини Агроинвестбанк ҳама дар гирифтеста. Душанбе домо дар гирифтестанд, адесветия кӯдакон мурдестанд. барои чӣ ин мусибатҳо меояд ҳал карда пешакӣ наметавонад? ё худшон ҳамин мефорад ки ин мусибатҳо биёрад тои сари мардум. барои ин мусибат ки набиёяд бояд пешакӣ ҳамавақт пайгирӣ кардан дар кор аст. Масалан барои ақл дар кор аст, савод дар кор аст. ҳамо ҳавосанҷакҳое ки мебуранд ҳавоашонро мегӯянд чита пешакӣ ҳаворо нафтанд ки химикӣ мешавад, пешгирӣ кардан дар кор аст. Масалан захира кардан дар кор аст, ё кумурошона дар тиҷорат мемонанд, ё электроприборое ки аз Китой овардагиянд ҳаморо тиҷорат карда фурӯхтаниянд. бисёр овозҳо ё ақиқат далел ки нест гуфта намешавад. Аксарият чӣ мегӯяд ки бисёр техника дар овардагия мегӯяд, бояд онро ба савдо фурӯшад, бояд кумуроро бифурӯшанд. барои техника дар оварданшон одама мекушану азоб метиҳану зиёр бошад, бояд ба ҷавобгарӣ кашида шавад. Рустами Умалӣ суратҳое ки ҳозир бироварданд дар шабакаҳои иҷтимоӣ, ҳадиақал ҳамун як бор то ҳамун 5 метрак айраqa дур бура модари тоҷик барф тоза кардааст. як мошин тафурӯд 4 та трактори вай мешавад, барфтозакунак мешавад. ин ҳам барфҳо Тоҷикистон як мошинша бифурӯшанд 4 та барфтозакунак мешавад. модари тоҷика мегирад, праваш метиҳад, худаш ҳамн барфҳоро мошин ҳай карда тоза мекунад. шарт нест ки телоподкои пластмассиро битишонад, модари тоҷик айсарто бекара барф тоза кунад, тротуар тоза кунад. изона ки дар асри 21 ба худо якаш мебирояд ҳамин тарафдорӣ мекунад, не ки баъд мебинем мегӯяд ки модари тоҷик барф дасту 4 соат тоза кардааст, мега хавай коша. Коша то як трактор гибитиша, праваша мегири метиша, тамом ёдиш метиҳад, як ҳафта практика мегузара, кор мекунад. ҳамин олмондам ҳамин хела як занака практика ҳамин трактор гирифтага, ҳамаш ҳаминҷа зимистон барф борида буд, занако дар дури мошин гарма кард, кор кардастиям, барф тоза мекунад дар дури мошин трактор. барои хелеш бояд ҳамавақт бисёр маҳсулот харидан дар кор аст. пул тратиш мекунед ки баъд ӯ барфҳо набошад. як бировардан аксоша гирифтан дар пеши ман, худаш раҳгум зада, бечора намедонад дар куҷо чӣ бигӯяд. ман дар чӣ ҳайрон мешавам ки Рустами Умалӣ дар тарма буд ки мардум ҳавай дифоъ карданд, ё ки Рустами Умалӣ кӯч доданд. чӣ буд ки ина бирмадан тарафдории Рустами Умалӣ? манам чиза намефаҳмам. пештар як одам дар бораи як одам митинг мекарданд ки одама ноҳақ куштанд ё ки зиндонаш карданд, ягон кор карданд, мардум ба эътироз мебурмаданд. ино биромаданд сурати раҳмон фақати Рустам гирифтиянд дар қади кӯчаҳо. ман намедонам ки ин мардуми мо то кай суратҳои одамои зиндаро мегиранд. ин табақа ба ҳамин фақат чоплисӣ моняхеша, фақат биён билесанд тамом, барое ки зиндагишон хуб шавад. манам қадар ай хе бигирем ку ҳам 3-4 касе зиндагиша хуб мекунад, а дигарош ҳозир ҳамин Тоҷикистон ҳамин хешидага кадоме ки пишти Раҳмоновай ҳамун 3-4 касе ҳастанд, пишти ҳамоя зиндагиш хуб аст. 8 миллион 9 миллион дига мардум капаш сухтагӣ аст. нам қадар ҷинояткор бисёр шидага. бародари азиз СС ку салом алайкум. СС бо як борга узр мепурсим ай бародароне ки тамошо доранд. ай бародароне ки тамошо доранд, ман камтар дашнум кардам аминҷа. ай шумо бародаро ки ӯ ақорат кардагин ӯ мардак боша мебуромад қатима рӯпарӯ гап мезанед. ай бародаре ки тамошо мекунанд узрпурсӣ мекунам. бахшиш бародаро. ҳамчун муборис бояд мо даҳалона рафтор накунем. мо ҳамавақт бояд тарафи хубмонро нишон диҳем ки ояндаи миллат мо ҳастем. агар ход дар сари қудрат ҳам набошем, не ки мо бояд ҳамин ояндада ақорат ҳамин вазбиниёро бояд аз байн барем. Иззатуллоҷон бахшиш Иззатулло ақорат кард бу мардаке буд, ман хонаи тира меондак ҷо зиндагонӣ мекунӣ ту чӣ тамара ақорат кард бача? 10,000 бор, 1 миллион бор, 10 миллион
ай Тоҷикистон, ай шаҳрвандои Тоҷикистон, ман бахшиш мепурсам. Ман дар гостиницаам будам, шахсое ҳастанд ки ман дар Москваям, ман қати шумо суҳбат мекунам, мегӯянд ки ё душмани миллатан намечиянд, ё дашном ку. Ман мегӯям дашном на ки ё одаман, ё просто муборизан, мухолифан, ё гапи ҳақам доранд. Диди ҳақам доре, Иззатлома чоплус нестам. Гапои ҳақам доре, не ки ҳақа ба позициятон безебай. ҳақа ба безеб рӯй мекунем. ҳамчун шаҳрванд нигоҳ кун Абдулло, мо нигоҳ кун, ҳамчун шаҳрванд мо ҳақ дорем гап задан. Конечно. О, конечно. Конечно. Абдулло, ҳамчун шаҳрванд, то ман инами Абдулло 3 нафар истодагим, боз аз ҳукумати Тоҷикистон талаб мекунем ки тезтар корора дида бароянд, ки бо ҳамин коро аз ина бисёртар нашавад. Масалан, талаб мекунем, марам талаб мекунӣ, якум ту шуруъ талаб кунӣ ки ҳамин мусибатҳо бисёр шидаистай рӯзто рӯз, ҳозир дар ҳамин ҳолат ёвон дар гирифтаистай, тамоми магазинҳо ёвон дачиво дар гирифтаистай. 4 та истеъмол шуд иш ҳашт талаб мекунӣ тамоми Тоҷикистон. Абдулло, биё ту ҳамчун шаҳрванд талаб кун аз ҳукумати Тоҷикистон ки бояд ҳамин коро тест баррасӣ шавад. Ту талаб кун, ҳамчун шаҳрванд ту бояд талаб кунӣ. Шуна талаб кун ки муҳтарам Шариф Эмомалӣ Раҳмонов илтимос чизе мекунӣ, талаб кун. Ту талаб кун, баъд ҳамаи мо талаб мекунем, гап мезанем. Бечора ҳамо Раҳмонова қати Рустам кор кардистанд. Дина дидам Рустама дар тай барф дар байни шаҳр анемихе дар тай барф ӯ раисора вай қатор кардагӣ сиёсат дора. Чӣ меге дига? Абдулло нигоҳ кун. Як чиз акс аст. Ҳамде акс сурат гирифтан. Ҳамун ҷадидагӣ ки ягон шаҳрванд кати гап занад. Фақат гап занад. Ҳамун ягон шаҳрванди Тоҷикистон рафта савол дода бошад. Ай бегарзи ҳамун костюмби. Вай худаш намедонад чӣ кор кардистай Рустам. Бумода аксеш гирифтан. Чӣ бугум, чӣ нагум. Як шаҳрванд кати барои дарди ранҷи азоби шаҳрванд расидан. Хонума, извини, пожалуйста. Да, ҳамсоям татар кай духтари наза хонума ном. Кто? Узбечка? Нет, конечно. Кто? Я из Дагестана. С Дагестана она. С Дагестана моя соседка. Говорит, что потише говори. Хороший. Супер. Ман Абдулло тра чанд боршид мегӯям ки оста гапзан ки ҳаят накунанд ба амеди баромадкиниёт да кӯча намонӣ бо. Иззатоллоҷон, Абдухалилҷон иҷада шахсиёе ҳастанд ки мисол шуморо намехоҳанд. Шумо гап мезанам мегӯянд дашномаш ки ман мегӯям девонаӣ. Ман нахоҳӣ Иззатулло ки Абдухалил ай модар ай хоҳараш ман мурданам беҳай ки я шахса ман дашном кунам ё гум ту даюс ту беномус. Ман мурданам, ман касалам. Ман касалам бошам, ман дифоъ мекунам ай ватан ма дӯст медорам, ай зебо. Иззатулло 50 сол пеш соли 1974 ай куло падари ман омадагӣ модарша момама овардагӣ да Душанбе ай худи ки мурдагӣ мома. Иззатулло 50 сол пеш қати духтари амаким 5 сола будагӣ. Иша чӣ мегӣ? Бори Горбачов кунам? Бори Брежнев кунем? Абдулло, ту замони қафура гап назан, замони ҳозирара гап зан. ҳамдарди баён. Иззатулло ҷой ва ё медони худованд Рабиул Оламин, худованди меҳрубон медона ҷой ва ё ҳама монда ҷой ва ё худованд худаш медона куҷо дай. Амон ҷой ва ё Фирдавси аъло, ҷой ва 6 шаҳид Фирдавси аъло дай. Фаромӯш накунед. ҷой ва 6 одам Фирдавси аъло дай. ҳати пайғамбарама ё Иззатулло. ҳамин бачара ҳай менам барои дард гапзаниёш бра Абдуллоҷон дар та садқа бра ховра ки ба худо бо ҳам квартира ҳайд менада ҳам 40 градуси хунукӣ бо проблема меша. оиди ки ҳамин бача гуфтааст ки Рустам Эмомалӣ биромад дабад Абдулхалил барои мусибати мардум расидан, барои дарди мардум расидан бояд қати мардум гап зананд. Қати ӯ костюмро пӯшидагӣ гап назананд. Қати одамое ки дар пеш истодагиан акс гирифтан ку бояд буроя қати да мардум кати гап занад. Чӣ мушкиле дорӣ? Пеши таги дом равад. Чӣ мушкиле? Чӣ гап шид? Об надорам, свет надорам, 15 лифт кор наметонам, об кашида наметонам. Анаихе бояд қати мардум гап занад ки ба дарди мардум барасад.
او 4 تا کاستوم برو کشکن دم برو وارده خودش دم بونشو رحم زده در طور برفه نمیدونه خوخ استگیره کف سایت کیف صفو گشتگی اما عکس نمیتونی مونده همو را بینه یا برای مردم خودش همو دلیل تگی پوچه برف شده ما باز گفتنیم سرت خوبه ماشینش هم رستم امامعلی باید ماشینش فروشه باید نه فقط در دور داخل تاجیکستان در همه منطقه تاجیکستان یا تایی اکسکاواتور یا تایی برف‌تازه‌کنک باید داده شود تمام مردم باید همه طلب کنند ماشینش فروشه ماشینی که ای دولت ای پول ملت خریده برای هر یک منطقه تاجیکستان یک تایی اکسکاواتور برف‌تازه‌کنک برف اوکنک برف را تازه کردن در هر منطقه توفه کنه بعدن دیوم اگر انشالله که حکومت عوض شد همه چی میشه فراموش نکنید همه هم خیلی طلب میکنیم و ماشین کتی در کار نیست اگر هم دولتی دولت بشه دولت خودش ماشین میته یک دونه کلان ملان در کار نیستن باندیتو در کار نیستن 7-8 تا ماشین بریگاد در کار نیستن خود نشانتی در کار نیستن 8 میلیون 8.9 میلیون داوجا گشنگیر مردستان تو بریگاد که بگه خود نشان دادن ماشینتونه در اینستاگرام رکلام کرده حداقل ما بدونم که مردم تاجیکستان در یک ماه یک بار گوشت میخرن حلال بعدا ما بدونم که همه شما ماشینتون رکلام کنید برای همین از مردم میخوام که طلب کنن که ماشین تک نگردن و ماشینشون رکلام نکنن و نبره و چبره و خولا و بولا و خشت و در هر یک منطقه تاجیکستان برف‌تازه کنک در دوشنبه با 24 تا شود که مثلا استولیتسا و در قشلوقا باید تایی توفه کرده شود منم قضا تشکر زیاد برادر اگر یکان تدیگست باشه بدون صحبت میکنیم برادر سلام علیکم سلام علیک سلام روزیم برادر سلامتیاتون خوبه الحمدلله خدا باشه гап не широинар ба пеш ба худо ку давно хисонар гори ё вообще уже гузарондагиам ҳикмати худмонак ҳами абдуллоро мегум охи ҷавира мазаш нест як бечурак бачаи хубае нагу алло ваям шаҳрванда ваям мисол мумкин моро фаҳмидест кали мо чӣ қати ҳамо гап мезанем мумкин ваям мехоҳад ки дарди дили мо бифаҳмад ки ҳами оянда ҳами ҳукумате ки биё инам ранги ҳамо ҳукумат ақурат мекунад моро дашно мекунад не бародар абдулло барои ту ҷои кор таъмин меша барои фарзандои ту квота ҳӯй карда меша бародар мактабо ҳӯй карда меша ту ай падардури хона кор мере миёй фарзандот мактаб ба автобус мераванд меянд мо ин квотаро иншолло мекунем барои на фақат дури дохили тоҷикистон беруни тоҷикистон ҳам карда мешавад бигзор агар манам дар як курси шашинам мара ҳукумат як велосипедка ма великати мерам меём иншолло великати мерам кор мерам меём ва дар корам устувор бешам ҳарчанд ки ҳама камара давлат мете ҳама қадар устувор меша тағаббусӣ дар ҷои ман намеша термин меша очират меша у вақта уже ҳама кор мекунад уҷа почтаҳо кор мекунад хеле не ки давраи қаруша гузашт асри 21 кати кор мекунем бародар иншолло ҳамин корро мо барои шумо бародар таъмин мекунем ва иншолло мешавад не ки ба ҳукумати нав худованд қувват меша ба худо гӯтисам гапҳои беҳтарин медонем фикрҳои беҳтарин еда бале ташаккури зиёд мо рости дар студио чанд нафар аст қабул мекунем иншаалло ки барнома ба охир мерасонем 3 соат меша алмазҷон бародар ба пеш бародар агар дар ғариб бошӣ эҳтиёт кун бародар ки бародар ту агар дар ғариб бошӣ худта эҳтиёт кун фарзандота эҳтиёт кун фикри модаротон кати гап зане фарзандот кати гап зане фарзандотона бихонанд хонанд ояндаи тоҷикистон ҳастанд барое ки барои фарзандои шумо мо ҷо ҳӯй мекунем ҳар як шаҳрванди тоҷик ҳақ дорад ки 5 сол паста раиси шаҳр шавад раиси ҳукумат шавад дар парлумон ҷо гирад дипломат шавад журналист шавад ба кадрҳои беҳтар мо ташкил мекунем бародар иншолло ҳамин корро ҳаст ва мекунем насиб гап зиндав сарбаланд худованд ҳифзтон кунад дар рамонш нигоҳбонтон бошад худо нигоҳбон хоб диктатор салому алейкум салому алейкум бародаро ки дар студия ҳастен аввалош ки мехоҳам ки ҳамдардӣ кунам ки ба одамое ки аз дунё гузаштаган бӯи дуди ҳамин кӯмори чиги ҳалокат шидан
дар инҷа масалан дар он аст ки Раҳмонов течени 20-25 сол шуд фақат алова кӯмир ҳама чӣ қати халқи тоҷик зиндагӣ рафтестае не ки токай тоқат карда мегардем токай ки хаб карда мегардем инҷа хаки халқ виновате хаб мекунем мегардем ҳами ғулом шуда мерая не ки ҳар рӯз чандин ҳазору чандин одамо ҳами ҳалокат шудастанд ай кӯмир ай бесветиву ай хинакиву ай ҳазор касали дига ай ҳами чӣ мурда рафтестанд. Проблема гап дар бори чия ки мо чӣ ҳамира ришат кунем ба чӣ мақсад о мегем таклиф мекунем якдигарро мефаҳмонем в итоги мегзара мера аётмон мерои мерава ҳами тема фаҳмидед не ки бахшиш ватан бахшиш бародар ман хеле шуморо гӯш мекунам медонам мефаҳмам дар Тоҷикистон ҳамо бесветӣ хинакия як ҳафта барф буд раҳоришка тоза кардагӣ набудам азобия бесветия ҷош свет даже нест айрӯи ҳами барфи чӣ азоби сахтай мо чӣ ҳамира якҷоя ҳамир темара мисол бардорем як ҳамун ришат кунем ки ҳами халқ ҳама бояд бифаҳмад ҳамира ки бояд до такой степени ҳами азоб кашида ғуломӣ нарава о барнома кадестен бале барнома кадестен як хелишха мефаҳмам намефаҳмам не ки ба доди халқи тоҷик мо ту мерасем дига кас хапай ба доди халқи тоҷик ва халқе ки мусофире ки фарқ надорад куҷо мо ту мерасем дига кас хапай барои чӣ хапа намедонам барои чӣ любой гап меги любой хе мефаҳмонишона валлоҳи қасам хапай любой чишон бугу ку серанаму хапанд даже ами чизе ки мефорад гапа бугу хапай давай ами объединяться шем со ай дуру ай бере ҳар ҷо кор кунем бихезем ами диктатор убрат кардан ҳеч ай сложноваться надоравай ами ҳаста ки просто ами як ҷиқидан дар кор тамом ин проблема ай банд мерава конечно ҳар як кас мехоҳад ки давлати нав шавад мисол як зиндагим соз шавад свобода шавад як чӣ мешавад ки рӯи рӯшад ҳар кас ҳар хел кор ки мефораш бикунад на ки диктаторски времени набошад бале то кай халқи хмо ай бесветиву ай чӣ мемара мерава мо хапем мо кишид мо большинство халқи ами тоҷики хмо хапай гӯш дорам брат гап зан бехтарон сухано гуфтӣ ака бале дар ҳамин воқеа ман тарафдори гапҳои худат ҳастам ҳамфикр ҳастем мардум хап аст аммо барои чӣ хап аст метарсад як дар ин ҷо як рақиб номард аст рақиб агар ки мард мешид журналистои дута бечудае ки журналистое ки дарди миллат гап мезананд ва дигар журналисто ҳам ҳаст равшанфикрое ки бурдан қатлшон кардан зиндоншон кардан фикр ки ҳамон бечуро агар ки мешиданд имрӯз дар ҳамин пеши мардуми Тоҷикистон сарҷам мешиданд ино як мушкили мардум дар мерасиданд леки ҳамаша бурдан 30 соли 35 соли зиндон карданд ӯ ки ҳамин ҳукумат ҳамин Раҳмонов пул дорад силоҳ дорад 201 дивизия Тоҷикистон ҳамин Россияро гулёбад мекард 201 дивизия дар дохили Тоҷикистон бародар барои ҳамин мо якум шуруъ аз талабкунӣ мешавад ҳамин мусибате ки ҳамин рӯз омад бо ин бисёртар мешавад зиёдтар мешавад талаб чи аст рӯста ҳама каса буромада гап заданд надорем маҳсулоте ки барфтозакунӣ маҳсулоте ки об циркулятсия набошам ҳамин ҷои мода барфа мегиранд мебарану циркулятсия мекунанд оби тоб тозаш мекунанд баъда мардумаш таъмин мекунанд бародаро барфое ки калон ҷои барфои бисёр ҷои калон бале брат бахшиш дар байни гапат медорам бахшиш бале проблемаи Тоҷикистон беҳад бисёра беҳад недостатки Тоҷикистон беҳад бисёра вай мо чӣ ҳамин кор кунем ки халқа бедор кунем да гап дар чия ки против диктатора 2012 ма ҳамин чиро бурдаистам не ки ҳар як одам худ секретно мисол тайна кор мекуна барои против диктатор шидан барои чӣ халқи мо мурда рафтестияна аз Сталин хапай ба чӣ мақсад хапанд намедонам то кай хап мекунем мегардем то кай метарсем сохти ҳамин чӣ бугум охи тарсончак трусливи любой гап шумо бугу хап мекунам мегардам то кай кор кунем я бало када ҳамин хестан дар кор любой проблема мешам бихезем ку убрат кунем тамом дига пешмондагӣ давлата медонем ки чиқа овод кардан дар кор ҳар як басаводу ҳар як чиаки гуфти мардак худаш ҳам по жизни Тоҷикистон овод мекунад не ки мо чиқа кунем ки халқ бедор шавад ҳам диктатори хунхӯр байн барем то чанде мо хап кунем то чанде мурдан бисёр меша муҳоҷирам бисёр меша любой кор шидеста проблемаи Тоҷикистони аз соли сол решат намеша Раҳмон задагиай проблемаи мо утра вообще задагиай
Дело в том, что мы будет коркнем, халка будит кинем, ки бхезен, раздражат канандарка халка. Дикча бугом раздражат кан. Я намут хали пропаганда пеш бурдан дар корки мы будет фантастическая пропаганда. Дош бушинга айдру бери коркнем, ки ами диктатора мы будет густим арак бхезонем. Хал бхезене бача. На тарсим бхезен корки токай мем ирус пагал стак пролог густим арак. Ойна манда Тоджикистон ам кымыр ало пало мекам валлой касам. Ни дай харус ма занг мезонам сар мехезан ами Москва занг мезон чуга батенчай изо дилм оромеша. Ма токай переживать кино. Моя давлет дош бушума будет переживать на кино. Ма будем ки зиндяк ништяк рафтеса зиндагим. Ма будет переживать на ким да ма токай переживать мекин ки ишмур два ишмур. Стандар кор пропаганда пеш бурдан дар кор и диктатор хунхура байм бурдан дар кор тамом. Я намут кор калан дар кор ки мо бояд машинаш пропаганда дошта бошем. биё я эстафеда ҳуй мекунем ака. ҳар як кас баста и як фикри май ҳамамон баста ҳукумата барои ҳамин Просто ку бахшиш ака ами половина халқи тоҷику ба номи трусливи шуда рафта. این این مسکو دام دخویه شمشون گروه گورد بخشش ده زوراجنی کو همه شبه بچه تایور شم بزنه میره اخاب کی سوسامی короче типа свалиться мешо меро дай хелине мардак неси ватан дур ватани моя Тоҷикистон ай тамон дига ягон ҷо неста ма да дига ҷо чужоём дига ягон ҷо неста ма ватанам Тоҷикистон ма бояд бирам против диктатор бизанам до конца на ин ки бигрезам бирам битарсам. بله 100% درست خرید کردی اکر هم فکر هستیم در فیلم چند نفر دیگه هست منم راستش آخری برنامه خداحافظی Biz panoton baxdo aka rahmat qalın شما زویست فضیلیت کردن اکر و دیگلو در روان کردن ما هم همه وقت در مصیبت و کفور نیستیم و همچه در مبارزه هستیم. سلام علیکم. سلام علیکم و رحمت الله. و علیکم السلام. یکا خوبی سلامت شده. تشکر. الحمدلله. میگم امید آینده ده انشالله دولت که مقصد گرفتیم برای جوانو چی نقش داره؟ برای جوانو ما که جوانیم جوانو اگر سواد داشته باشی در مکتب و ملی بیپل میخونی. عبدالله نگاه کن سیستمای برای که جوانایی که درس که تمام کردن اینا همشه مثلا وابسته از سوهم همه زندان در کدامی که اکای زد امون و همه ژورنالیست چیزی هست اونو را آزاد کرده میشه و وجود دیگه یک سیستمای توجیکی خود میشه این اون سیستم دا باید یگان کس دخالت نکنه پیر و نچلنه یگان دولت نه روسیه نه ازبکستان یگان کس دخالت کرده نتونه اون سیستم فقط برای سیستمای خلقی میشه انا و یا برای خلق توجیکستان نه فقط برای شهروند همه شهروندای توجیکستان اون وقت بعد یک کوتا خوی کرده میشه و برنامه میکنه و برنامه کار میکنه اینجا چند تا پارلمان میشه و هر یک پارلمان برنامه‌ای برای مردم که پیش رویم خیلی نیست که مثلا مطلب این بیوت اینا برادر نه همش با قانون کویده میشه و این شد پیشکی گفتن نمیتونه میشه نه که برنامه‌ای خوب کرده میشه برای فرزندای شما کوتا خوی کرده میشه ما کوشش میکنیم که در آینده شما فرزندای شما غریب نشوند یک بار غریب شدن دیگه بار غریب نشوند همین سیستم را یکم میبیونیم همین برای که هر کسی که فرزند پدر مادرش در روسیه برای فرزندای روی کوتا خوی کرده میشه نفهمی برادر انشالله همش میشه یکی ایواز حکومت در کار است ایواز کرده شده برادر ما تو را در راه نمیپرتیم برای تو کار تامین کرده میشه دیپلماتوی بهترین یک این ازبکستان 500,000 آلمان کسی اومد همین بنزدیکی ما چرنامه کرد 500,000 سوارشیکو خودش میاره سوارشیکو شده همینجا یاد میتیه 1400 یورو اولیک میتیه و به خونه تامین چون میکنه 500,000 آدم طلب کرده گه برادر یعنی همه سلکوش هست خودش ازبکستان قطعی گرمانیا همه چیز دیپلماتوی ما نتونست همه قرار جذابی که تاجیکوی قبل کنن دیپلماتوی ما قطعی آلمانیا دو گریف نتونستن کرده تاجیکو را که روی کنه بخیلی میکنه جای بخیلیه برای که دوجه کروپسیه برادر همین بنظر همین 2 روز پیش ایدیبک در
саҳифаи инстаграмаш агар бишиносешам гирифтак як номер гирифтагиян рақамҳои мошин рақамҳои хитон бинӣ ҳамин уже ҳисоб меша ки коррупсия ҳисоб меша ва қонуншиканӣ ҳисоб меша чихе ки бояд ба ҷавобгарӣ кашида нашид рақамҳои мошин мегирад соли таваллудша мега ва 3 нафара номбар мекунад 3 нафара наход барои як номери мошин гирифтан рақамҳои мошин гирифтан 3 нафар каси хизмат кунед уҷа давлатие ку ё ҳамаш тағабозия қонуншиканӣ кардагия навороша гирифтагиям иншоалло бо дахлиш доказат мекунем ки қонун шикаштака чихе барои як рақами номер 3 нафара номбар кард хизмати ту расид хизмати вай расид хизмати и расид дига дар роҳи ҳукумати наве ки мо иншоалло биёем дар роҳи ҳукумати хеле гапчап нест тағабозӣ барои рақами мошин гирифтан мери чеха месупорӣ давлат дар ту дар давлат каста ки пулак супориди ҳамун номерота мегира метавад айхеле ки 3 нафара ту гап зани тағабозӣ карда барои худ чӣ хеле фурат номер гирифтаистай идибек як гап занам ҳамин коре ки бози лесидестай мо и лесидана барои мо ёд натия барои лесиданаш рафт рақами мошин гирифт ҳамин коррупсия нестай қонуншиканӣ нестай бародар чида ту наметавонӣ гирифта ҳамахели номери соли таваллудта барои ки ту тага надорӣ барои ки ту фикри андешаи хута гап задеси ранҷи мардумта гап задеси ака ӯ як тупҳоя ҳеҷ соображать карда наметавона ё ки ҳамин одамое ки масалан тарафдорӣ мекунанд ку ё маҷбуранд ё ки серанд ё ки ягон дига намуданд ё ки ранги абдуллоанд ягон чи нестанд ӯ бечора ё маҷбуранд ё серанд ё ки ранги ҳамун гӯштфурӯшанд ё гаранганд ҳамин сеташ фаромӯш накунед ки дар ҳукумати нав ту озод аз ҳукумат фикри андешаота баён мекунӣ ва айранҷи дилат гап зада метавонӣ ӯ вақт дига дари президент ҳуй мешавад ӯ вақт дига хеле нестае ки президент дарша маҳкам кунад через як соат пас очиратат бирасад дараш ҳуяй очират навбат мегирӣ почтат дар коғаз мебиёяд ва ту ба ҳамун навбат мефурад пеш президент мерай медурӯи суҳбат мекунӣ агар шикоят дошта бошед ки иншоалло бовар дорам ки баъди ҳукумати нав дига шикоят намешавад ҳама тарафа миллатдӯстӣ мекунем иншоалло мо мактаб мехондем аку вақт шуда як 3-4 сол шид тамом кардана айхонаҳомон чӣ мебурдем тапак агар тапаку чӯбу масалан ҳамтари алов худмон мекардем мардак воре ба худо дадури сир як кадме масалан ёш боша ҷавон боша агар ина ман дурӯғ гуфта бошам худо мана кор кунад чизо ҳаст бо ҳози честно ҳозир намедонам ҳастак нестак аз 3-4 сол гузаштада ҳамин тавр иншоалло ба едини форма мешавад уҷа дар хеле нестем мадорони гиромиқадр як ҷаҳон ташаккур мегем худоҳофизӣ кунем як акай алмаз бале ҳамин ман мегум бидурам дар ҳамин барномаи ягон чоплус қари гап занам ҳичи тавре намешавад намедурам дига чоплус мешавад иншоалло олиям абдуллоро файрод менам қачи гап мезанӣ абдулло намешавад абдулло фақат додувой мекунад тамом ҳичи ай дасти намеяд ӯ бечора маҷбур аст 100% маҷбур аю бигзор ҳамаи шаҳрванд талаб кардан ки ёд гирад иншоалло дар барномаҳои оянда иншоалло ки суҳбат кунем бародари азиз ҳамин идибек ягон план надорӣ ҳамин идибек да ягон план надорӣ ягон корш кунан дар кора мера бародари азиз ягон корш чӣ корш кунӣ идибек мош набарот пропаганда бурдаст ҳар рӯз реклама мудора онҷа мемардам илтимос лайк гумне подписатсия кунӣ ҳавай реклама мекард тай 6000 бинанда шида мардум сум метиҳанд барои реклама ягон канал шуда лекин ҳамн мардак вақто баъзе одамо барнома мехудо намедонистанд шумора ҳамонро тамошо карданд аввал ӯ видео мекард ку шуморо ёфтанд бо масаб шуморо диданд шумо кие чие видеои шуморо бо тамошо менаманд баъзе мардум ҳамита чӣ мегӯянд ки ҳамита шудагием рафиқода бале бародари азиз худо нигаҳбонтун майли даст амони худо худо нигаҳбонтун
سلام علیکم. خب اینجا یک مهاجر خب یا خفه نشه یا مهاجر بفرمون. سلام علیکم. برادر جان برای همو مرده گفتم یک گپ زنیم باور که روز هم به خدا قسم یعنی قطعی زنم بگیم هم خواب نیستیم ده هم پستان گریه میکنیم که یک فرزند میداکی امروز تاسب کرد به خدا چوم چخیل شدیم که تیمبولی ولد گفته که 6 آدم یک خانه آسانه ای بر پدرتو نعلت ای با میبرم بلد ای طرف همو دجالی خدا زده گب میزن در دهنی استغفرالله استغفرالله ای خدا بزنه تو ای برزگاه ای بر پدرتو نعلت خداوند پروردگار چند کس دمی افیر هستن همشون آمین بگم پروردگار در خونه نمی دجال در خونه نمی چوپلوسوی که ای طرف هم دجال میبرن گب میزنن پروردگار انای مصیبت در خونه نمو بیه من انای قگاب میگم تا اون گاگون گپ شو گفت نیستم ای خدا بزنه تو لعنتی ها ای بر پدر سازنده تو نعلت شما را که شما بلا مسلمان هستی 6 آدم یک خونه مرده است 6 آدم یک پشک یک رس میبره چون چند قبله دو میکنه چی میکنه میبره امورا پل میتیا گورو چون میکنه که پشک یک حیوان ایماده میپرتویمش در بیرون بر پدری و چطور نعلت. درسته امروز تاجیک بقدر شده و همین خاطر باید ما مردم منم دعوتم همینه که مردم بیای سرجم شم یک دولتی بسازیم که مردم زندگی خوب داشته باشه. ما لایق این چیز هستیم ما میتونیم که زندگی خوب در تاجیکستان پیدا بکنیم ما آب سوید همه چیزا رو میتونیم که به دست بیاریم سبب در چیه که امروز این مردم ما مهاجرای این کمبودیای حکومت در 30 سال یا که در 32 سالی که حکمرانی داره امروز رحمانوف یگان مشکلی بود چیدگی نیست سوید تا سال 98 بود بعد 98 تا این روز دیگه لیمیت های یک آدمی که نمیتونه در 5 سال یا در 7 سال رزمیتیا پیش برده باید به استعفا را تمام دیگه یگان چی نیست. برادر عزیز مهاجر حقلا یک بار بر پدر یا چد نعلت یک بار بر خونه مردو گام چی خبر دارن چی حال دارن چی کار دارن شما بلد میزنه گیره این دنیا را که که شما باش بیاین بخیزیم ببرویم بعد یا که شما بلد عرق خوردگی چکاکگی که شما شورشه بعد بخیزه بیه به خدا قسم یک تش خونه همون نرفتن یک تش باوری دارم بر پدر یا چطور نعلت کدامه که هستن التماس آمین بگین کدامه که میشنویم آوازی منه پروردگار در خانه نمی چاپلوسا در خانه نمی دعیوسا در خانه نمی دجالا پروردگار انهای مصیبت روشان بیاره که در یک روز 5-6 تابوت ببرورن آمین آمین. بله برادر خدا نگهبانت مال خوب خدا نگهبانت. خب این برادر سنت سلام علیکم. و علیکم سلام خوب هستی برادر؟ الحمدلله آخری برنامه بده خیلی بفرما. نه بعضی وقت همین آخری برنامه آدم مجبور میشه که داخل شود. بله بفرمایید. واقعا من در همین ملت عجیب دمی غلطم ده خیلی یک نمود گپ میزنن یا نمود سوالات میتیان که دیگه ایمی رای کینگ خب کگی جان در خطر ای بعضی وقت خجالت میکشه گوارد که برادر عبدالخلیق. بله نه پروستا من این برنامه رو نمود که اهمیت نمیتیم فهمیدی وقتی برنامه تمام میشه من ای سرکه همین ویدیو رو تماشا میکنم در گیجا چی گفتم باید چی بگم بعد میستم کو همونجا تماشا میکنم به خدا ما یک سوال میتیم در سوالم یک نمود جواب میگیرم که باور که نگفتنی ده من تب میگم یک کسی دیگه بید میگه
بعد وقتی که خودت توت میگوی که از بید میگه بعد تو میتونی با همین توت بدگویی وطن برای زندان شه اینو بید گفته بگردن خود همین میگم با همین خاطر ما واقعا بعضی وقت خودم در خودم خیلی حیران میشم که برای بعد از آوردن آزادی تو باید خودت قربان کنی قربانیش بشه که آزادی بعد دستت میاد برای خیلی پس پرده بدن شما یگان نمود آزادی را انتظار نباشین انشالله بعد رمضان همه یگان تاش دعوا داشته باشم میگم اینا بیاد برگشت به وطن برنامه فقط میره خیلی گپ نیست خدمت ذوق داشته باشه اینا من یکم بیا بره هر روز میبرن در این برنامه مخالفین اکو کای میریم نه من تیورم چکو کنم هیچ کار نکرد آگاه باش هر روز میتونم که خیسته رفتن در کار تمام همون روز دهم پیش سامانی باشی تمام دیگه اینا من یک 3 سال پیش گفتگی بودم که باید مردم بخیزه انقلاب کنه بعد پسان ما میاییم برای که ما رفتن نمیتونیم در سری پاورات ما را میقپن من همین گپ من میخرم همین مردم من با همین جانم بازی میرم بقپنم نه که همین مردم که من ببینم که همین مردم ما واقعا در همین گپ شما هستن که همین من برم مردم میخیزه یکون کار میکنی یکون مشکلی نیست میخیزه میرم گفتی همو یک شناس میگه گوسپند دینار برای قربانی های گوسپندی موده نه نگاه که برادر عبدالخلیل که خود درست گفتی خود در یگان گپ زنی خجالت نکرد اگر خودت اشتباه انکنی وقت قبول داریم هیچ گپ نه اما این مردم بخوام اگر همین اولیا را عثمان بیار اولیا را نصیحت چون کنه که با همون اولیا را ای بکامجش میوام خدا واقعا اگر شما میگن نگاه که برادر عبدالخلیل نگاه خودت مثال عادی داخلی زندان‌های تاجیکستان پر از مبارزانه در داخلی زندان‌های تاجیکستان هر مبارزه که ما و شما بناخونی و برابر نمیشیم بله درسته مرحمت برای شما مثال عادی پرزیدنت امروزه قرقیزستان بله بخزین انقلاب کنین شما سپیچکا نگین شما یگان استاد اولیا شیخ انتظار نباشین یگان دولت خارجی هم در فکر شما نیسته بله بخزین انقلاب کنین اگر با هم گفته خودتون زور بیارین رحمان فچپا کنین در داخل زندان تاجیکستان پر از پرزیدنت پر از سروازیر پر از دیپوتات پر از رئیس ولایت شهر ما را انتخاب نکنین با خدا قسم ما را انتخاب نکنین ما با هم آموزگاری خود میرم با هم یکنیم از رسومان زندگی میکنیم شما مرحمت عزت همون زید سعید دلیر امام علی عبدالله غربتی ما با ناخونی پای و یا برابر نمیشیم بله درست شما فقط همین جسارت بکنین بخزین کویا دعوا کنین انقلاب کنین بخزین کویا دعوا کنین میتونین همین دعوا را کردن مثل ما دیکتاتور نگین یگان چیز نگین یا اون کسا با افراد دعوت نکنین برقم که بگو تمام بله ما برادر جان یک چیز نشان کنیم با شما با همین برادر بینندهات که چند کمان باشه در این بعد تماشا میکنن یا برادر درآمد با نام کی بود دیکتاتور بود نامش نویسندگی بله همین برادر دائم میدره در افرای همین مبارزه با سوالای خیلی عجیب غریب میتیه کسی که میگوی شما چیکار میکنین کی میرین اولین سوال خطاب که تا اعضای کدام حرکت یا گروهی ما اگر نادرست باشم عبدالخلیل خیلی بگو خدمت دعوا کنین بگو نه نادرستی کسی که میگوی که شما مبارزه کی وطن میرین یا چیکار میکنین خطت سوال بده که تا اعضای کدام حرکت یا حزبی بله از حزب مخالفا هم باشه از حزبایی که حالا در داخل تاجیکستان هستن فرق نداره تو باید در زندگی دیگه موقع داشته باشی موقع تصمیم گرفته بتونی که برای چی نمیشه وقت خونه‌دار نشه زن نگیری نه میگم باید حتما زن بگیرم بله و همین خاطر تصمیم تا میگیری اعضای حرکت‌ها یا حزب حرکت‌ها که جانب مخالفن یا در داخل تاجیکستان حزب حرکت‌ها فرق نداره تا اعضای همونا هم بشن ما راضی هستیم بله درسته
تصمیم همه گیری اعضای دل خو حرکت های مخالفی بسیار حرکت سیاسی گروه 24 مثلا نو تاسیس شمی حزبی عبدالخلیل بگیم. بله شما دیگه نگاه نکنید که کدام حرکت کدام حزب ماشاءالله زوره استاد گرینی بسیار سیاسی در زوره اعضاش بشه. وقتی تا اعضای همون حرکت چیدی همون حرکت طرف فهمونده داده میتونه که کی به تویسون میروه یا نادرست همی گپ عبدالخلیل. بله درسته. بعد میپروین نمیجه در ما را دعوت میکنین نصیحت میکنین نمیدونم یا نمود گفا میزنه که آدم خیلی خجالت زده میکنین. بله با همین خاطر عبدالخلیل جان آخری برنامه خداحافظی کردنیم 3 ساعت گذشت. بله سلامت باش انشالله موفقیت خوب در پیش شما را. هیچ وقت ناامید نشه. هم کسی که سوالت میتیه کن نترس اعضای کدام حرکتی بود تمام. بله مثلا عبدالخلیل در آلمان باشه اومد در گلندیا بگیم چه در پیش من نیست هم روسیه یا هم دولت‌های قرار داری میتونی که اعضا باشه یا جانبدار باشه. بله وقتی که اعضاش یا جانبدار شدی واقعا اگر به شکل خالص باشی در قدمت در راه بعد ما ترا گفتم میتونیم که ما کی تاجیکستان میریم ای داخلی ما شما خازور نیستیم که هر یک تایتر برون سوال جواب بدیم که ما فردا یا پس فردا تاجیکستان میریم. بله تشکر زیاد برادر سنت الله. ما یک نفر دیگه طرفدار رحمانوف میگه سلام علیکم همینم بس خداحافظی می‌کنیم. بفرما. سلامت باشی. تشکر زیاد. سلامت باشی. ما یک گفتنی دارم برای پیشرفتی برای مهاجران برای همه غریبان اگر عذر هسته. بله خیلی میفهمین بخاطر خود ما غم مردم هم میسوزم دل میسوزم مردم همه یک میشه که ما در اقبال در اشرف برآمده نمیتونم که گپ زنم نمیتونم بلکه یک کمی الماس فقط تلفن ما میگیرد تلفن ما میبرد بلکه این آدمی دستای نه آدمی همین تلفن میبرد او میفهمه همه را تنیم در آواز سخن نمیگذره نمیتونم گفته بخاطر قسم یک کمتون برای همین انتقاب برای یک پیشروی تاجیکستان میشه همین کار کنیم یک گفتم میشه ممکن پیشرفته در تاجیکستان شود ممکنه پیشرفته شود ممکنه که ایدست ما هیچ نمیه تام نمیه یک کار کنم که یک 2-3 ماه همون کمپانی مسافر در تاجیکستان هست کو کمپانی مسافر همون یک 2 ماه کمتر طاقت کنیم پول روی نکنیم در همون خودشون میخیزن هوایو خودشون میخیزن برادر عزیز 4-5 سال پیش پیشنهاد کردن مردم زندگی داره چه پول روی نمینه من اروپا آخی نه توغوری که بد معقول خوزی هم پیشرفته کمپین مسافر در تاجیکستان میروند در اوج سیامکه میکنن روی میکنن ای کار در نره ای کار بلکه او سیرم پرن سیرن هم برای سیر پوری هم پول روی نکه او پنسشون نمیرسه پنسشون ما همیشه رابوچیک دارم رابوچیکای ما در همه روسیه کار میکنم به خدا قسم رابوچیکم 40,000 اولی پنسه میگیرن 40,000 ما یک خلاصه میارم 40,000 پنسه میگیرن 30 خالطه ارد میشه یک خرسی نه مالش نابودش یک خرسی نه ای دولت مسلمان اسلامی اوخی در کجا تو میکنی پنسه مردم یا لینچه ارد خچه خلونده نمیتونن پنسنر ما بوده یک فکر دمیم همه مهاجری که هستن یک کمک یک فکر کنن
مهاجرام خیلی مهنت میکنن زحمت میکشن ایچه میکنن فکر نمیکنن اونجا اجدارا بسیار در اونجا همون یک کم تک فکر کنن ناموس کنن بقپن گپ شنن چیکن یک دو ماه پول روی نکنن ممکنه نقشوا ممکنه او به خدا قسم دوست بلغا و کدمن و همون پالقه میخیزن خشون میخیزن و همون سفید کمپیر خشون میخیزن اگر یک خیلی مالی ای عبدالله یا جناب علی پاپش با جناب علی پاپش ای رو همه نتی او بیاقلن او اگر فکر داشته باشه عقل کوک نکو ای که مهاجر شد ای که مهاجر در غربی های او را عقل فکر نمیکنن مالی نباشه او ای باید شوی تری قای تری میشوی تری ای باید ما و تو اهمیت نتی ما و تو نماز میکنیم ما و تو نماز میکنیم احمد باید نتیم در ای تری کوربوری ایو عبدالخلیل عزیز تشکر زیاد من راستش آخر برنامه خداحافظی می‌کنم خدا نگهبان تو اوکی همین میشه که همین یه هفته دو بار همین افیر کنی برادر عزیز یکم میشی دوز دیگه نمیتونیم جا وقت برادر عزیز وقت در اروپا نه ما میفهمم ما فقط شام بزرگ بگه ها همین وقت دارم همین برای بچه که همین بچه هایش نمیفهمن و هم باید فهمیش دکره دوام یک خوندن دکره بخونن نخواه مهاجر شود بچه هایش بیان جروب لپوتکه بگیرن اوکی ایتم توقن نمیگیره اوکی اونشون دم خیلی میره برای تویشونه جروب لپوتکه خوندن نیو جروب لپوتکه پل کنن ایتایی توقن نمیگیره اوکی با بچه هایش میگم بله برادر عزیز تشکر زیاد انشالله که خوب میشه برنامه ها انشالله که چند برادر دیگه هستن در افیرا انشالله که روزا تقسیم میشوند روزای معین میشه ایست پس من ممکن در رمضان هفته دیگه روز شنبه اگر بتونم تمام بعد دیگه در رمضان انشالله که پنسیا میبرم بعد رمضان انشالله که با کاربار دیگه اکای الماس ما ممکن یک 10 سال 20 سال ایسا ممکن کلام باشم اکای الماس یکی بروم همه مرا قبول که یکی بروم میگم چوپلوس برای ما کسی صحبت کنم میشم خیلی ما بروم یک سخن کنم قدیم چوپلوس میبرم یک سخن کنم که او همو ای چی جهت تو اومدی رسی اومدی پول کسی ای چی جهت دیدگی تو ایرسی بورسی ما همون سخن کنم میپرم بفهم میگم ایو ما ایو انا ترجمه زندگی رو بفهم میگم زندگی اون ممکن نقض باشه ممکنه باشه که چوا پیش پوتین میاد کار کنن پیش اموالی کار نمیکنن همون رو میپرم بفهم ما همون رو میپرم بفهم که چوا پیش پوتین میاد کار کنن پیش جنوبی اولی در کار نمیکنن من همه محکوله همه میپرم که من میپرم هم خیلی کار در باشم رنگ همو عبدالله میخیلی همتای جو در باشم میگم همتای جنوب اولی با پیش من همتای محکوله پس یک سخنه بچه های یاش فقط بخونن که این جنوبی اولی فکرش نکنم فقط بخونم که این جنوب اولی بیاقله پیتو خوندگی های پیتو ما خوندگی هم ساله 89 خوندگی هم 89 90 خوندگی هم پیتو ما هم خوندگی هم ساله سیوز ما پروست همون را بساییم این پیتو اقل یاد نمیگه فقط همه دیپلوم میگه تمام این پیشرفته مردم نگاه کردن این دیگه ایو خوندگی او دیگه ترکسیسی پروا او دیگه ما همون را میگم که همون یک برای هم بچه هایی که اینو حوضی خیلی من میفهم ما این اولی در زمانه رفتی سعی در توریستان چکر که برای کمر این چند قضه این پار نام بود او سال نام بود یک 6-7 سال چی نیستم
برادر عزیز انشالله که در برنامه‌های آینده انشالله بیا با صحبت میکنیم. راستش من نکه الماس خیلی اکار میگم اکا میگم اما کانسون باشی نکه یکم تا چوپروس برای ما قطعی صحبت کنم بفهمم من رفتار میکنم بفهمم ما 30 سالشی در غریب هم ما درون با درون میسوزم خیلی 30 سالشی در خیلی ما خونم 100% زمین خونه درون هم 100% میفرم بفهم که امی چوپروس که میبرن کو یک زنگ زنم مرا باردار التیماس تمام برادر عزیز برادر عزیز با خدا قسم نه عبدالله او همسایه‌شون بیدار شده وقت صحبت که حاجی راستش وقتم بچیده باید با خدا قسم ساعت کمه اگر سخنم بگم ساعتش کمه وقت عمر نقل کنم ساعتش کمه ما او نمیرسه یکمش نکه ما یک ابی چوپروسی که میبره کو میفرم قطعی هم صحبت کنم اما ما قطعی چوپروس میفرم صحبت کنم اما رحمان فهم میلیسه کو میفرم قطعی اون صحبت کنم که عبدالخلیل بخشش ами бародар Сунатулло дар бораи ман нав гав зад ки диктатор ма бурдум буромадум бесакр бародар Сунатулло гуфтеси ки аъзои кадом мухолифенда аъзое ки ман 2012 ман аъзои ягон мухолиф нестам мо ҳастем чанд одам не ки дар ҳамин роҳ мо кор кардестем камам бисёрам чӣ мақсад боша мо кор кардестем дар ҳамин роҳ ман аз соли 2012 ҳамин раҳ рафтагим ҳамин кора кардестам не ки мо ҳастем як где-то 15-20 одам ҳастем ҳамин раҳда ҳама одаморо ман ҷамъ кардагӣ ман бедор кардагим на снат на дигатар аз сали 2012 то нав 2 сол шид дар ҳамин роҳем аз 2012 ҳамин кор ман ҳар сол тоҷикистон мерам меом як бор 2 бор мерам меом ман дар дуруи тоҷикистонам бедор кардагим дар берунам бедор кардагим дар бораи гап назан гап дар ин чия ки ма барои чӣ постоянно мегӯем ки кор кардан дар кӯҳ дуру беру бояд халқа бедор кунем ту мегӣ ки оз бародар охир нефаҳмидум ту постоянно як гап дорӣ дигар гап надорӣ там ранги бахшиш бародар хондагӣ мумкин саводи аймара боша не ки ман хондагим хондагӣ дар тоҷикистон ту хондагӣ ман дар россия хондагим брат гап дар чия ки ман мумкин ки тоҷикиро 100% ту намедонам не ки ирсиро ман тоҷикиро зур медонам гап дар ин таъриф маъриф нест ман таъриф маъриф задагим не гап дар чия ки мо чике бояд кор кунем бедор кунем ман ягон мухолифи европа рафтагира ай ҳамин рафтагӣ ягон каса нагуфтам ки шумо кай тоҷикистон мерен ман ҳама вақт гуфтам ки ака кор кунем бародар кор кунем нагуфтам не ки мо дар ҳамин роҳ камашта 20 одам ама бедор кардагӣ настар мондагим аввалаш худованд медонад خودت این یک چهره پس پرده که من خودت ما نمیشناسم هم خیلی برادر مرا شناختن گپ در چیه که من کار کردم میرادم گوش کو ما بیاز نیستم پیش خود برام بالیستا گپ زدم گوش کو اکا گوش کو این علامت که خودت مرا نمیشناسی نمیدونی میگی 2 سال دام بوزی на самом деле ма тара ясо яким соли дестам ай соли 2019 ма дар ислоҳ гап мезанам ай соли 2019 ма дар ислоҳ гап мезанам ай соли 2019 хай ҳамин қадар гап дар чия ки соли ма ту чанд одама дар ҳамин роҳ бировардагӣ гуфти мара бедор кардагӣ настар тайёр кардагӣ чанд одама ман 20 одами тайёр дорам тайёр хеле не на самом деле тайёр ҳамин худаш ҳамин чеҳраи ошкор омадан мо худаш исбот кардам гап дар чия ки ман барои чӣ ҳамин гапа аз соли 2019 гуфтестам ки бародари мухолиф кор кунед нарен ягон ҷо рафтани шумо ягон чӣ буд намеша фақат кор кунед дар ҷотон тамом бародар ту худат бесплатни метида гӯш ки бародар ту вақти то аъзои ягон ҳаракат намешавад ку ягон кас ба сабаби ту муҳтоҷ нест ба сабаби ту ҳам намекунад не брат нашид гапот нашид гапот нашид не барои чӣ ки ман чӣ ка бугум и гапот нашид ду вақте ки ман дар россия дар ҷо гуфти мара қариб 20 солай
тоҷикистон من мерам در миём روسیه بدم гап من дар در чия روسیه ки بدم اون روسیه جای гап дар زندگی чия نیست бояд одама ку бояд одама раздражат карда хезондан дар ку бедор кардан дар ку дар насиҳат این насиҳат خلق ягон кас تو намефаҳмад نمیشوه این фаҳмиди خلق شما نمیشوه بر از درجت کردن меша فهمیدی خلق شما عزت меша تمام عزت меша تمام бародар عزت تمام меша قربانی کرد خچه نمیشوه عزت تمام قربانی иззат امیلت ҳамон چی қурбонӣ кард хича иззат ҳамон қурбонӣ кард ман 2 рӯзар пеш пастол сесодагим шапошапа кардагим қатиамонсо фаҳмидӣ мара қариб мекабидам маҳкам мекардам ман 3 моҳ гирехтагӣ гаштагим ту бародар чӣ гуфтести برای همین خودت توی میگوی که من شناختن تو ما مهم نیست برای که خدمت را نشناسم مهم نباشه برای چه تایمات چی میکنی дар бораи ман илтимос ягон гап нагӯ ман ҷои чиш нестай рохим бародар мефаҳм корк ягон ҷо наро ягон ҷо нара من کار کردم من کار کردم من آدمایی که میشناسن ندونن چیکار کردم من کسی که تو نمیشناسم شخصا نمیتونم من نمیشناسم کو اگر 1000 قربانی کنی так ما بار نمیکنم برای که پس پرده ای با ما چی خیلی نشوندم برای چی نشوندم فیسبوک کدام فیسبوک داری فیسبوک در مسکو نمیشه یکمش کار کردن کار کردن چرا چی میوان در مسکو نمیشه یکمش در اینجا اوکی نه من فیسبوک که میگی میشه فیسبوک که میشه هر یک سخت نرسه اوی خودت بعد با گپ نمیای مای گپ گوش کو برادر اشکار مبارزه برای کو بعد میفهمی اوخه ما چی در کار اشکار ما همه خی مبارزه بردستم ما اشکار در کار ما همه خی مبارزه رو بردستم برای همین برادر جان ما را خیلی سنگ معلومات نزنید نیست که تو باید برای لیتا красиво نشونتی نه گپ داوای красота سимпатия антипатия نیست وای گپ داوای نیست وای گپ دا чаки тайна корка секретна бедорка халка тамом خیلی است سکرت اون را کجا میدونی که چیکار کرده سایکور من вот نفهمیدی برادر تا опять گپی خطا میگی من چی گفتم من گفتم که کورکین تمام دیگه اون چی نه امین خودت توضیح من نمیشناسیم عموما نمیشناسیم حتی نمیدونی از کدام منطقه توریستانم تا دوره همین من آشکارا جمع میگم ادی خوب برادر پسند کو دوره همین استان اودیترین گپ زدن نمیتونی 3 جمله دورهش گپ زدن نمیتونی دوره چی برادرایی که امروز جونشون در خطر مثال آشکار مبارزه بردستان брат дар куҷош кор мубориза бурдестан дар европа базара не дар россия не дар тоҷикистон намеша не нашид гапот ӯ охи ту чени ман намедонӣ ту чӣ гуфтести дар европа ман бурам дар россия ки охи аста бародар ки яказ рушод медишон медам ҳамин ҷамшед шарипов дар россия буд раҳматулло дар россия будӣ ба онат намегзара ту маро предлагат каси ман ба лицо бурам гап занам не предлагатат накесам просто худо мара ҳамун даъват дорӣ ту мара ҳамун даъват дорӣ ки чӯ мегирӣ рута нишон наметӣ через фейсбук бурам мара нишонте ман обязан нестам пеш ягон кас нишонтам кори ман бедор кардан пеш рафтан ай тамом инамиқа кори ман лицо нишон додан неста бародар ту странно гап мезанӣ на самом деле ту мисол ҷигапа ки ман кори ман лицо нишон додам кори ман бедор кардан чикада бурдан ай халқа бедор карда пеш рафтан ай тамом гап давай неста ки ман бояд обязан тада нишонтум баъд ту мара бовар кунӣ вақти инқилоб дакаду вақти инқилоб кушид бародар зинда монем тогда баъд мебинӣ ки ман ким ки нестам вақти зинда монем агар даст зинда намонем ما برای رد اینترس خودم برآمده نیستم دایره انقلاب میشه و انقلاب نمیشه شاید من پگه کشته باشم شاید پگه شهید بشم شاید یگان حادثه من برای رد اینترس جا برآمده نیستم من برادرها که چهره آشکار برآمدن بیرو بار خانواده خودشون برآمده نیستن اوی خودت سخت میرسه خیلی کو اوی بعد شروع فکر که بعد چقدر نه وقتی بعد چهره آشکار میبره دوام میکنی تو مبارزه بعد علامت میکنه Синатулло ту чия борига дар бораи ман як гап гуфта будӣ бародар бахши ча вақт дига дар барномаи он ай предам тоҷикистон айку на я дига аст айку чи хуҷанд дар вақти я борига дар пешова як гап гуфта будӣ бо я вақт дига короче дар ислоҳ гуфта будӣ дар бораи ман ки ай мо одам мерам ки гап мезана гап дар чия ки результати мо ҳастай ки мо кор кардесем ҳамин темада ҳамин роҳи ҳамин инқилобда камам бисёрам боша мо кор кардесем гап дар вай чи аст ки насколько показ твой результат фаҳмидӣ илтимос бародар худо нахе гап намезан гап наметиёд амора гап занам ман худо мегум дар россия будам мара россия натарсун
ما ام روسیه برآمدم مبارز شدم ما دبار دراز غلطک دراز قدم برام نمی رحمت الله شاهد ایوخی ما در روسیه نترسونین ما روسیه شان نمیتونم ما ترسون نه گپ در بچه‌رای اسکار گوش برادر جون آدمی مبارز در همه دولت مبارزه شدن برای این بهانه شده نمیتونه که روسیه جمع امن نیست همه برادر جون مختمی سال آوردم مثل تو 10 نفر که از ترکیه قزاقستان داخل کردستان زنگ میزنن через Facebook бро лицо-то нишонте نه نشانته مثال نشانته فقط فیسبوک در بدرو برادر ничего не пождал ну гуфти ки Facebook через VPN будро подключать будро нишонки истинности паматра бовар мекунем гап дар чия ки фар надорад хеле ки метони ҳам инқилоб табар тамом секретни тайни ҷомеша фар надорад من شخصا با نصیحت وصیت یگان نمود آدم محتاج نیستم فر نداره او کیای یگان نمود آدم یگان نمود اولیا شیخ صوفی کوفی نمیدونم در اروپا شد در تاجیکستان در روسیه من با جانم بازی کردم من برای اجابت اینترنت برام نیستم برای خودم یا برای با من با جانم بازی کردم منم با یک کما دادم دیگه میشناسه ای تاجیکستان ای روسیه منم میشناسه نگی من با جانم بازی کردم نه که ما با لیцо برآمدن یا обяз نیست که ما با لیцо красивое کی میارن نشون تیم گپ давай نیست گپ دچه کی در результат کار کردن بدور کردن پیش رفتن تمام اخه گوش که برادر بی همین خودت پس پرده результат داشته ما با همین قطره اشکام результат نداریم چی دعوای تهمینه من نفهمید تا опять могу چی ما نفهمید گپ گوش کو برات بخشش من نگفتم اگه وقتی چو شما ای تاجیکستان نمیرین ما постоянно میگم کار کردن در کار ای درو بری کار کردن در کار با چی مقصد هم گپ میگم که ای درو بری کار کردن در کار من نگفتم که چی و обяз نیست ما لیцо قتی میروی و کی میروی نه هر یک آدم کار کرده است میروی که ما باید هم دیکتاتور یعنی ما کنیم هر یک مقصد ما همین چی که ما سایپ و چهره اشکو وقتی میخواد انقلاب وقتی میخواد قربان شای میخواد تستر برام وطن با خدا قسم با چهره اشکو وقتی که همون دوره عزت همون بود همی پاوزا نمیشد کو ما برای وقت انقلاب کردگی بودیم سلام علیکم میخواد ما برم وعلیکم نه مختا نمیگم نه برو عموما دعوا ندارم نه برو بیس صبر کنم پس پرده اوضاع مسائل اولی دیکتاتوری است اوضاع مسائل او برادر فهمیدید شما اوضاع سلام علیکم بورگا سلام بکنید تابشوبینون گوش که برادر من وعلیکم تانی مبارز گرته سای تانی مبارز گرته سای دعوا دسر چیه میسوی ده مبارز اید باید دعوا درام چی میرو کی برادر بخشش نطلو برادر маргутески ва диктатор бромада гап задестай типа у азои кадом чи боша кадом мухолиф боша ма азои ягон мухолиф нестам ма дорам одам ма ин нестам диктатор гуш ки бародар бале правильно ами сунатулло бояд меги ки сунатулло гуфтеста ки ту бояд биги ки азои кадом чи ту бояд брои лицо қади гап зани мақсад ами тамон дига гуш ки не балицо муҳим нест اگر در روسیه باشی واقعا نیابی правильно اگر مبارز باشی اگر برادر این سنتلو منظوری گپ شی بود که برادر اگر دای جمع اگر نباشی ببرو دالوی دگی ما مثال گپ چهره گپ زنیم منظوری گپ شی بود برادر یگون گپ دیگه نبود ایجاد یگون جای دعوا نیست ایجاد ده مبارز برآمدین این دیکتاتور میگوید مثال گپ چی هیچ چیزا نیستوی تایم باینده برادر با همون خاطر برادر یا گپی گرب زنین که مردم شما رو نگاه نیست نه بله نه برادر چاکی رحمتالله ما رحمتالله شما رو میشناسم میدونم گفتی چی گپ در چاکی این برادر سنتالله در برنامه اینو فرید تاجیکستان در برنامه اصلاح چند بار مرا گفته که این برادر میره خیلی گپ میزنه то есть я ягон намудин дастаки мара мео ки ҳамин одам аъзои кадом гурӯҳ ва чӣ мақсад дора ҳамин чанд бор гуфт ман хаб кардам гаштам бутоги ҳамин вақти саат шид ма дуромадам ин ҳамин одам қати гуфти чӣ мо пайдӣ накардистем гап задестем да барои ман намеша ки ҳамин одамро гуфтаст ки фейсбук қати буро ма туро бояд бинам як борам гап гуфт недавно буро ма фейсбук туро бинам ки баттара ма бовар мекунам мақсад бо гуфтаст ки шер бародар намешава ки ҳамин публични ҷои хеле гапзанӣ нест ҳалоида бубурен мисол гап ҳал кунен охи чӣ дар кора даи мобайни қариб 1000 не брат гап дар чия ки не фаҳмидам просто ман бахшиш бо як бор дига бахшиш мегӯям агар баланд гап зада бошам илтимос бародар сунатулло темаро маҳкам меша
ман ҳатто да кордону ту намада кор дорӣ, ман корма бурдаистам, иншоалло аввалаш худованд медонад, дуюмаш ки кори ман результат шидистай. Ши тамом, значит пишти пардам кадоме ки Тамом. Ман да кордор нашен, ман кордонро намешам. Валлоҳи қасам ман наоборот гуфти мардак, ҳар як суханои шуморо ку ман гӯш мекунам, раҳматон мегӯям ки ҳамин шербачакҳо кор кардистиян. Правильно кор кардистиян. вақте мегӯӣ ки ман шумо дар кор надорам, шумо дар кор нагирен, хайр барои даъват барои чие? Не, ба он мақсаде гуфтестан ки мисол недостат ки мара гап назананда, кия ки неста вай пасяна меброи хели гап назанам. Ин ҳамиқа тамом, дига ягон чи. Барои ин бародар снато як 3 бор 4 бор дар ҳар барнома мара гуфт, агар бутоги ман ина буромадам гап заистам. Шид бародар, аммо агар ҳамин мушкилет қатъи снатло боша, он гапи пасти биланд нофаҳма боша. Ай 2012 ман дар ҳамин раҳ ҳастам. алоида Ай 2012 валлоҳи биллоҳи таллоҳи қасам. ҳа ку ғайрат ҳасти қасам бародар, мақсад дига ҷои қасам ҳам нест, ҳеҷ киширо қасам ҳам надода маҷбур ҳам нестаю. Ба ҳамун хотир ҷои дига бародар. На ки гапеш ки аз он тобан насиб ҳамин инқилоб ки шава намрем зинда бошем, Синатулло мара мебина, шумо ҳам мебинем як ҷои. Ба он шарти ки мо бояд победит шем, диктатора банем. пешакӣ дар хеле брат, мешаки давай медонед чӣ гапа ки мо ҳам бояд тайна кор кунем, секрет некунем, ҳам бояд рушод кор кунем. Не охи секрет байни мухолифои хеле секрет бародар, байни мухолифа байни публич нест. Мо ягон касе дида ки ягон мухолиф ягон одам фурӯхта бошад. Меша вақт саатш меша иншоалло ман занг мезанам WhatsApp чатам гап мезанам. Мо замин чӣ хел акуина нати мегӯй ки ман рӯма нишон наметам, ба чӣ хел мотора бубурем давиратет кунем, мегем бародар ина 20 нафар дошта дар рӯи гапи худат. Ман чӣ хел ба хита меёвем да. Ман 20 нафар дорум 20 нафар. Уверен мистам. Чӣ хел ам одамои трабан мотора чӣ хел меёвем? Чӣ хел мара меёвен? Он номро та надона ягон одам чӣ хел меёвед? Ягон вақт шид махан ба связ мером. Не ягон мухолиф мешиносад, таги хел дидагият, хел қатъи гап загия? Не, ман ягон мухолиф қади ростши гап назадам. Ман ростша мегӯям, ман хели сагаре дурӯғгӯ не ман назанам. Бародар диктатор гӯш кун. Та ҳамин мухолифо қад ягонташ қади хели прямои связ дорӣ? Номерошона дорум, ки ягон бор занг назадам. хайди якуи рамо чӣ хел фаҳмак номроша дошта буда ман занг назадам. И баъд чӣ хел мубориза? Ина мара гӯш кун. Ман вақте ки Россия будам, дар Россия будам, даму ҳолат номрои одаморо доштам, зангшон мезадам, уиш боварам намекард, уиш мисолга ба хотире ки то рӯма нишон надодам, мисолга даъво хичонда да эфир не да хичон мисолга ман пеш мисолга гап мезадем. Не ин ки як сол мисол. Гап як сол имсол да нест, у гап хел нест ки 20 сол муборизӣ ё иш 10 сол гап дар сари намера. Одаме аст ки наумия кори 100 солаи мардум мекуна. Мо давои мо дар сари у нест. ҳаққан кума метоне ки бародар ман ин номеро ма дар ҳамин ҷози мисолга бубурам дар чат ёк бинависам номеро то ёки алмаз да занг зан. Аммо алмаз бигирам ман қайхида як бор суҳбат кунам ака. хитама бисёр мебинам ака гап зани ёта. бале охи ман ҳамон чанд сол шуд фақат гап мезанам охи. охи ба ҳам хотир метонем хел ман қайхида алоида мисолга адели мисолга байн кума як мисолга майли без проблем гуфти мара фарқ неста. ман ҳамон бародар алмаз телеграмшда менависонам, ҷавоб дод. номери шумо номери ман мепард. ози метонем хеле бидрои дар телеграм ҳамон алмаз да бидрои бугу маем бугу ози алмаз пака мисолга мо қайхида бор алоида. ман ҳамин обязательно ҳамин связа мебурам қати бародар Раҳматулло. Тамом. Гам нест. Ба кадом мисолга ба қарибӣ ё мисолга ба кая примерно хеле вақт. Кикам як рӯз пас. Шид гам нест бар иншоалло бо алоқаем. Шид тамом. Давай ҳамата барори кор ба пеш. Бахшиш як бор дигар. Брат Синатулло бахшиш брат. Агар худо нигавонат боша. Ном та намедонам худо нигавон. Амин. Алмаз хеле соли саломатӣ хуба? Ташаккур. Камнамои сагира. ҳуҷаимку як дақиқа ман ростига суҳбат кунем як дақиқа. Ман ростига балмаз як кори муҳим дорем. Синатулло қатъи он касига бубура чақчақ када мегирад бо медроем ҳаминҷода.
اکه رحمتلو ما را شناسایی نکردی جای برادر اسکارا میگه خود 10 سال شنو مبارزه بود مایلشو خیلی مردم گفته او انا بیا سلام علیکم نه ما صحبت نمیکنم عبدالخلیل یا انسانا را میاری سنت الله رحمت الله چخیلی برادر جان سنت الله برادر جان چخیلی وقتو نمیگوش چوپلوس نمیگوش مبارزه پریود دایلو بوی کرده لوبای کرده انم خیلی جام تگردم رحمت الله نه چوپلوس من مبارزم نه که مخالفم استنیم مخالفی ها مخالفی ما مرده گوری که رحمت الله جان سنت الله جان عبدالخلیل من رنگ شما مخالف بودم مبارز بودم 2005 او وقت داشت رحمتی حاجی عمر نبود اکای حاجی عمر نبود لیکن بس خراشو برادر چی ضرر دیدی که بر اومدی چی گندگی دیدی همی گروه ای کی او وقت که من بودم شما مخالف بودم چی بعدی دیدی همی گروه اخی من بعدی ندیدم وقتوزی داد خیلی بر اومدی او من پیش مخالف بودم همون پیش همون پیش هم میگم پیش بدی مخالف برای چی اول فهم گپی من رنگ شما بودم خیلی بدی او وقت مخالفا نبوده شما نبوده وجود نداشته درست قبول من مثلا من دعوا نمیکنم خیلی بدی ولد رنگ من خیلی میکردی او وقت انمو بیمار بودم یخی دشنام کننده که من میدونم که رحمت الله یک هسته که شخصیتایی که من در درون شما احترام دارم دشنام کننده و تحقیق کننده گوش که وقتی که در 2005 بدی گوش که تن دادم احساسات میکردی چی ده احساسات در دیلت بود چی کیفیت داشت چی در دیلم یا بیماری بدی بخیلی نسبتی رحمانوف و پسر رحمانوف فهمیدی که باید پول دارن ماشین دارن میخرن بعد دیدم تن دادگی مده باید خیلی بس وزی قبولش داری رحمانوف برای آبادکاریش من قبول دارم همه چوپلوس خراشو به گوش قبول من هیچ گم نیست من جوان مرد من جوان مرد برای آبادکاری من همچون جوان مردیش همچون دلسوز آدم خاکساره احترام دارم لیکن رنگی من بی سواده سلام علیکم عبدالله هممون گوش که عبدالله یک بار گوش که گیمر عبدالله تو مرا گوش که تو رحمانوف برای آبادکنیش مثال گپ قبولش داری قبول رحمت برای ویرانکنیش هم قبولش داری ویرانکنیش در کذب کنی من قبول دارم یا نه در کذب کنی قبول کروش در کذب کنیم تا قبولش میکنی смысле کاری نه بس عبدالله اوزی اگر من همین خط اوزی بگیم که نم خنم خل رحمانوف نم خنم خل کرو رو کدگی تو میتونی همینجا بگویی که برادر راست میگن دکازات که من راست میگم دکازاتش کنیم نه دکازات که سنت الله عبدالخلیل من راست میگم عبدالله انا گوش که وقتی که من میگم دکازات اینت میگوی دکازاتش نه اینا تو مرا بگو که برادر رحمت الله اینا دا آباد کنیش یا که دا ویران کنیش یا که مثال گپ نسبت خلق نسبت مثال گپ تمام دین ای تمام چیزش اینا مرا بگو من ترا میگم توضیح میگم نه که قبول میکنی اگر قبول نکردی قبول اوزی بخشش ای گپ تا که اوزی میگم گفت که این سوالا قبول میکنم حق باشه راست باشه قبول میکنم تمام انا کوزی من میگم رحمانوف شما همین هدفتون یا رحمانوف فقط اولادش نه اخی بله اخی بله ما هدفمون شما باید میته من بیشی مخالف بودم شما باید تگه میدان ده نه بیا تو عبدالله تو تعریفش نه عبدالله یک آدم بود نپبیدیم ای حاجی عمر بود وای نپبیدیم بود بل ای بودید ای استایوتسا موندگید همه مخالفای پکازوخی شما دروغ میگید محمد میکنید تمام پکازوخ بودی پیشکی برو اومدی گفتی من وقت هم سواسه تمام پکازوخ بودی نفهمیدم پرداتل بودی از نچیده شکولی پرداجا بودی انا که دیدی رحمت الله دیدی برادر تو گفتی که پرداج شما هم خیلی مخالفای هم خیلی پرایلا تمام نه من شکور نگفتم مخالف بودم بدم جوان مردی رحمانوف در تن دادم اخی آباد کرد من جوان مردیش تن دادم همجا بشه من عبدالله وقتی دولت آباد باشه هر خونه 6 نفر دیدی کمر میمره من همدردی بیان میکنم
ولی گوش که اگر سوید می بود الماس. همون 6 نفر ای دنیا نمیگذشت. رحمتلو به نگریز رحمتلو به نگریز من میگریزم اگه جواب نگریز من چوپلوس نیستم مردم من کسل روحیم دو بیمارم باشم من وطنم دفاع میکنم من فهمی رحمانوف آباد کردگی من فهمی سنتلو باید این خیلی آدم شما دعا میده شاد کنی منه تمام رحمتلو شاد عبدالله چی با مخالف بدی برآمدی گرفتی سوال در چیه سببش در انا کدی تحقیر نکن من جواب تیم مخی تو بعدی تحقیر کردی با امیه با من میدون مخالفای شما انا مخالفی ور شما کجلا میکنی میگی تو چی پریدت ال بدی نه من بخدم توقع بدم یگان کس نبود ای یگان تا مخالف وجود نداره 2005 تو آخرش گوش که جواب تیم مخی جواب تیم اوستا توجیکستان مثال پریود رفت من خدم دوست پریود نبود ها؟ اون 2005 پریود نبود پریود بود کم بود کم بود رحمتلو ما جوان مرده رحمانوف دا ما جوان مرده извиняюсь соседка извиняюсь потише да соседка с Дагестана همسایه ما از داغستان انا که گپای داشتم نکه یک بار سخن کنیم با میبرم نبوش مالش الماس تو برشکه تو میفهمی یک بار سخن کنم رحمتلو جواب تی برای چی ما جواب تیم ای بای میتی شما بای دادگی الماس یک بار سخن رحمان پوزیشن آباد کرگی رحمانی الماس من اجازه ایمپریا رحمان تپیدی میاد درسته من میخوام ما شما دو کم بغلی ما اوتری بای نیستم کمال بود یک بار سخن کنم بیو گاب زنه که گوش نکنیم سلام علیکم و علیکم من در چی حیرون نشم همین یک حکومت 10 میلیونه به غرض عبدالله دیگه نداشته باشه یگان نفره که بروی قطعی مخالفین صحبت کنن همون برای عبدالله سخن داشتن که برو ورشه برای عبدالله سخن داشتن برو ورشه بخشی برادرو پنوتون بخدو ما گفتم که چی دارم کار بار میبرم با باید گم میزنه میشون میفهمم همه کار بردارو انا برای عبدالله یک سخن فیزیک نمی مردم نمیفارشو که من میفهمم که خلیل ما میبرم خیلی من میفهمم که این برادرم بسیار صحبت میکنم وقتی ما وقت میکنم من میفهمم نه بسیار صحبت نمیکنم من کمتر یک سخن کوتاه دارم پروسه همو عبدالله بروردن یک سخن نه پروسه من ظلم در الماس میرسه برشکه این برشکه این من قبول میکنم ناموس داره انصاف داره من قبول میکنم من هم پیشم میام فقط این من قبول میکنم دیگه قبول نکنه این اشروف و قبول نمیکنه و پرونه دارن قبول میکنن و ظلم در همی که الماس میرسه پیش الماس میام فقط ما بلنچ که همیم بلنچ که برادر خیلی صحبت که یک کسا بها نته قبول میکنه نمیکنه خودت بها یک کسا میتم که بها یک کسا میتم که چند ساله ما 6 سال هستم 3 سالتون بزرگ بوده نگاه که تقوی هر کسا بها نتین که قبول میکنه قبول نمیکنه آخه بچهش بستر میبینم همین آدمی ظالم باشه شیطان میگه پیشم میره آدمی ظالم باشه شیطان نه اگون که ظالم نیست خیلی گب نزد همین خودت باید اثبات کنی که ایشون تو را قبولت کنه همون خودت اثبات کردن نتونی باید برای چی قبولت کنه آخه نه قبول نمیکنن خیلی قبول نمیکنن میبرونم ما گنده نمیکنم ورا گنده نمیکنم برادر عزیز خداحافظی کنیم در شما دارم برادر عزیز همه بیا همه باید همه ما همه میفرم
این گپ زیاد نکنیم میپرم قطعیمو عبدالله سخن کنم لیکن این گپ زیاد نشه بین کمون میپرم گپ بین کمون زیاد نشه. الو خدا نگهدار. تمام انشالله که در برنامه آینده گپ میزنیم. تجک نوسه بفرما. سلام علیکم. سلام علیکم. نمونده همین قطعی گپ زنم بخواه تنی عبدالله. برادر عزیز فکر نظر تا بگو که فکر نظر ما گفتم تا خیال ما تمام کنی. خدا نگهدار. وقت نداریم فکر نظر تا گفته باشی. خب سلام علیکم برادر بفرما. مهاجر. سلام علیکم. و علیکم السلام. علیکم السلام. چخیلی علما جون سوزی حوالکات خوبان تنجی. تشکر. الله پاک نگهبان تو باشه. همو عبدالله قطعی باید نبرو ریختون رو شرمونده نکنی اوخی؟ وقتی میگم که یک با عقلت بیایه حکمدار امروز نمیدونم که حکمدار یا که پاوان یا که چی درد دارن که نمیبرن خطی مخالفین گپ زنن وقتی امناش میبرن چهره رحمانو پا اینا نشون داده سودیم. نه اوخی فهمیدم نشون داده وقتی که همی یک بار درمدمی یک بار درمد دو بار درمد دیدی که همین منطقا گپ نمیزنم بگی گمش که دیگه وپشه و قبول نکنی اوخی؟ همه تا من میگم همه تا ختم دیگه روشم همه تا نبرداره همو تلفن همو خر و یک خر چی داند خوردن قند و نبات آخرجه که باشد و کنجی ربات چی به همو را میبرداره این قبه سواد چی ده شما تمام نخواهی که اول بیاید همه دیوانه را میبرداره نبرداره همو را خطون شرمنده نکنید یک گپای میزنه و در مغز ما توغری نمیگیره برادر ما برادریم هیچ محل نبرداره همو طریق خطون شرمنده نکنید یک برادر عزیز یک جهان تشکر یک سویت برادرونه ایمن نبردارش بکشش تمام رنگ که او بدکو یک خوگی دیگه بدکو شرک او را برو وردن ایبایم بردن ویم قبول نکنه ویم قبول نکنه قدش بیسو بحث نکنه و یک حرامی شیطانه این الذین آمنوا و عملوا الصالحات ایام شیطان اگر او سو برشش صالح میشه انشالله من در امان الله باشه الله پاک نگهبانت برادر جان انشالله با در تماسیم بعد انشالله اگر که رای شوه نمرو تا انشالله که من میگیرم دستیتا با انشالله که من دستورت میتیم با میفهمم منم ایامو قبدیانم انشالله. تشکر برادر عزیز خدا نگهبانت. الله پاک نگهبانت باشه خدا نگهبانت. خب اینک خداحافظی میکنیم برادر سنت الله. تشکر زیاد که اشتراک کرده در برنامه ما کسانی که ما را اینجا دستگیری کرده لایک مونده کامنت کرده دستاتون درد نکنه میندار تا برنامه های دیگر انشاءالله که با صحبت میکنیم. خداحافظ انشاءالله. خدا نگهبانت برادر سلام. چند نفر دیگه خیلی برادر عزیز وای کی عبدالله برادر عزیز بیا نه من هم تیو نخته برخ خوره یا که یکون آدم حکمت داره که بیارش ما قطعیش گفت زنیم قطعی خودت چی بگیم میشنیم حیرت مینن کدام روزه هم کوارتیرت دقیقی رح میمونی برخ خوره من اگوی که من ضرورم ترا چی مجبورت بینه که میبرو در برنامه مخالفین اشتراک منی من چیزا نمیفهمم. رئیس شهر بیار دستگاه پرزیدنت بیار پرزیدنت بیار جا خطی ما صحبت کنه. خب برادران عزیز بازم یه بار دیگه تشکری میکنم که کسانی ما را دستگیری کردن کسانی که تازه وارد شدگی برادران عزیز آبونه شوه لایکاتون بمونه برنامه های ما را دستگیری کنید.
تشکر زیاد. خب عبدالله خدا نگهبانت. عبدالله جورای ما در همینجا تا آخری برنامه را همینجا بود. خب باز هم یه بار دیگه تشکر برادرای عزیز. امروز روزی ما نبود نیکی وقت چید برآمدیم صحبت کردیم. کمی فکر نظرهاتون در کامنت ها خواهش میکنم بنویسه. به دشنام به تحقیر طرفدارای رحمانوف نگاه میکنم زیاد دشنام مینویسه در کامنت ها. من خواهش میکنم که تعریف کنی رحمانوف او نکی به دشنام میبروی دشنام میتیم. من به یگان تا شما خصومت شخصی ندارم. من به رحمانوف هم خصومت شخصی ندارم. یک به یک اگر باشیم من یگان خصومت شخصی با او انسان ندارم. من میخوام که یا کمبودیو را بد بکنم یا که برای به استعفا. من برنامه خوبتر دارم ای رحمانوف. میخوام که به مردم بیام چه طرز دولتداری نشان بتیم. نمیتونه به استعفا برای تمام هیچ زمان کنستیتوسیا اجازه دادگی. من میتونم که فکر نظر ما بگم که در یگان حزب خوشم میخودم در علاهیدگی یگان حزب بکشم. هیچ چیزا هم سرقانونی که رحمانوف امضاش کردگی همون ما اجازه دادگی. به همین خاطر شما ضیق نشه که من میبرم جا صحبت میکنم با نفرها با مخالفین. این قرض شهروندی منه که من ببرم صحبت بکنم. خب بازم یک بار دیگه همتون تشکری. اگر یگان جا خطایی کرده باشیم بخشش میتونه که بنویسه یا که زنگ بزنه. جای کمبودی باشه انشالله که اصلاح میکنیم. انشالله که خوب بشه همش. خب سلام علیکم تا برنامه های آینده.